ገይረያሲ እዚኣ። يا مرحبا، يا أهلا وسهلا جميعا። እንኳዕ ብደሓን መጻእኩም። ከመይ ትቕንዩ ኩልኹም ኣብ ዘለኹሞ? أهلا وسهلا بك أستاذنا أبو طه بيلاني شعتصوا. يا مرحب، أهلا وسهلا። ሎሚ እውን ከምቲ ልሙድ ሰሙናዊ ሰሚናርና ብሓድሽ ጋሻን ሓድሽ ኣርእስትን ንቐርብ ማለት እዩ። ናይ ሎሚ ጋሻና ኡስታዝ ዓብዱራሕማን ጣሃ ኑር ክኸውን እንከሎ፣ እቲ ሒዙልና ተቐሪቡ ዘሎ ኣርእስቲ ከዓኒ ጽምዶ ብሚዛን ጠቕሚ ሃገር ዝብል ክኸውን እዩ ማለት እዩ። ضيفنا لهذا المساء الأستاذ عبد الرحمن طه النور، والعنوان ارتباط اللي هو ጽምዶ من منظور المصلحة الوطنية. فأهلا وسهلا بك أستاذ عبد الرحمن. فطبعا أستاذ عبد الرحمن غني عن التعريف، وهو يعتبر عضو لهذا الغرفة، وكذا مرة برضو حضر معانا في كذا ندوات، قدم لنا كذا محاضرات إن شاء الله. فاليوم حيكون ضيفنا، وأهلا وسهلا به. فما أشوف أنا أنه في داعي للتعريف. ففي نفس الوقت يعني العنوان حق اليوم مهم جدا والمتداول في كل مكان والناس تتكلم فيه، وإن شاء الله من أستاذ عبد الرحمن أبو طه حيكون عنده أشياء كثيرة يوضحها لنا إن شاء الله. ናይ ሎሚ ጋሻና ከምቲ ኣቐዲመ ዝበልክዎ ኡስታዝ ዓብዱራሕማን ጣሃ ኑር ክኸውን እንከሎ፣ እቲ ሒዝዎ ዘሎ ኣርእስቲ እውን ብዛዕባ እቲ ጽምዶን ምስቲ ጠቕሚ ናይ ሃገር ኣተሓሒዙ ብኸመይ ይሪኦን ብኸመይ የንብቦን፣ ቅድሚ ሕጂ እውን ኣብ ተደጋጋሚ ግዜ ምሳና ኣብዚ ጋሻና ኮይኑ እውን ምሳና ኣምስዩ ስለ ዝነበረ፣ ምስኡ ምልላይ ብዙሕ ኣድላይነት ኣይሪኦን። ብቐጥታ እውን ኣብቲ መደብና ንክንኣቱ፣ ኡስታዝ ዓብዱራሕማን ጣሃ፣ المجال لك، تفضل. شكرا، شكرا أستاذ أمينو. مسموع إن شاء الله؟ مسموع. طيب، بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أبدأ بالشكر الجزيل لإدارة مجموعة حوار لوعي مشترك لإتاحة هذه الفرصة، وأحيي إدارة اليوم والأستاذ أمينو والإخوة في الإدارة، وأحيي الحضور من قامات وطنية وقيادات سياسية. وإن شاء الله اليوم حديثنا حيكون عن موضوع أصبح مطروق بشدة ومهم أن نتناوله. قبل ما أبدأ، أحب أن أهنئ عموم مسلمين في العالم والشعب الإريتري خاصة بعيد الأضحى المبارك لأول جمعة بعد العيد. فنبدأ إن شاء الله. فأنا بشكل مختصر جاي بفكرة إنه أقدم رؤوس عناوين وأحاول أتكلم فيها بدون توسعة أو بدون الخوض في تفاصيل كثيرة، لأنه الموضوع يحتاج مننا يعني أكثر من زاوية للنظر، فحيكون النقاش أفيد دون الوصول ل زي ما تقول لأحكام منتهية. إن شاء الله أبدأ. طيب፣ ብመጀመርያ ዝዓዘዘ ሰላምታይ ንኹላትኩም ኣብዚ ዘለኹም፣ ኣብዚ ገዛና ዘተ ንሓበራዊ ንቕሓት ሰላምታ የቕርብ። መጀመርያ ከዓ ልዑል ምስጋና ንምምሕዳር እዚ ገዛ እዚ፣ ናይ ሎሚ ኣመሓዳሪ እውን ሓው ኣሚኖ ወምስኡ ዘለዉ ክቡራት ኣሕዋት ማለት እዩ። ኣቐፂለ እውን ሎሚ ቀዳማይ ሰሙን ኢና ኣሕሊፍና ዘለና ካብ ዒድ ኣልኣድሓ ኣልሙባረክ። ዮሃና ንመላእ ኣስላም፣ ብፍላይ ከዓ ንህዝቢ ኤርትራ ብሓፈሻ ክብል እፈቱ ማለት እዩ። እቲ ናይ ሎሚ ዛዕባና ብዛዕባ ጽምዶ ብመንጽር ሃገር እውን ረብሓ ሃገር ዝብል እዩ። ከምዚ ዘቕረቦ ኡስታዝ ኣሚን፣ ኣገዳሲ ዛዕባ ኮይኑ እዩ ቀንዩ ዘሎ ማለት እዩ። ብዝተኻኣለ ኣነ እቲ ሒዘዮ መፅየ ዘለኹ ብዓንቀፃት ኣብ ብዙሕ ዲቴልስ ከይኣተኹ ኣብ መደምደምታ እውን ከይበፃሕኩ መዛተይ ክኾኑና እኽእሉ እዮም ዝብል ኣርእስትታት ከፋፊለ ክዛረብ ክፍትን እየ። እምበኣር ክቡራት ኣሓት ኣሕዋት፣ ኣገዳስነት ናይቲ ጉዳይ ክንርእዮ ከለና ከምዚ ዝተባሃለ ሓደ ኣብዚ ድሕሪ ኲናት ሰሜን ኢትዮጵያ ዝመፀአ ትልሚ እዩ ማለት እዩ። ከም ህዝባዊ ናዕቢ ወይ ህዝባዊ ጠለብ ክኸውን ዝተፃዓረሉ ዘሎ ጉዳይ ማለት እዩ። ኣገዳስነት ናቱ ከዓ ፖለቲካዊ ጉዳያት ሓዘል ስለ ዝኾነ ምስ ሃገራዊ ረብሓታትና ኣተኣሳሲርና መዚንና ክንዛረበሉ ስለ ዘለና እዩ። ካልኣይ እቲ ጉዳይ ንባዕሉ ክንሪኦ ከለና ጉዳይ ናይ ሰላም እዩ። ጉዳይ ናይ ሰላም ከዓ ቀሊል ጉዳይ ኣይኮነን ማለት እዩ። ብፍላይ ኣብዚ ከምዚ መድረኽ ክትዛረበሉ ከለኻ እቲ ሰላም ምስቲ ሕልምታትን ባህግታትን ናይ ህዝብታት ዝተኣሰረ ጉዳይ እዩ። ሕጂ ስምዒት ዝመልኦ እዩ ጉዳይ እዩ። ብወድዓውነት ክንዛረበሉ ኣገዳሲ ስለ ዝኾነ እዩ እዚ ቶፒክ ኣገዳሲ ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ። እዚ መስርሕ ሰላም ወይ ከዓ እዚ ፃውዒት ናይ ሰላም ዝበሃል ዘሎ ክዕወትዎ ዝኽእሉ ረቋሒታት ኣማሊኡ ድዩ ዝኸይድ ዘሎን ወይስ ከምቲ ናይ ቅድም ኣብ ፍሽለት ክምርሕ ዝኽእል እዩ ዝብል፣ እንተተዓዊቱ ዓወት ህዝብታትና ብምሉእ እዩ፣ እንተፈሺሉ ከዓ ብዙሕ ሳዕቤናት ክህልዎ ስለ ዝኽእል ነቲ በቶም ፖለቲካዊ ስልጣን ብሒቶም ኣብ ክልቲኡ ሃገራት ወላ ኣብ ክልል ትግራይ ሓዊስካ ክካየድ ዝፀንሐ ኣብ ኲናት ምእታውን ህዝብታት ምብትታንን ምድሃስን ብዙሕ ሳቕያን ብዙሕ መጉዳእትን ዘውረዱ ክመፅእ እንከሎ፣ እዚ ኸ ሕጂ በዚ መልክዕ እዚ ቀሪቡ ዘሎ ስምብራት ዶ ይዕሙቕ ወይስ ይፍውስ ዝብል ጉዳያት ምስኡ ተተሓሓዙ ስለ ዝኾኑ ኣገዳስነት ዘለዎ ቶፒክ ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ። طيب، في البداية، يعني، أهمية الموضوع بالنسبة لي أنا، أشوف إنه العنوان نفسه أو الموضوع أو المشروع المطروح باعتباره مشروع سياسي أتى عقب الحرب في شمال إثيوبيا، الحرب ما بين التجراي وما بين الحكومة المركزية والتي تدخل فيها نظام الهجدف. فشنو مدلولات السلام دي، وهل سوف تفضي إلى سلام حقيقي؟ ده أظن موضوع مهم، وأهمية الموضوع باعتبار إنه السلام سلام مطلب كل الشعوب، وخاصة شعوبنا وشعوب الدولتين والشعب الإريتري وشعب تجراي على وجه الخصوص. فيتداخل الموضوع من الناحية السياسية ويغلب عليه الناحية العاطفية، باعتبار إنه يلامس أحلام وآمال وطموحات الشعوب. فده واحد. تاني، أرى إنه يعني السلام الآن المطروح هو ما بين جهتين كانت في خصومة لفترات طويلة وخصومة دامية. فالآن شنو الانعكاسات اللي ممكن تنتج إذا فشل هذا المشروع، وهل هناك فرصة إنه ينجح هذا المشروع؟ فأعتقد إنه الموضوع المطروح كمشروع سياسي موضوع مهم جدا. ቀፂለ ኣብቲ ጉዳይ ከም መእተዊ ክኾነና ዝኽእል ኩሉ ግዜ እቲ ፖለቲካዊ ኩነታት ኣብ ዞባናን ኣብቲ ከባቢናን ዘሎ ከም ልሙድ ኣገዳሲ መእተዊ እኳ እንተኾነ፣ ግን ንግዜ ክቁጥብን ዳሕራይ ከዓ ግሁድን ርኡይን ዘለዎ ጉዳያት ስለ ዝኾነ ብሸፈፍ ኢለ ክሓልፎ፣ ተባራዒ ዞባ እዩ ዘሎ። እቲ ኩነታት ካብ ኣብ ሚድል ኢስት ኣብ እስራኤል ዘሎ ምስ ፈለስጢን፣ ከምኡ እውን ብየመን ኣካል ናይቲ ኩናት ኮይና በዚ ዘለናዮ ከዓ ሸነኽ ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ኩናት፣ ከምኡ እውን እቲ ኣሰላልፋ ናይቲ ሓይልታት ስጋዕ ሕጂ ዘይቀሰነ ጉዳያት ስለ ዘሎ፣ እቲ ሳዕቤን ናይዚ ምፍሕፋሓት ክኸይድ ዝፀንሐ ሓደሽቲ ዝኾኑ ኣሰላልፋ እውን ክርእዩና ፀኒሖም እዮም ማለት እዩ። እዚ ክኸውን እንከሎ ኣብዚ ከባቢና፣ ብዓለምና ደረጃ እውን እቲ ብምምሕዳር ትራምፕ ዝምራሕ ዘሎ ኣሜሪካ ወሳኒ ሓይሊ ኣብ ዓለም፣ ኣብዚ እዋን እዚ ኣብ ከቢድ ህውከት ኣሎ ማለት እዩ። እቲ ኣብ መንጎ እቶም ዓበይቲ ሓይልታት ናይ ዓለም ዝኸይድ ዘሎ ቁጠባዊ ፍሕፍሕ ከዓ ናብ ኩሉ ዓለም ብዙሕ ሳዕቤናት ኣሕዲሩ ኣሎ ማለት እዩ። እዚ እምበኣር እቲ ብሓፈሽኡ ደንፀላልወና ዘሎ ኩነታት እዩ ማለት እዩ። ጥልቕ ኢልና ኣብቲ ጉዳይና ክንኣቱ ከለና እቲ ኣብ ኢትዮጵያ፣ ኣብ ኤርትራ፣ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ስዒበ ምስቲ ርእስቲ ኣተሓሒዘ ክሪኦ እየ ማለት እዩ። ግን እዚ ጉዳይ እዚ ከም ቶፒክ ሎሚ ክዛረበሉ ቀሪበ ዘለኹ እንታይ እዩ፣ ድሕሪ እቲ ኲናት ኣብ ሰሜን ኢትዮጵያ ዝመፅአን ሕጂ ከዓ ምስቲ ኣብ መንጎ ክልተ ሃገራት ብኣብይ ኣሕመድ ዝዳለወሉ ዘሎ ኲናት፣ በቲ ሓደ ሸነኽ ከዓ ብኤርትራ ናይ ግብረ መልሲ ይኹን ናይ ምክልኻል ይኹን ዓቕምታቱ ዝጥርንፈሉ ዘሎ እዋን ኢና ዘለና ማለት እዩ። ሕጂ ኣብ መንጎ ክልተ ሃገራት እቲ ወጥሪ ኣብ ጥርዚ ኣብ ኲናት ክብፅሕ ዝኽእል ፖለቲካዊ ኩነታት እዩ ተፈጢሩ ዘሎ ማለት እዩ። ካብዚ ብምብጋስ እምበኣር ኣብቲ ናይ ሎሚ ጉዳይና ክዛረብ ብዛዕባ ፅምዶ ዝብል ማለት እዩ። ፅምዶ ኣነ በቲ ናይ ትግርኛ ዘለኒ ዓቕሚ፣ በቲ ፅቡቕ እውን ትርጉም ብእንግሊዝ ይኹን ብዓረብ ዝረኸብክዎ፣ ከምኡ እውን ካብቲ ተኸታተልክዎ ማለት እዩ። እቲ ፅምዶ ካብቲ ባህላዊ ናይ ሕርሻ ኣገባብ ኣብ ንሕርሻ ክልተ ኣብዑር ብሓንሳብ ቀሪንካ፣ ናይ ድርብ ሓይሊ ተጠቂምካ ኣብ ማሕረሻ ዝጥቀም ኮይኑ፣ ፅምዶ ኣብዑር ኢሉ ዝፅዋዕ ማለት እዩ። እዚ ቃል እዚ ብባህላዊ ኣጠቓቕማ እዩ ክኸይድ ወይ ክጥቀመሉ ፀኒሑ ማለት እዩ። ፅምዶ ዝብል ማለት እዩ። በዚ ሓድሽ ሕጂ ፖለቲካዊ ትርጉም ሒዙሉ መፂኡ ቀሪቡ ኣዛራቢ ኮይኑ ኣሎ ማለት እዩ። ከም ጭርሖ ፅምዶ ዝብል ክንሰምዖ ፀኒሕና ኢና ማለት እዩ። እዚ ፅምዶ እዚ በቲ ኣመፃፅኡ ክንሪኦ ከለና ካብ ተኣወጀሉ ግዜ እቲ ኣብ መንጎ ክልተ ኣክቲቪስት ወይ ንጡፋት ክበሃሉ ዝኽእሉ፣ ኣወል ስዒድ በዚ በቲ ሓደ ሸነኽ ብትግራይ ከዓ ለፍዓተ ወይ እንታይ እዩ ዝልለ ነይሩ፣ ሰብ ዝሰኣነ ሰብ ዝልለ ዝነበረ፣ እዞም ክልቲኦም ኣክቲቪስት ኣብቲ ዝሓለፈ ናይ ኲናት ብብረት ዘይኮነ ብሊሳኖም ዝተዳመዩ ኣካላት እዮም ነይሮም ማለት እዩ። እቲ መድረኽ ዘምፅኦ ጉዳይ ስለ ዝኾነ እዚ ሓሳባት እዚ ጠሚርዎም ኣብ ናይ ሓባር ኣዋጅ ኣብ ዛላምበሳ ዝተረኣየ ከይዱ ማለት እዩ። ስዒቡ እቲ ጉዳይ ብፍላይ ብኤርትራ ሸነኽ ኣብዚ በዓላት ዝሓለፈ ናጽነት መበል 34 ዝረኣናዮ ብጋህዲ ማለት እዩ፣ ብኣወል ስዒድ ኣብቲ ኣብ መንጎ ህዝቢ ኮይኑ ምስ ከምኡ እውን ዝኣመሰለ ንጡፍ ናይ ሚድያ ብስታሊን ዝፍለጥ ማለት እዩ፣ ብኣሜሪካ ገይሩ ዝመፀ፣ ብኣስመራ በዓላት ኣውደ ዓመት ምስ ኤርትራውያን ኣብ ኤርትራ ዘሕለፎ ዝገበሮ ርክባትን ስጋዕ ሕጂ ዝቕፅልዎ ዘለዉ ናብ ሓምሻይ ክፋል በፂሖም ኣለዉ ማለት እዩ። እምበኣር ተመሊስና ክንሪኦ እንከለና እዚ ብክልተ ኣካላት ወይ ከዓ ብክልተ ውልቀ ሰባት ዝተበገሰ ድዩ ኢልና ክንሪኦ እንከለና፣ ኣነ ብዝመስለኒ ከምኡ ኣይኮነን። እቲ ርክብ በቲ ውፅኢት ሓደ ኣካል ተሳዒሩ ወይ ተበርኪኹ ዘይተወደአ ኲናት ኣብ መንጎ ኣብይ ኣሕመድን ኣብ መንጎ ኢሳያስን ዘሕደሮ ሽርሒ ወይ ከዓ ፅልኢ፣ እቲ ውፅኢት ናይ ፕሪቶርያ ካብኡ ዝተበገሰ ርክባት ከም ዝነበረ ኣብ መንጎ መሪሕነት ህወሓትን ኣብ መንጎ መሪሕነት ህግደፍን ክዝረብ ፀኒሑ እዩ ማለት እዩ። በቲ ሸነኽ ትግራይ ብዝበለፀ ክንከታተሎ ክኢልና ማለት እዩ። ካብ ዝወፅኡ ቃላት በዓል ደብረፅዮን ይኹን ጌታቸው ይኹን ካልእ ይኹን ርክባት ካየድ ከም ዝነበረ ማለት እዩ። እምበኣር እቲ መበገሲኡ ሕጂ ምልክት ሕቶ ዝቕምጥ ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ። በቶም ንጡፋትን ብናይ ህዝቢ ድልየትን ዝተበገሰ ድዩስ ወይስ በቶም ክልተ ተቐናቐንቲ ሓይልታት ኣብ ምድማይ ዝነበሩ ኣብ ሰላም ክበፅሑ ወሲኖም ዝኸድዎ ዘለዉ መስርሕ እዩ ዝብል ማለት እዩ። እዚ ቀዳማይ ጉዳይ በዚ መልክዕ ክሪኦ ፍትን ማለት እዩ። طيب، قبل الدخول لموضوعنا اليوم اللي هو تحت عنوان الارتباط أو بالትግርኛ ጽምዶ، فمن الطبيعي إنه المدخل يكون الوقوف على المستجدات في منطقتنا والإقليم، ونقف على الأوضاع الإقليمية بشكل موسع، لكن معظم الناس متابعين وكلنا نشاهد ونتابع، فاختصارا للزمن أنا ما حأتطرق بالتفصيل للوضع الإقليمي والعالمي، وحأكتفي بأنه ما نشاهده الآن أنه نحن بنعيش في منطقة ملتهبة وأوضاع متفجرة، سواء كانت في الشرق الأوسط، خاصة الحرب الدائرة في غزة، وأيضا تدخل الجانب اليمني، فأصبحت منطقتنا هي الساحة دامية بكل المعاني. وفي اتجاهنا، اتجاه القرن الأفريقي والاتجاه الأفريقي وشرق أفريقيا، لا زالت الأزمة السودانية لم يعني تنتهي. فالحرب استمرت لأكثر من سنتين وتأدت إلى خسائر جسيمة جدا جدا، وإلى الآن تستمر، وحتى ولو انحصرت في مناطق معينة يعني. فالتحديات دي والإشكالات دي مع عدم الاستقرار السياسي وأيضا الأطماع الإثيوبية المتجددة في الوصول للبحر، كلها أدت إلى خلق واقع إقليمي ملتهب ومشتعل وممكن ينفجر في أي وقت. ده باختصار. أما ما يخص الوضع في أثيوبيا والوضع في إريتريا وكذلك الوضع في التجراي، إن شاء الله أنا حتطرق له من ضمن الموضوع. موضوعنا اليوم هو موضوع الارتباط وقياسه بمنظور وطني أو المصلحة الوطنية. فالارتباط هو موضوعنا اليوم. فأعتقد إنه ما تم التطرق للموضوع ده، خاصة في وسائل الإعلام الإريترية الناطقة بالعربي بالشكل الكبير. فحتى المدلول أو المعنى اللي يحمل الشعار، الناس ممكن قد تكون ما مستوعباه بشكل كبير، لأنه لحد الآن الاتجاه اللي ماشي هو الخطاب بالتجرينيا، سواء من الجانب الإريتري أو الجانب التجراي يعني. فالمعنى، معنى الارتباط هو ترجمة ممكن تكون ما ترجمة حرفية لصمدو، اللي هي الكلمة المستعملة في التجرينيا، وهي كمدلول ممكن تعني الارتباط أو الربط، وهي الصادرة الكلمة أو تستخدم في التعريف في عملية ربط، في الزراعة التقليدية الناس بتستخدم ممكن السيران في عملية حراسة الأرض. فربط أكثر من سور مع بعض لتحقيق القوة القصوى والاستفادة القصوى من القوة بالدمج ما بين سورين أو أكثر، هي عملية بيسموها صمدو بالتجرينيا يعني. فده المدلول. لكن الآن نحن بنشاهد إنه في استخدام سياسي للكلمة دي الآن. فالاستخدام السياسي بديها مدلول أو بعد آخر أو معنى ممكن يكون أقرب للارتباط، بحيث إنه يتم الربط ما بين جهتين لتحقيق غاية أو أهداف معينة يعني. فهو أقرب بالنسبة لي إنه ممكن يكون تحالف، لكن لتعزيز الصيغة بتاعت التحالف هو تم اختيار صمدو ككلمة يعني. فهي توحيد قوتين أو تضافر قوتين مع بعض في مواجهة مخاطر أو مهددات مسيرية في المعنى العام للكلمة. فإذا نظرنا لتاريخ نشأة أو إعلان المشروع السياسي أو المشروع بتاع صمدو ده، هو بدأ في لقاء ما بين ناشطين، الناشط من إريتريا هو أول سعيد، وناشط من تجراي هو لفعتاي، معروف بلفعته، أو معروف بسب نسب، يعني الاسم اللي بيستخدمه في الميديا. فالشخصين ديل أو الناشطين الاثنين ديل أثناء الحرب هم قادوا معركة كلامية دامية ما بينهم يعني. فمع بعد اتفاق بريتوريا ووقف الحرب في شمال إثيوبيا، جاء هذا المشروع. فهل هي مبادرة خاصة بالنشطاء أو هي مبادرة شعبية كما هي مطروحة عليه الآن، أم من وراءها مبادرة رسمية من الجهتين أو السلطتين، السلطة في الحكومة في أسمرة والسلطة في تجراي أو تنظيم الوياني؟ فإذا تابعنا نحن خلال الفترة اللي فاتت، بعد اتفاق بريتوريا والأزمة اللي أحدثتها والخلاف الحاد الذي نشأ ما بين الدكتاتور في إريتريا إسياس أفورقي وما بين أبي أحمد، هي خلفت واقع جديد من تحالف لضرب الوياني، أصبح عداء ما بين الدولتين، والمنطقة الآن تتهيأ لحرب جديدة يعني. فاللقاءات، لو تابعنا قبل سنة وشوية كان في لقاءات تمت ما بين الطرفين. فكان الإعلان حول اللقاءات ممكن يكون أوضح من الجانب الآخر، هو جانب تجراي في لقاءات دبرتسيون أو جيتاتشو ردا وغيرها، يعني، وقد تكون أفضت إلى بعض الاتفاق دي، أفضى إلى المشروع دي. فالآن الطرح دي بيخلينا تحت سؤال جوهري وموضوعي، هو هل المشروع ده، مشروع الارتباط أو صمدو أو انجيجمنت ده، هل هو ناتج من رغبة وإرادة خاصة ما بين النشطاء أو برغبة شعبية، أم هي رغبة بين نظامين أو سلطتين في إقليم تجراي وإريتريا؟ فده أظنه سؤال جوهري يعني. باعتبار ده الشيء الرئيسي أو التعريف العام للمشروع بتاع صمدو يعني. فالصمدو بشكل عام، الطرح الموجود فيه بيعتمد على فكرة إنه خلاص يعني نحن يعني خضنا معارك وعداء ما فيه الكفاية. جاء الآن الوقت إنه نحل أو نتجاوز المرارات والضغائن والحرب ونتائجها، ونتجه نحو السلام. فنقدم السلام، نقدم المصلحة لشعوبنا، نقدم الاستقرار لشعوبنا. ده الطرح الموجود في اللي هم حاملي مشروع صمدو بشكل عام. الطرح هو إنه هذا الارتباط الهدف منه الرئيسي هو تحقيق السلام ما بين الشعبين، شعب الإريتري والشعب التجراي. فكل اللقاءات هي بتركز على إنه المشروع ده لا يتجاوز المصالحة أو تحقيق السلم والاستقرار للشعبين. ብሓፂሩ እዚ ፅምዶ በቶም ወነንቱ ክንሪኦ እንከለና ማለት እዩ፣ በቶም ክልተ ሸነኻት ክገልፅዎ ዝፀንሑ፣ እዚ ፅምዶ እዚ እቲ ዕላማ ናቱ ንሰላም ኣብ መንጎ ክልቲኡ ህዝብታት፣ ሓው ዝኾነ ህዝብታት ትግራይን ህዝቢ ኤርትራን ዝብል እዩ ዘሎ ማለት እዩ። እዚ እቲ በዚ መልክዕ እዚ እዮም ክለልይዎ ደልዮም ዘለዉ ማለት እዩ። እቲ ዕላማ ናይቲ ፅምዶ በቃ ይኣክል ኲናት፣ ይኣክል ምድማይ፣ ናይ መፃኢ ረብሓታትና ነቐድም፣ ሰላም እዩ ዝደሊ ዘሎ ህዝብታትና እንዳበለ ዝኸይድ ዘሎ ወፍሪ እዩ። እቲ ብኦም ዝግለፅ ዘሎ ካብ ሰላም መንጎ ክልቲኡ ህዝቢ ንላዕሊ ካልእ ጥሙሕ ከም ዘይብሉ እዮም ክገልፅዎ ፀኒሖም ማለት እዩ። ሕራይ እሞ ሕጂ ካብዚ ብምብጋስ ኣብቲ ገምጋምና ክንኣቱ ማለት እዩ። ሕጂ ኣብቲ ሓፈሻዊ ገምጋም ክኣቱ እንከለኹ ኣነ ብመልክዕ ገለ ኣርእስትታት ገይረ ክሕዞ ክፍትን እየ ማለት እዩ። እንታይ እዩ እቲ መበገሲ ናይዚ ጉዳይ እዚ ርኢናዮ ኣለና ማለት እዩ። ብድልየት ናይቲ ክልተ ፖለቲካዊ ስልጣን ዘሎ እዩ ማለት እዩ። እሞ ብወድዓውነቱ ክንሪኦ እንከለና በዚ ተኻይድዎ ዘሎ ኣገባብ ወይ በዚ ሕጂ ክቐርብ ፀኒሑ ዘሎ ኣገባብ እቲ ዕላማ ተነፂሩ ዘሎ ሰላም ዝብል ዕላማ ካብ ኮነ፣ እዚ መስርሕ እዚ ወይ እዚ ፃውዒት እዚ ናብ ሰላም ክብፅሓና እኽእል ዶ ዝብል ቀዳማይ ነጥቢ ክንዛረበሉ ወይ ክንሪኦ ዝግባኣና ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ። እንታይ እዩ፣ ኩሉ ግዜ ሰላም ድሕሪ ኲናት ዝመፅእ እዩ። ኲናት ከዓ ጥርዚ ናይ ጠንቂ ዝኾኑ ነገራት ዘምፅእዎ ማለት እዩ። ሕጂ ቀዳማይ ረቋሒ ኩሉ ግዜ ክመፅእ ዘሎ ሰላም፣ ኣብ ሰላም ክትሰግር እንተኾንካ እቲ ጠንቂ ክፍታሕ ኣለዎ ማለት እዩ። እቲ ጠንቂ መን እዩ ከዓ ክፈትሖ ዘለዎ? መን እዩ ከዓ ሓላፍነቱ ክወስድ ዘለዎ? ብቐዳምነት እቶም ኣብቲ ፖለቲካዊ ስልጣን ዘለዉ ኣካላት እዮም ማለት እዩ። መን እዮም? እቲ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ ብሓደ ሸነኽ፣ እቲ ካልኣይ ሸነኽ ከዓ ኣብቲ ስልጣን ዘሎ በቲ ሓደ ሸነኽ እዩ ማለት እዩ። እዚ ኣብ ምንታይ እዩ ክመልሰና? በዚ ወድዓውነት እዚ ክንሪኦ እንከለና፣ ነዚ ወድዓውነት እዚ ሰጊሮም እቲ ሰላም ኣብ መንጎ ክልቲኡ ህዝብታት እዩ ዝብል እዩ ዝመፅእ ዘሎ ማለት እዩ። ሕጂ መን እዩ ተዳምዩ? እቲ ፅልኢ ኣብ መንጎ መን እዩ ፀኒሑ? መን እዩ ኸ ክተዓረቕ ዘለዎ ዝብል ሕቶታት እዩ ዝስዕብ ማለት እዩ። ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ኣብ መንጎ ህዝቢ ትግራይን ዝኾነ ዓይነት ፅልኢ ኣይነበረን። ጠንቂ ናይ ምድማይን ናይ ከቢድ ፀገማት ዋላ ነቲ ዝምድናታት እውን ኣሓርፊፍዎ ዝፀንሐ እቶም ኣብ መንጎ ክልቲኦም ኣብ ስልጣን ዘለዉ ፖለቲካውያን ሓይልታት ወይ ከዓ መራሕቲ ክልቲኡ መራሒ ሃገር ይኹን መራሒ ክልል ይኹን ዘምፅእዎ ጠንቂ እዩ ማለት እዩ። ሕጂ እቲ ቀዳማይ ረቋሒ ብወድዓውነት ክንሪኦ እንከለና እቲ ጠንቂ ናይቲ ፀገም ኣብ ኲናት ዘምርሐ ክፍታሕ ዘለዎ ከም ቀዳማይ ረቋሒ ከንሱ ብኻልእ መልክዕ ክኽየድ እጠልብ ኣሎ ማለት እዩ። ካልኦት ረቋሒታት ኣለዉ ማለት እዩ፣ ምስዚ ክማልኡ ዘለዎም ማለት እዩ። እዚ ሕጂ ብምንታይ እየ ዝኸዶ ዘለኹ? ብመንፅር እቲ ሰላም ከም ዕላማ ከም መትከል እንተኾይኑ ማለት እዩ። እቲ ክኽተሎ ዘለዎ መስርሕ ማለት እዩ። እንታይ እዩ? ቀዳማይ ከም ዝበልናዮ እቲ ጠንቂ ክፍታሕ ኣለዎ። እቶም ጠንቂ ክፈትሑ ዝግብኦም ከዓ እቶም ኣብቲ ስልጣን ዘለዉ እዮም ማለት እዩ። እዚ ፈቲሖም እዮም ኣብ መስርሕ ናይ ዕርቂ ኣትዮም ዋሕስነት ዘለዎ ዕርቂ ሰላም ምስ ገበሩ ብኻልእ ክዕዘዝ ዝኽእል ነቲ ዝተበፅሐ ስምምዕን ነቲ ናይ ሰላም መዕረፍ ክግበረሉ ወይ ከዓ ክሰርፅ ኣብ መንጎ እቲ ክልተ ህዝብታት ዝግበር እሱ ታራ ናይ ህዝቢ፣ ታራ ናይ ሲቪክ ሶሳይቲ፣ ታራ ናይ ባህሊ ገለን ካልእ ንመፅእ ማለት እዩ። እምበር እቲ ቀዳማይ ሓላፍነቱ ዝስከም ኣብ ጉዳይ ናይ ሰላም እቲ ኣብ ዝለዓለ ሓላፍነት ዘሎ ወይ ከዓ እቲ ጠንቂ ናይቲ ፀገም ዝተዳመየን እቲ ፖለቲካዊ መሪሕነታት እዩ ክገብሮ ዘለዎ ማለት እዩ። ሕጂ ብግልብጥሽ እዩ ዝኸይድ ዘሎ እዚ መስርሕ እዚ ብሓፂሩ። ካብ ወግዓዊ ብደይ ወግዓዊ ክኸይድ ከዓ ተመሪፁ። ብመን ክኸይድ ኣሎ እዚ መስርሕ እዚ? ብክልተ ኣክቲቪስት። ሕጂ ብወግዓዊ ክኸይድ እንተኾይኑ በቲ ፖለቲካዊ መሪሕነታት ኣብ መንጎ ክልተ ሃገር ዘለዉ ከዓ ዊን ከዓ ብንፁሩ ኣብ መሪሕነት ህወሓት ዊን ክልል ትግራይ ዘሎ መንግስቲ፣ በዚ ሓደ ሸነኽ ከዓ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ እሱ እዩ መሪሑ ኣብ ሓደ መዓላ ኣብፂሑ ዳሕራይ ታራ ናይ ህዝቢ ክፅውዓሉ ዝግብኦ መስርሒ ማለት እዩ። እዚ ሕጂ ኣሕፅር ኣቢለ እምበር እቲ ናይ ረቋሒታት ናይ ሰላም ወይ ከዓ ኣዕኑድ ናይ ሰላም እንታይ ሰላም ኩሉ ግዜ መስርሕ እዩ፣ መስርሕ እዩ፣ ህንፀት እዩ ከዓ ብዙሕ መካኒዝም እዩ ከዓ ዘድልዮ ማለት እዩ። በዚ ኣገባብ እዚ ሰላም ክብፅሓና እዩ ዝብል ኣነ ምልክት ሕቶ እየ ዝቕምጠሉ ዘለኹ ማለት እዩ። ንምንታይ እቲ ቅኑዕ መንገዲ ናይ ሰላም ኣይሓዘን። እቲ ክማልኡ ዘለዎም ረቋሒታት እውን ዘማልአ መስርሕ ኣይኮነን ዝብል እምነት ስለ ዘለኒ ማለት እዩ። ኦኬ። ቀፂለ ኣብ መነፀር ካልእ ኣርእስቲ ክሪኦ ከለኹ ማለት እዩ። እዚ ፅምዶ እዚ ወይ እዚ ትልሚ ናይ ሰላም ንበሎ ማለት እዩ። እዚ በቲ ዕላማታቱን ወይም ከዓ ጠንቁ እንታይ ናበይ ንምብፃሕ ዝደሊ ጥራይ ዘይኮነ እንታይ ስለ ዝተረኸበ እዩ ኢልና ክንሪኦ እውን ኣገዳሲ ማለት እዩ። أمين، أنا حقفل الكاميرا. ما مشكلة. أنا حستأذن، حقفل الكاميرا عشان آخذ راحتي. أكيد، خذ راحتك. يديني فترة ماسك الكاميرا باليد، معلش. ብኢዱ ሒዝዋ እዩ ዘሎ ነታ ሞባይል፣ ንነዊሕ ክነሸግሮ እዩ ንደልን። ኔትወርክ እውን ይዳኸም እዩ እንተ ደኣ እቲ ቪድዮ ከፊቱ። تفضل أبو طه. طيب፣ እንታይ መቐፀልታ፣ እዚ ፅምዶ እዚ ሓድሽ ድዩ ኣብ መንጎ እቲ ሕጂ ብወድዓውነቱ ርኢናዮ እንዲና፣ ብታሪኻዊ መልክዕ ክንሪኦ እንከለና ኸ እዚ ፅምዶ እዚ እንታይ ፍረ ኣምፂእልና ቅድሚ ሕጂ ማለት እዩ? እቲ ፅምዶ እዚ ቅድሚ ሕጂ ኣብ መንጎ ህወሓት፣ ኣብ መንጎ ጀብሃ ሻዕብያ ኣብ ዝተኻየደ ፅምዶ እቲ ፀረ ጀብሃ ዝተኻየደ ማለት እዩ። እዚ ከዓ እቲ ውፅኢት ናቱ ርኢናዮ ኢና። ሓደ መሪሕ ሃገራዊ ሓይሊ ካብ ሜዳ ኤርትራ ኣውፂኡ፣ ሜዳ ኤርትራ ብሓደ ሓይሊ ከም ዝውነን ወይ ከም ዝበሓት ገይሩ ስጋዕ ሕጂ ውፅኢቱ እንርእዮ ዘለና እዩ ማለት እዩ። እዚ በቲ ሓደ ብታሪኻዊ ክንሪኦ እንከለና እዩ። ቀፂሉ እዚ ፅምዶ እዚ ኣብ 2018 ብኣንፃሩ ምስ ኣብይ ኣሕመድ ነይሩ ማለት እዩ። ምስ ኣብይ ኣሕመድ ክኸውን እንከሎ ከዓ ኣብቲ መጀመርያ ብቕንዕና ናይ ሰላም ሕቶ ወይ ከዓ ናይ ሰላም መንፈስ ሒዙ ክንዲ ዝብገስ ብጌም ኦቨር ዝብል ኣዋጅ ጀሚሩ ማለት እዩ። ብወገን ህግደፍ ኣብ ከቢድ ኲናት ከዓ ኣምሪሑ ማለት እዩ። 2 ዓመት ዝኣክል ንህዝቢ ትግራይ ይኹን ንህዝቢ ኤርትራ ይኹን ኣብ ከቢድ ኸሳራ ዘስዓበ ኲናት ኣምሪሑ ነይሩ ማለት እዩ። ሕጂ ኣብ ሳልሳይ ፅምዶ እዩ ክኸይድ ዘሎ ማለት እዩ። እዚ ሕጂ እቲ ፅምዶ ኣነ ዝኸዶ ዘሎ ኣብ መንጎ ክልተ ህዝብታት ዘይኮነ ኣብ መንጎ ክልተ ፖለቲካዊ ሓይልታት እዩ ዝብል መደምደምታ ገይረ ዝጓዓዞ ዘለኹ ማለት እዩ። እንታይ ክትርድኡኒ። እዚ ሕጂ እዚ ታሪኻዊ ፅምዶ ኣብ መንጎ እዞም ክልተ ሓይልታት ዝነበሩ ማለት እዩ። ሕጂ ከም ባህርያት እግበር እዩ ሓንሳብ ዕዉት ዝኾነ ውፅኢት ክትረኽበሉ ትኽእል፣ ንረብሓ ህዝቢ እውን ክበፅሕ ዝኽእል፣ በቲ ሓደ ሸነኽ ከዓ ከምዚ ሕጂ ብታሪኽ ታሪኻዊ ተመክሮ ከም ኤርትራውያን ክንሪኦ እንከለና እዘን ዝሓለፈ ሰለስተ ተመክሮታት ጥራይ ኣብ ከቢድ ኸሳራ ዘብፅሐዎ ፅምዶታት እየን ነይረን ማለት እዩ። ዋላ እቲ ንደመር ንብል ብኣብይ ኣሕመድ ዝመፀ ልክዕ ከምዚ ሕጂ ንፅምዶ ኢሉ ዝብገስ ዘሎ ጭርሖ ሒዙ ዝኸይድ ዘሎ ጉዳይ እዩ ማለት እዩ። እዚ በቲ ታሪኻዊ ሸነኽ ክንሪኦ ከለና ማለት እዩ። طيب. طيب، أنا حترجم الفقرتين ديل، اللي هو ندخل في بعض التعريف بالصمدو وبداية الحراك بتاع الارتباط أو المشروع السياسي للارتباط ما بين إريتريا والتجراي. بعد السرد الأول كان مدخل للتعريف للمعنى وأيضا مدلوله وأيضا بدايته. فخلينا نناقش الآن الموضوع من بعض المحاور. أنا أحاول أناقشها من بعض المحاور. أولا، هو الآن إذا كان الهدف هو هدف تحقيق السلام بما هو معلن، المعلن من خلال، هو معلن من الجانبين اللي هو أصحاب الفكرة، أو اللي هم الآن قاعدين يبلوروها في وسائل الإعلام. هو بيتحدث عن إنه المشروع ده لا يتجاوز تحقيق السلام كهدف رئيسي له ما بين الشعبين. ده الموضوع الأول. فهنا بيجي سؤال جوهري في الأول، بيجي سؤال جوهري في الأول. هل في عداء ما بين الشعب الإريتري وما بين شعب تجراي أصلا؟ فده أظن سؤال أولي. فده حننظر له مع المبادئ والمسار أو الطريقة الصحيحة في تحقيق السلام نفسه. هل الطريقة دي أو المسار الآن أو المشروع ده، هل هو يتبع من ناحية موضوعية الطريقة المثلى للوصول للسلام أو تحقيق السلام؟ فالإشكال الرئيسي الذي أودى إلى حرب طاحنة في 98 والآن أيضا في 2000، وفي الحرب الإثيوبية واللي تدخل فيها النظام الإريتري كطرف ثالث. الأزمة الحقيقية هي كانت نتيجة عداء ما بين سلطة سياسية، سواء في إريتريا وسواء في إقليم تجراي أو حكومة الفيدرالية سابقا. فالعداء لم يكن في يوم من الأيام عداء ما بين شعب تجراي وما بين شعب إريتريا، والشعب الإريتري ما عنده أي عداوات ما بين الشعوب دول الجوار. فالآن كونه يجي كلام من إنه لا، السلام يبقى ما بين الشعبين، هو مجافي للواقع ومجافي للحقيقة في مقامها الأول. إذن الأسلوب أو الطريقة دي هل هي الصحيحة؟ فالأولى والطرق الصحيحة إذا أخذنا واحدة من شروطها الموضوعية لتحقيق السلام، هو إنه الأطراف، أطراف الأزمة والأطراف المتحاربة، الأطراف اللي هي تسببت في واقع الحرب وهي المسؤولة من الحرب والمسؤولة من الوصول إلى سلام أو إنهاء حالة الحرب، هي السلطة السياسية سواء في إريتريا كدولة أو سواء في تجراي كإقليم. فده الإجراء الصحيح والحقيقي، والسلام يبدأ ما بينهم، لأنه هم أصحاب الأزمة وهم أصحاب الحرب ونتائجها. الشعب ما بين، سواء كان في الطرف الإثيوبي اللي هو التجراي، سواء كان في إريتريا، كانوا ضحايا هذه الحروب، لكن لم يكونوا سبب في نشوبها أو سبب في معاناة شعوب الدولتين أو إريتريا وتجراي على الإطلاق. فإذن الإجراء أولا الذي يفترض أن يتبع في الوصول إلى السلام، وهو الإجراء الموضوعي الأكبر، إنه تجلس الأطراف دي المعنية وهي السلطة السياسية في الطرفين، وتضع حل للخلافات البينية، وتضع أسس للمصالحة والسلام، ومن ثم يأتي دور الشعب في تعزيز هذا الاتفاق وإرساء أركانه. هو دور تلعبه يعني المجتمع المدني والنقابات وغيرها، لكن ده دور مكمل وليس دور رئيسي. فالدور الرئيسي هو الدور السلطة السياسية، وهي المعنية أصلا في التسبب في الأزمة يعني. فثانيا، هناك ركائز أو هناك شروط موضوعية للوصول للسلام، لأنه عملية السلام هي عملية تحتاج إلى تأسيس صحيح، تحتاج إلى إجراءات طويلة، وتحتاج إلى جهات ضامنة. وغيرها من الشروط. فلا يمكن اختزال عملية السلام في إطلاق مشروع بهذا الشكل، تحت شعار بهذا الشكل، وأيضا تحوير أو تحريف الإشكال، وكأنه الإشكال كان واقع ما بين الشعبين، والشعبين هم الآن مطلوب منهم إنه يصلوا لحالة سلام. ده إذا كان الهدف المعلن هو السلام، وإذا أخذنا بالناحية موضوعية إنه يعني الطرفين يسعوا لتحقيق السلام. إذن هذا السلام المدعى لا يسلك المسار الصحيح ولا يتتبع الإجراء الصحيح للوصول إلى السلام يعني. أواصل؟ ድምፂ ነይሩ? واصل. سكرنا المايك. تفضل. أوكي. ثانيا، خلينا ننظر له من ناحية تاريخية. من ناحية تاريخية، إذا أخذنا المدلول العام لصمدو أو الارتباط الماشي الآن، أعتقد بمدلوله العام هو تحالف ما بين قوتين لمواجهة عدو واحد. فتاريخيا، هذا الارتباط تم ما بين جبهة تحرير تجراي الويانة، وما بين الجبهة الشعبية لتحرير إريتريا، وكانت أحدى نتائجه الكارثية، واللي هي ممكن واحدة من نعيش إفرازاتها لحد الآن، هو إقصاء أو إلحاق الهزيمة بجبهة التحرير الإريترية وإخراجها من ساحة النضال الإريتري، وإتاحة الفرصة لفصيل واحد يتسيد الساحة الإريترية، ولا زال هذا الفصيل هو يتسيد الساحة السياسية الإريترية، ونحن نعيش واقع أو نتائج الارتباط الذي كان ما بينهم. ثانيا، 2018 هو مشروع أبي أحمد نتدمر. ده أيضا ممكن نقراه من ضمن كمدلول أو شعار، هو من ضمن التحالفات أو الارتباط أو صمدو ما بين قوتين. فالشاهد إنه هذا السلام المدعى في وقته أيضا ما بين إريتريا وإثيوبيا، كانت واحدة من أهدافه الرئيسية هي القضاء على جبهة تحرير التجراي أو الويانة. والآن نعيش واقع التحالف اللي هو أدى إلى حرب دموية لسنتين، وغدا على مقدرات وإمكانيات وأرواح من الشعبين، سواء التجراي أو الإريتري. الآن هذا الطرح ممكن نعتبره طرح ثالث للارتباط، وهو الآن في حالة اختلاف إسياس وأبي أحمد، الآن يأتي الاتفاق ما بين نظام أسمرة وحوحات أو الويانة تجراي، برضو في مواجهة عدو آخر هو الآن يمثل الحكومة الفيدرالية أو أبي أحمد. فبجملة الملاحظة التاريخية، لم تأتي هذه الارتباطات بتحقيق سلام كامل. وده ما ينفي إنه بعض الارتباطات ممكن أن تحقق بعض النتائج الإيجابية. بعض النتائج الإيجابية قد تتحقق من خلال هذا الارتباط إذا نظرنا لها بمنظور أوسع. لكن كتجربة إريترية، تجربتنا نحن كإريتريين مع مشاريع الارتباط، باعتبارها كانت نتائجها معاشة الآن، دي برضه نقطة ممكن من خلالها ننظر إلى المشروع الجديد. طيب، ቀጻሊ በቲ ብሓፈሽኡ ክንሪኦም ከለና ሕጂ በቲ ዘሎ ኩነታት ናይ ኢትዮጵያ ይኹን ናይ ኤርትራ ይኹን ናይ ትግራይ ይኹን በዚ ብኣንጻር ዘሎ ኩነታት ምስዚ ሕጂ ዝኸይድ ዘሎ ዕላማ ክርእዮ ክፍትን እየ ማለት እዩ። እንታይ እዩ ዘሎ እቲ ኩነታት ብሓፈሻ እንተርኢናዮ፣ ኩነታት ማእከላይ መንግስቲ ኢትዮጵያ ብኡ እንተጀሚርና ኣብ ሕማቕ ዝኾነ ፖለቲካዊ ኩነታት እዩ ዘሎ። ሕማቕ ዝኾነ ቁጠባዊ ኩነታት እዩ ዘሎ። ናይ ዝተፈላለየ ዝተባረዑ ኲናት ኣብ ኣምሓራ ይኹን ኣብ ኦሮሞ ይኹን ኣብ ገለ እንዳሳዕረረን እቲ እንዳሰፍሐን ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን እዩ ማለት እዩ። ቅራር ዘይብሉ፣ መፍትሒ እውን ዘይብሉ ኩነታት እዩ ተፈጢሩ ዘሎ ኣብ ኢትዮጵያ። ምስዚ ኩሉ ከዓ ኣብይ ኣሕመድ በቲ ሒዝዎ ዘሎ ናይ ባሕሪ ኢትዮጵያ ወናኒት ናይ ኣፍደገ ባሕሪ ክትከውን ኣለዋ ኢሉ ድጉስጉሶን ዝኸዶን ዘሎ ፖለቲካ ክንሪኦ ከለና፣ እቲ ከባቢ ኢትዮጵያ ጥራይ ዘይኮነት ከባቢና እውን ኣብ እቲ ዝኸፍአን ኣብ ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ኩነታት ትምራሕ ከም ዘሎ ኢና ንሪኦ ማለት እዩ። ኩነታት ኢትዮጵያ ብሓፈሻ ኣብ ኣዝዩ ሕማቕ ኩነታት እንዳሃለወ፣ ካብዚ ኩነታት እዚ ንምውፃእ ድዩ ወይስ ረብሓ ኢትዮጵያ ተገሚቱ ድዩ ኢልካ ክትግምግሞ ደፀግም፣ በቲ ዝበለፀን ዝዓበየን ዝበኣሰ ዘሎ ዝኸይድ ዘሎ ግን እቲ ናይ ኲናት ንኲናት ክምርሕ ዝኽእል መንፈስን ምድላዋትን ዝኸዶ ዘሎ ፌደራላዊ መንግስቲ እዩ ማለት እዩ። እዚ እዩ ዘሎ እቲ ማእከላይ። ኣብ ክሊ እዚ ኣብይ ኣሕመድ ኣብ ምርጫ ክኣቱ ዝግበኣሉ እዋን እዩ። ገና ከም ቅዋማዊ መስርሕ ክኸዶ ዘለዎ እዩ ማለት እዩ። ኣብ ምርጫ ክኣቱ ዘለዎ እዩ ማለት እዩ። እዚ እውን ሓደ ዓብዪ ረቋሒ እዩ ማለት እዩ። ሕጂ እዚ ክኸውን እንከሎ እቲ ኩነታት ናይ ማእከላይ መንግስቲ ኢትዮጵያ ብሸነኽ ትግራይ ክንሪኦ እንከለና ከዓ፣ ድሕሪ እዚ ናይ ፕሪቶርያ ስምምዕ ዝኸደ ምስቲ ማእከላይ መንግስቲ ዝተረኸበ ግርጭት ጥራይ ደው ደይበለ፣ ኣብ ማእከል እቲ መሪሕ ሓይሊ ናይ ትግራይ ዝነበረ ህወሓት ኣብ ዓቢ ምክፍፋልን ኣብ ዓቢ ጸገማትን ኣትዩ ዘሎ ክልል እዩ ብሓፈሽኡ ማለት እዩ። ህወሓት ብደብረጽዮን ዝምራሕ TDF ኣሎ። በቲ ሓደ ሸነኽ ከዓ ኣመሓዳሪ ክልል ወይ ፕሬዚደንት ክልል ትግራይ ብመሰረት እቲ ውዕል ናይ ፕሪቶርያ ዝመፀ ጌታቸው ረዳ፣ ምስኡ ዝወገኑ ኣካል ናይ TDF ሓይልታት ኣለዉ። ከም ሳልሳይ ኣካል ኢልና እውን ክንቆፅሮ ንኽእል ኣብዚ እዋን እዚ፣ እዚ ታደሰ ባይሩ ታደሰ መን ዝበሃል እዚ ብክስታይ መፂኡ ዘሎ ማለት እዩ። ከም ኣመሓዳሪ ወይ ፕሬዚደንት ናይ ክልል ትግራይ ኮይኑ ዘሎ ማለት እዩ። ስምምዕ ኣብ መንጎ ማእከላይ መንግስትን ኣብ መንጎ TDF ወይ ከዓ ህወሓት ኣብ መቐለ ዘሎ ማለት እዩ። እዚኦም ሰለስተ ሓይልታት፣ ክልተ ሓይልታት ዝተፈናነነ ሓይሊ እዩ ዘሎ። ብጣዕሚ ዝተረሓሓቐ እዩ ማለት እዩ። ኣብዚ እዋን እዚ እቲ ብበዓል ጌታቸውን ካልኦትን ዝምራሕ ኣፀቢቑ ኣካል ናይቲ ማእከላይ ወይ ፌደራላዊ መንግስቲ ክኸውን እንከሎ፣ በዚ ሓደ ሸነኽ ብበዓል ደብረጽዮንን ካልኦት ታሪኻውያን መራሕቲ ናይ ወያነ ዘለዎ ከዓ ኣብዚ እዋን እዚ ምስ ማእከላይ መንግስቲ ኣብ ረፅምን ኣብ ፀገምን ኣትዮም፣ ናብ ኤርትራ ገጾም፣ እቲ ዝምድናታቶም በዚ ወገን እንዳዓበየ ዝኸደሉ ዘሎ እዋን እዩ ማለት እዩ። ኣመሓዳሪ ወይ ከዓ ፕሬዚደንት ወይ መንግስቲ ክልል ትግራይ ቆይሙ ዘሎ ከዓ ናፍቲ ኣይኮነ ኣብቲ ይኮነን፣ ግን ብምእዙዝን ብመምርሒ ናይ ማእከላይ መንግስቲ ዝኸይድ መንግስቲ እዩ ኣብ ክልል ትግራይ ዘሎ ማለት እዩ። እዚ ሕጂ ብቅዋም ይኹን ብስምምዕ ይኹን እቲ ሕጋዊ መንግስቲ ናይ ክልል ትግራይ ዘሎ እዩ ማለት እዩ። እምበኣር ኩነታት ናይ ትግራይ ክንሪኦ ከለና እውን ኣብ ከቢድ ፀገምን ወጥርን ዘሎ፣ ፖለቲካዊ ይኹን ቁጠባዊ ይኹን ኣነባብራ ናይ ህዝቢ ይኹን፣ ብዙሕ ዘይተፈትሑ ጉዳያት ጥራይ ዘይኮኑ ናብ ዝበኣሰ ኣብ ናይ ሕድሕድ ምስሕሓብ ኣብ ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ኩነታት እዮም ዝኸዱ ዘለዉ ማለት እዩ። ኣብዚ መጠረሽታ እዋን ከዓ ዝረኣናዮ ዋላ እቲ በዚ ኮሚሽን ናይ ምምዝጋብ ናይ ውድባት ብፌደራል መንግስቲ ሕጋውነት ተፈላጥነት ናይ ህወሓት ከም ፖለቲካዊ ፓርቲ ብሕጋዊ መልክዕ ክዋስኣሉ ዝኽእል ባይታ ስሒብዎ ኣሎ ማለት እዩ። ብደይ ሕጋዊ ዝንቀሳቐስ ዘሎ ምንቅስቓስ እዩ ሕጂ ዘሎ ማለት እዩ። ብደብረፅዮን ዝምራሕ ዘሎ ሓይሊ ማለት እዩ። በዚ ሸነኽ ናትና ክንሪኦ ከለና ብሸነኽ ናይ ኤርትራ ማለት እዩ፣ ብሸነኽ ስርዓት ኤርትራ ዝተቐየረ ኩነታት የለን። ስጋዕ እዛ ትማሊ በዓል ናፅነት ህዝቢ ብዙሕ ትፅቢታት ናይ ገለ ፖለቲካዊ ውሳኔታት ነቲ ዘሎ ፀገማትና ብከፊል እውን ክፈትሕ ይኽእል እዩ ኢሉ ባህጊ ገይሩሉ ዝፀንሐ ከም ኣመሉ ውሽጣዊ ጉዳያትን ባህጊ ህዝብን ሕልምታትን ጉዳይ ኤርትራን ኤርትራውነትን ናይ መጠረሽታ ደረጃ ናይ ተገዳስነቱ ዝኾነ መልክዕ ከም ኣመሉ ገሊፁ እዩ ሰጊርዎ ማለት እዩ። ኣብ ኤርትራ ገና እቲ ርእሲ መላኺ እሱ እዩ ገባርን ሓዳግን ዘሎ ማለት እዩ። እቲ ብምሉኡ ዓቕምን ብምሉኡ ውፍረቱን ኣብ ናይ ጎነፅን ኲናትን እንተደይኮነ ኣብ ልምዓትን ራህዋ ናይ ህዝብን ኣብ ሰላምን ዘድሀበሉ ኣብነት ስጋዕ ሕጂ ኣይተረኣየን። ብሓፈሽኡ ኣብ ኤርትራ ዝኾነ ዓይነት ለውጢ የለን ማለት እዩ። እዚ ከዓ ከቢድ ፖለቲካዊ ፀገም እዩ ፈጢሩ ዘሎ ማለት እዩ። ኣብ ኤርትራ ንባዕሉ ወላ ርኡይ እንተደይኮነ ግን ገለ ጥሙሓት ክርዊ ዘይምኽኣሉ ስጋዕ ሕጂ ምስዚ ኩሉ ብፀላኢ ዶ ብገለ ዶ ብገለ ተኻቢብና ኣለና እንዳበልካ ዝኾነ ዓይነት ፖለቲካዊ ሪፎርም ዘይምግባር ምስቲ ናይ ዕድመ ይኹን ዘለዎ ርእሲ መላኺ ምስ ካልእ ኣዛሚድካ ክትሪኦ ከለኻ ኣብ ኤርትራ ዝኾነ ዓይነት ለውጢ ወይ ከዓ ዝኾነ ዓይነት ተስፋ ዝህብ ጉዳይ የለን ማለት እዩ። እቲ ናብራ ናይ ህዝብናን እቲ ኩነታቱን ናብ ዝበኣሰ እንዳምርሐ ዝኸደሉ ዘሎ እዋን እዩ። እምበር ምስዚ ኩሉ በቲ ሓደ ሸነኽ ብማእከላይ መንግስቲ ወይ ፌደራል መንግስቲ ኢትዮጵያ እቲ ናይ ኲናት ዝሰሓል ዘሎ ብዝለዓለ ደረጃ እኸይድ ዘሎ እዩ ዝሪኦ ዘሎ ማለት እዩ። ኤርትራ ኢትዮጵያን ኣብ ኲናት ንኽሽምሙ ዝኽእሉሉ ብኩሉ ምድላዋት እዩ ዝካየድ ዘሎ። ብሸነኽ ናይ ኢትዮጵያ ይኹን ብሸነኽ ናይ ኤርትራ ይኹን ናይ ግዜ ሕቶ እንተደይኮነ ንኲናት ንኽኣትዉ እዩ ወይ ከዓ ንኲናት ክከላኸሉ ብወገን ኤርትራ እዩ ዝኸይድ ዘሎ እቲ ምድላዋት ኢልና ክንግምግሞ ንኽእል ኢና ማለት እዩ። እምበኣር ብሓፈሻ እዚ ፅምዶ እዚ ሕጂ ከም ዝበልናዮ ድሕሪ እቲ ናይ ፕሪቶርያ ድሕሪ እዚ ናይ ኲናት ምልዕዓላት ዝኸይድ ዘሎ ብማእከላይ መንግስቲ ፌደራል መንግስቲ ኢትዮጵያ፣ ከምኡ እውን እቲ ኣብ መንጎ ህወሓትን ኣብ መንጎ እቲ ፌደራላዊ መንግስትን ኣብ ጥርዙ በፂሑ ዘሎ ፅልእን ቅርሕንትን ዝኸይድ ዘሎ ማለት እዩ። ሕጂ ኣብ ክሊ እዚ እቲ ዝመፅእ ዘሎ እቲ ፅምዶ እዚ፣ እዚ ፅምዶ እዚ ማለት እዩ። ሕጂ ብኸመይ ኢና ንሪኦ እቲ ፅምዶ? በብናቱ ረብሓ ድዩ ዝኸይድ ዘሎስ ወይስ ናይ ሓባር ረብሓ እዩ ዝኸይድ ዘሎ? ኣብዚ ክንርስዖ ዘይብልና ኲናት ካብ ሃለወ፣ ናይ ሓባር ጸላኢ ካብ ሃለወ፣ እታ ክትከውን እትኽእል ጸላኢ ጸላእየይ ፈታውየይ ዝብል ናይ ፖለቲካዊ ሎጂክ ኩሉ ግዜ ዘሎ እዩ ማለት እዩ። እዚ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ መንግስቲ ንጥፍኣት ናይ ህወሓትን ሓይልታቱን ቅድሚ ሕጂ ዝወሰዶ ስጉምቲ ንጹር እዩ። ሕጂ ከኣ በቲ ሓደ ሸነኽ ንባሕሪ ምብጻሕ ዝብል ከኣ ከይድ ኣሎ ማለት እዩ። ኣብዚ እዚ ጽምዶ እዚ ነዚ ኲናት እዚ ብኸመይ ክጸልዎ ክእል ግን ከኣ ነዚ ናይ ኲናት ናህሪ ብኸመይ ክጸልዎ ክእል ዝብል እቲ ቀዳማይ ክንሪኦ ዝኽእል ኣብዚ ጉዳይ እዚ እንታይ እዩ? ናይ ሓይሊ ባላንስ ክፈጥር እኽእል እዩ ዝብል ሓደ ገምጋም ክንሕዝ ንኽእል ኢና። ንምንታይ? ኣብይ ኣሕመድ ንኲናት ክኣቱ እንተደልዩ እቲ ዘሎ ኩነታት እዩ ክድርኾን ወይ ክሕግዞን ወይ ከዓ ክዓግቶን ዝኽእል ማለት እዩ። ሕጂ ኢሳያስ ኣፈወርቂ ካብ መሻርክትን ወይ ከዓ ካብ መዳፍንቲ ናብ ጸላኢ እዩ ተቐይሩ ዘሎ ማለት እዩ። እቲ ጸላኢ ከዓ ኣብ መዳፍንቲ ናይ ኢሳያስ እዩ ተቐይሩ ዘሎ ማለት እዩ። ሕጂ እዚ ጽምዶ ኣብ መንጎ እዚ ክልቲኡ ሓይሊ ኣብዚ እዋን እዚ ንዕላማ ናይ ኲናት ምግታእ እንተኾይኑ ኣብዚ ቁኑዕ ክኸውን ይኽእል እዩ ዝብል ገምጋም ኣለኒ ማለት እዩ። ሕጂ እንታይ ማለት እየ ኣብዚ? በቲ ሓቀኛ ሽሙ እዮ ክጽዋዕ ዘለዎ። እዚ ጽምዶ እዚ ንኣንጻር ኣብይ ኣሕመድ ወይ ንኲናት ምግታእ ወይ ከዓ ንምክልኻል ናይ ክልቲኡ ህላወ ንምውሓስ ተባሂሉ ክኸይድ ዘለዎ እዩ እምበር ብናይ ሰላም መስርሕ ኢልካ ክኽየድ ዘይግብኦ ናይ ፖለቲካዊ ሸፈጥ ጉዳይ ማለት እዩ። ምስቲ ኣንተወይ ዝበልክዎ ከዓ እዚ ጉዳይ እዚ ኣብ ህዝብታት ብዓቢ ቆላሕታን ብዓቢ ትምኒትን ብዓቢ ተስፋን ናይ ሰላም ድልየት ስለ ዘሎ ብከምዚ ክምዝመዝ ዘይግብኦ ስምዒታት ናይ ክልቲኡ ህዝቢ ዝብል እምነት እዩ ዘለኒ ማለት እዩ። ሕጂ ብሓደ እዚ ብኣውንታ ነቲ ክኸይድ ተተሊሙ ዘሎ ኲናት ክዓግቶ ወይ ከዓ ፍሪዝ ክገብሮ ክእል እዩ ንግዚኡ ማለት እዩ። ግን ዘላቒ መፍትሒ እውን ኣይኮነን ማለት እዩ። ነቲ ኲናት በዚ መልክዕ እዚ ደው ኢሉ ኣሎ ክንብል ስለ ዘይንኽእል ማለት እዩ። ሕጂ ብሓፈሻ ኩነታት ናይዞም ክልተ ሓይልታት ዝፈጠሮ ጽምዶ እዩ ዝብል ገምጋም ክንበጽሕ ንኽእል ኢና ማለት እዩ። ኣውንታ ኣለዎ፣ ኣውንታ ክህልዎ ክእል እዩ። እዛ ዝበልናያ ነቲ ኲናት ክዓግቶ ወይ ናይ ፓወር ባላንስ ክፈጥር እኽእል እዩ ዝብል እምነት እዩ ዘለኒ ማለት እዩ። ካብዚ ሓሊፉ ግን ምስቲ መስርሕ ናይ ሰላም ንሰላም ክብፅሓና እዩ ዝብል የለን ማለት እዩ። እዞም ሓይልታት እዚኦም ክንሪኦም እንከለና ኣብ መንጎ ህወሓትን ኣብ መንጎ ህግደፍ ዝኸደ ናይ ብሓቂ ናይ ድልየት ሰላም እንተነይርዎም ዕድላት ነይሩ ዝብል እምነት ኣለኒ። እንታይ እቲ ዕድላት? ንምሳሌ ድሕሪ ናጽነት ህግደፍ ኣብ መንግስቲ፣ ግዝያዊ መንግስቲ ኣብ ዝኾነሉ እዋን፣ ከምኡ እውን መራሒ ሓይሊ ኮይኑ ዝኣተወ ኣዲስ ኣበባ ህወሓት ኣብ ስልጣን እንከሎ እቲ ዝምድና ኣብ መንጎኦም ጥጡሕን ርጡብን ሓያልን እንከሎ 93 ንበሎ፣ 92 ንበሎ፣ ድሕሪ ሪፍረንደም ብዝወሓደ እቲ ጠንቂ ናይቲ ጸገማት ኣብ መንጎ እዞም ክልተ ሓይልታት ክፍጠር ዝኽእል እውን ናብ ናይ ዶብ ይኹን ናይ ገለ ይኹን ሽዑኡ ክፍትሑ ዝኸኣሉ ነይሮም ማለት እዩ። ሕጂ እንታይ እዩ እቲ ጸገም ኮይኑ ዝስምዓና ከም ኤርትራውያን እዩ ክንሪኦ ዘለና፣ እቲ ኣብ መንጎ እዞም ክልተ ዘሎ ቅርሕንትን ቂምን እዩ ክስዕር ጸኒሑ ስጋዕ ሕጂ። ናይ ህዝቢ ረብሓታት ዘቐደመ፣ ናይ ህዝቢ ሰላምን ቅራርን ዕብየትን ዘቐደመ ጉዳያት ኣይነበሮምን። ሕጂ እንታይ እዩ እቲ ፀገሞም ኣብ መንጎኦም ወይ እንተተፈጠረ ንፈልጦ ነገር ይብልናን ከም ህዝብታት። እንታይ እዩ እዚ ኩናት ኣብፂሕዎም? ንምንታይ ብሰላም ክፈትሕዎ ዘይከኣሉ? ንምንታይ ተመሊሱ ኢሳያስ ኣብ ፀረ ወያነ ትግራይ ምስ ኣብይ ኣሕመድ ኮይኑ ናይ ምጥፋእ፣ ናይ ምፅናት፣ ናይ እውን ናይ ምብርካኽ ኩናት ኣካይዱ? እዞም ዕድላት እዚኦም ነይሮም እዮም ማለት እዩ። ሕጂ እዚ ኣብ እቲ ዋላ እቲ ብሰላም ምስ ኣብይ ኣሕመድ ዝተገበረ ናይ ንደመር እውን ብቀዳምነት ስለ ዘይተዋሃቦ ጉዳይ ናይ ዶብ እቲ ጠንቂ ናይቲ ፀገም ኣብ መንጎ ክልቲኡ ሸነኻት ዘሎ ክንዲ መፍትሒ ዝድለዮ እቲ ጉዳይ ናይ ዶብ ጉዳይና ኣይኮነን ሕጂ ኢሉ ኢሳያስ ኣፈወርቂ እውን ኣሕሊፍዎ ፀኒሑ እዩ ማለት እዩ። ሕጂ ብዙሓት ዕድላት ነይሮም እዮም። ነዚ ካብ ሱሩ እቲ ፀገም ክፍትሓሉ ዝኽእል ዕድላት ነይሩ ዝብል እምነት እዩ ዘለና። ሕጂ ኣብዚ እዋን እዚ፣ እዚ መድረኽ ዘምፅኦ ግዝያዊ ፅምዶ ግዝያዊ ኮይኑ ክተርፍ እዩ ዝብል እምነት እዩ ዘለኒ ማለት እዩ። እዞም ናይ ሎሚ ፅምዶ ዘለዉ ከምቲ ቅድሚ ኣብ 2018 ዝረኣናዮ ፅምዶ ምስ ኣብይ ኣሕመድ፣ ሕጂ እውን ሓድሽ ረቋሒታትን ሓድሽ ኩነታትን ምስ ዝፍጠር፣ ናይ ሎሚ ፈተውቲ ፅባሕ ፀላእቲ ኮይኖም፣ ተዓጢቑ ሓደ ሓይሊ ካብኦም ነቲ ሓደ ሓይሊ ናይ ምጥፋእ ስጉምቲ እውን ክወስድ ይኽእል እዩ ዝብል እምነት እዩ ዘለኒ ማለት እዩ። ኣብዚኣ እቲ ከየንውሕ፣ እዚ በቲ ብኩነታት ናይቶም ኣብዚ ፅምዶ ዝኣትዉ ዘለዉ ሓይልታት ዕላማታት ናቶም እየ ክሪኦ ፈቲነ ማለት እዩ። ብሓፈሽኡ እቲ ክንሪኦ እንከለና ሕጂ ኣብቲ መንጎ እቲ ኣብ መንጎ እቲ ተኣዊጁ ዘሎ ዕላማ ናይ ሰላም ዝብል፣ ኣብ መንጎ እቲ ኦፊሻል ዝኸይድ ዘሎን ብፍላይ ከዓ ብወገን ናይ ኤርትራ፣ ያኒ ሕጂ ትማሊ ብዛ ብኣጋጣሚ 34 ዓመት ናይ በዓል ናጽነት ቃል ዝሃባ ርእሲ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ፣ እቲ ዝኸደ ናይ ሪፎርም ኣብ ኢትዮጵያ ዝኸደ ኣይጣዕሰናን ኢሉ ተዛሪቡ ማለት እዩ። ሕጂ ኣብ መንጎ እቲ ዝኸይድ ዘሎን ኣብ መንጎ እቲ ስርዓት ዝሓስቦ ዘሎን ሓደ ድዩ ዘሎ ዝብል ኣሎ ማለት እዩ። ዋላ እቲ መስርሕ እውን ተኾሊፍና ኢሉ እዩ ገሊፅዎ ማለት እዩ። እንታይ እዩ ተኾሊፍዎ? እቲ ኩናት ክዕቶ እንከሎ ኩሉ ግዜ፣ ከምቲ ኣንተወይ ዝበልክዎ ናይ ምብርካኽ ጥራይ ዘይኮነ ናይ ምጥፋእ ዝኾነ ሓይሊ ናይ ወያነ ዝተኻየደ ኩናት እዩ ነይሩ ማለት እዩ። እዚ ዕድል እዚ እንተረኺቦም ወያነ ከዓ ንኤርትራ ልክዕ ከምኡ ዝኣመሰለ ክብርከኽ ወይ ከዓ ኣብ ሓይሉ ክስጋዕ ዝፅንቀቕ ኩናት ምክያድ እዩ ነይሩ እቲ ዕላማ ማለት እዩ። እዚ ክንርኢ እንከለና፣ ኣብ ፀገም ኣለና ማለት እዩ። ሕጂ ብሓፈሽኡ ምስቲ ወድዓዊ ናይ ሰላም ክብፅሓና ዝኽእሉ መስርሓት ክንሪኦም እንከለና፣ እቲ ቀዳማይ ክመፅእ ዘለዎ እቲ ኢራዳ ናይ ሰላም ዝበሃል ማለት እዩ። እቲ ድልየት ናይ ሰላም ብክልተ ሸነኻት ክማላእ ኣለዎ። እቲ መጀመርያ እቲ ባህርያቶም ክቅየር ኣለዎ። ጎነፅ ዝቕድም ባህርያት፣ ሰላም ዝቕድም ፖለቲካዊ ባህርያት ክጥርዩ ኣለዎም ክልቲኦም። እዚ እቲ ኣብ ሰላም ክብፅሓካ ዝኽእል። እዚ ከዓ ካብቶም ዓበይቲ ረቋሒታት እዩ። እንታይ እቲ ፖለቲካዊ ስነ ኣእምሮ ወይ እቲ ካልቸር ወይ እቲ ባህርያት ክቅየር ኣለዎ ብመጀመርያ ማለት እዩ። ኣብዚ ከይተበፅሐ እቲ ወድዓዊ ወይ ከዓ እቶም ወሰንቲ ረቋሒታት ንብሎም ንዘላቒን ፍትሓውን ሰላም ክብፅሑ ዝኽእሉ፣ ኣብዚ እውን እዚኦም ክልተ ሸነኻት እዚኦም ዘይወነንዎ ኮይኑ እዩ ዝስማዓኒ ዘለዎ ክልቲኦም ማለት እዩ። طيب، بشكل مختصر، الوضع، يعني الآن نحن ننظر للمشروع، مشروع الارتباط، بناء على واقع الأطراف. إذا أخذنا الطرف، ممكن نبدأ بالطرف الحكومة الفيدرالية في أديس أبابا. هي الآن تعيش في وضع سياسي ووضع أمني ووضع اقتصادي حرج جدا جدا. يعني لا زالت الأقاليم تصارع وتخوض حرب ضروس ضد المركز، سواء في إقليم الأمحرة أو في أوروميا وأيضا باقي المناطق. إذن الوضع في أثيوبيا وضع مؤزم، مؤزم جدا جدا. أضف لذلك إنه أبي أحمد لا زال هو يتبنى مشروع الوصول إلى البحر أو يدعي أحقية إثيوبيا في الوصول إلى البحر. وهذا الادعاء طبعا حيكون يعني يؤثر على الأطراف الأخرى، خاصة في إريتريا. لكن ما وقف في الادعاء أو في الطموح، هو الآن يحشد قوة عسكرية، يحشد ما لديه من جميع الإمكانيات ليخوض حرب جديدة. فأعتقد أنه الوضع في أثيوبيا هو وضع عموما وضع مؤزم ووضع صعب جدا. إذا أضفنا عليه الهروب إلى الأمام أو المشروع الذي يتبناه أبي أحمد في الوصول إلى البحر ودق طبول الحرب ما بينه وما بين إريتريا، وأيضا برضو ممكن نذكر إنه الآن هو مطالب من ناحية دستورية إنه يدخل في انتخابات. الفترة الرئاسية انقضت ومفترض الآن يدخل في انتخابات. دي ظروف مجتمعة تضع إثيوبيا ككل في حالة بتاعت إشكالات داخلية عميقة جدا جدا وصعبة جدا جدا. بالنسبة للإقليم، إقليم تجراي، إقليم تجراي خاصة بعد سلام بريتوريا وانعكاساته والفشل في تطبيق بنود اتفاق بريتوريا، الواقع التجراوي نفسه انقسم على ثلاثة مثلا، يعني بدل، لأنه في طرف ثالث الآن هو مهمش، اللي هو السلطة أو حكومة الإقليم نفسها. الآن الواقع في التجراي هو منقسم ما بين مجموعة كان بيقودها جيتاتشو ردا، اللي هو الحاكم الناتج من اتفاق بريتوريا لإقليم تجراي، وما بين الجناح الذي يرأسه دبرتسيون ومعه فصيل من قوات دفاع تجراي. وديل قوتين الآن هي يعني متباعدة جدا جدا، يعني واحد بيقف مع الحكومة الفيدرالية في أديس أبابا، والطرف الآخر الآن هو يتقارب بشكل كبير جدا جدا ويبني علاقاته مع النظام الدكتاتوري في أسمرة. الطرف الثالث، زي ما قلنا، إذا خطيناه كطرف ثالث الآن في الواقع بتاع تجراي هو أو بآخر. عموما ده واقع التجراي. أضف إلى ذلك الأزمة ما بين الويانة تجراي وما بين الحكومة المركزية وصلت الآن إلى ذروتها، خاصة بعد إعلان المفوضية، مفوضية الأحزاب في أديس أبابا بإلغاء تسجيل هوحات كتنظيم أو كحزب سياسي له الحق الممارسة السياسية القانونية في أثيوبيا. الجهة الثانية هي إريتريا. إريتريا أيضا، إريتريا يعني الحال كما هو عليه الحال، ما في أي تغيير. يعني حتى الكلمة الأخيرة بمناسبة أعياد الاستقلال اللي تم إلغائها من قبل إسياس لم تستجيب لأي طموح أو أحلام أو رغبات الإريتريين. الوضع كما هو، رجل واحد يتسيد على دولة، وهو الآمر الناهي، كل شيء في يد الرئيس إسياس أفورقي. ليس هناك أي مساحة للتغيير، وليس هناك ما يبشر بأن هناك يمكن يكون في أي انفراج أو إصلاح السياسي في إريتريا. وضع الشعب الإريتري كما هو عليه الحال من سيء إلى الأسوأ، وضعه المعيشي، وضعه الاقتصادي، وضعه الصحي، كله ماشي من سيء إلى أسوأ. إضافة إلى ذلك الآن في استعدادات للدفاع عن إريتريا، طالما أن هناك في طبول حرب تقرع من جانب أبي أحمد، هنا في الجهة المقابلة حكومة أسمرة الآن هي في استعداد للدفاع عن إريتريا أو مواجهة خطر نشوب حرب أو عداء من إثيوبيا. فالوضع وضع مأزوم في الأطراف الثلاثة، وخاصة إذا نظرنا إنه تجراي وإريتريا والفصيل الآن اللي هو في تجراي هو هوحات برئاسة دبرتين، هو اللي هو ماشي في مشروع الارتباط أو الصمدو ده، وضعه وضع سياسي، وضع أمني، وضع دستوري أو قانوني، وضع معقد جدا جدا. فالآن إريتريا وتجراي أو كفصيل بتاع دبرتين أو TDF لهم المصلحة في هذا الارتباط، لهم المصلحة في هذا الارتباط في مواجهة خطر أو مهدد مصيري ممكن نقول عليه، أو وجودي، لأنه إذا نشبت الحرب في جولتها دي، جولة جديدة، هتكون حرب مدمرة وحرب كارثية على كل شعوبنا، وخاصة الشعب الإريتري والتجراي. فعليه يأتي الارتباط في ظل وضع، يعني، زي ما نقول، مأزوم وقابل للانفجار، فمجبر إنه الآن يأتي هذا الارتباط ما بين TDF وما بين الجبهة الشعبية في مواجهة أبي أحمد. فممكن من الحتة دي يكون في شيء إيجابي إذا أخذناه بمنظور سياسي، في حالة شروع أبي أحمد في خوض الانتخابات. الآن هو يضع اعتبار لهذا التحالف ولهذه القوة، فممكن أن يمثل، ممكن أن يحقق شيء من توازن القوة، أو يعني يفرض على أبي أحمد أنه يراجع رغبته والخطوات اللي هو ممكن يمشيها تجاه الحرب، باعتبار أنه في قوة، فده ممكن يؤجل الحرب، يؤجل الحرب لفترة أو يجمدها يعني، لكن ما معناها إنه الحرب كده انتهت، لكن ممكن التجراي إنه يخوضوا التجربة دي مع بعض. فده واحد. تاني، خلينا نشوف يعني بالنسبة لهم تاريخيا، طبعا كان عندهم فرص كبيرة في تحقيق السلام أو شنو، نزع جذور الأزمة ما بين القوتين ديل. يعني هوحات كانت في فترة حاكمة في إثيوبيا بعد ما يعني تتوج الارتباط بينهم في تحقيق الاستقلال في إريتريا ووصول فصيل هوحات لرئاسة أثيوبيا. فكانت الظروف مواتية وكانت موضوعية، وخاصة بعد إجراء الاستفتاء في إريتريا 93 إذا أخذناه، ممكن كان في فرصة إنه يكون في تحقيق. الثاني، الفرصة كانت برضو بعد الحرب، بعد الحرب 2002، بعد اتفاق الجزائر، كان في فرصة كبيرة إنه يستفيدوا من التحكيم الدولي وينهوا حالة الأزمة ما بينهم. لكن رغبة الطرفين لم تكن في تحقيق سلام عادل، لأنه في إشكالات أخرى نحن ما بنعرفها كشعوب، لا كشعب إريتري ولا كشعب تجراي. يعني ما بنعرف نحن شنو اللي لحد الآن العقلية السياسية تدار بعقلية حقد وكراهية. حتى الحرب الأخيرة اللي دخل فيها إسياس أفورقي هي بدأت بدعوة للسلام، لكن انتهت إلى حرب. ومشروع إسياس أفورقي في دخوله للحرب كانت إنهاء كامل للقوة بتاعت ويانا تجراي أو إركاعهم. لكن زي ما قلت الأول، هي انتهت دون هزيمة ساحقة أو هزيمة كاملة لطرف واحد. والآن نحن بنعيش ظروف أو نتائج الحرب الأخيرة دي يعني. فالآن باختصار الطرفين عندهم مصلحة، والطرفين ممكن أن يؤجلوا رغبة أبي أحمد في الوصول إلى الحرب، لكن لا يمكن أن يكون الرغبة دي، أو إذا هو ده المشروع، أو إذا هو هذا الهدف، لا يمكن إقرانه بالسلام. فمفترض يكون في تسمية للتحالف ده أو الارتباط ده، أو الهدف المعلن منه ما مفروض يكون السلام. إذن السلام هنا هو غطاء، والسلام هنا أنا بعتبره إنه جاي من ضمن أدوات الحرب، من ضمن أدوات الحرب، وهو مرحلي وليس استراتيجي. وممكن السلام ده أو الارتباط ده في حال تغير الظروف وتجي مستجدات أخرى ممكن يتحول إلى عداء زي ما كان حصل في خلال السنوات الفاتت من ارتباط وتحالف ما بين أبي أحمد إلى عداء. الآن برضو بعد تجاوز المرحلة دي ممكن ينقلب هذا الارتباط وهذا التحالف إلى عداء في المستقبل. فعليه أعتقد أنه يعني رغبة الطرفين هي عامل رئيسي جدا جدا، وهنا ممكن أربطها مع العوامل أو الشروط الموضوعية للسلام. الشروط الموضوعية للسلام واحدة منها هو تغيير طبيعة العقلية السياسية للكيانات دي نفسها. يعني التغيير الثقافة من ثقافة بتاعت استخدام للقوة، استخدام السلم يكون مقدم. فده شرط من شروط إنه الوصول للسلام يجب أن يكون نابع من إرادة حقيقية وقناعة حقيقية من الأطراف دي نفسها، وفي كل الأحوال تنزع نحو السلام وليس نحو الحرب. يعني الحرب ما مفترض يكون مطروح كخيار للقوة دي، لكن ما شاهدناه وعايشناه وما هو الآن برضو موجود، إنه ثقافة السلام وإرادة السلام هي ليست المحرك الرئيسي في هذا المشروع، بل هي خوض حرب أخرى أمام عدو جديد. فالسلام بهذه الكيفية أو بهذه الصيغة سلام غير صحيح، ويكون سلام مدعى عليه، وأعتقد أنه ممكن يؤدي إلى نتائج عكسية، لأنه السلام هي رغبة تنازع عواطف الشعبين. فلا يمكن إنك يعني تخش تتاجر بقضية أو برغبة أو بأحلام وأماني، وشعوبنا يكفيها من ما عانته يعني. فالسلام مفترض يسلك المسلك الصحيح للوصول له يعني. ده بشكل مختصر، أنا حاولت أشوف السلام بواقع الأطراف المعنية وما يمكن أن يكون عليه السلوك أو الوصول للسلام من ناحية موضوعية. طيب، أنا هواصل برضو بالعربي عشان نختصر الزمن. ግዜ ከመይ ኣለኹ ኣሚነ? ነዊሕ ኣሎ ደሓን? ኖ ኖ፣ ደሓን እዩ፣ ምክንያቱ ክልቲኡ ቋንቋ ስለ ዝኾነ it is okay. Okay, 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 thank you. طيب، خلينا نشوف نحن الفرص أو التحديات اللي موجودة في السلام ده يعني. طبعا للأسف الشديد يعني، أول ملاحظة ممكن الناس تتطرق لها في الحتة دي إنه السلام المشروع الآن القائم هو مشروع ما بين دولة وإقليم، ما بين دولة وإقليم. تجراي، رضينا أم أبينا، هي تحت سيادة الدولة الإثيوبية، هي جزء من أثيوبيا. فأي مشروع سياسي، ناهيك إنه يكون في مشروع سلام بهذا الحجم ما بين دولة ذات سيادة وما بين إقليم تحت سيادة دولة أخرى، هو محكوم بدولة في المركز ومحكوم بدستور وأيضا مقيد بحكم القوانين الدولية. فطرح المشروع ده بهذا الشكل هو فيه إشكالات موضوعية من ناحية إنه يعني أطراف غير متجانسة أو غير متناظرة، يعني ما ذات نفس اللي اسمه شنو يعني، نفس المستوى. يعني منها السلام بنعرف ممكن يتم سلام بين دولة ودولة، أو سلام بين دولة وبعض فصائلها أو بعض أطرافها داخل الدولة. لكن التجربة الآن هي تجربة مغايرة لما هو معهود عليه، إنه أنت كدولة تتبنى مشروع سلام مع شعب دولة أخرى يعني. فده بيكون يحطنا أمام أسئلة كثيرة، يعني شنو الهدف، شنو المغزى، هل يمكن تحقيق سلام بالكيفية دي ما بين دولة وإقليم؟ تاني، الإقليم نفسه اللي نحن قاعدين نعمل معاه السلام اللي هو التجراي. يعني إريتريا لو أخذناها دولة ككيان موحد، التجراي وضعهم الحالي هو وضع فيه انقسام كبير جدا جدا، فيه انقسام سياسي كبير جدا جدا. السلطة فيها تنازع كبير جدا جدا. القوة اللي كانت حاكمة في الإقليم نفسها هي الآن في جناحين على أسوأ افتراض. إذا أخذنا إنه في جناح هو بالكامل مع أبي أحمد ومحكوم بالفيدرالية، ورؤيته السياسية وفهمه كله يختلف تماما عن المجموعة الثانية. فالإقليم نفسه إقليم منقسم على بعضه، القوى السياسية اللي هي بتحكم الإقليم منقسمة على نفسها. فشنو اللي ممكن تصل معها قوة فيها هذا الانقسام؟ ده برضو واحدة من الإشكالات أو التحديات الموجودة. وثانيا، حتى إذا لاحظنا، يعني أنت مارق من حرب، وحرب استخدمت فيها جميع أدوات العنف، وارتكبت فيها جرائم كبيرة جدا جدا. فتجي الآن تتحدث عن السلام دون أي اعتذار، دون أي اعتراف إذا كان هناك خطأ، دون إجراء أي مصالحة. فالآن الواقع الإثيوبي نفسه على الواقع الشعبي فيه اختلاف كبير جدا جدا، فيه اختلاف. يعني المتابع للسوشيال ميديا بيرى إنه في اختلاف كبير جدا جدا، يعني مجموعة كبيرة جدا جدا من القيادات السياسية والكفاءات الإثيوبية من كتاب وغيرهم بيرفضوا الطرح بتاع صمدو ده، يرفضوه رفض منهجي. خاصة الآن أضيفت عليه كلمات الدكتاتور أفورقي، باعتبار إنه هو غير نادم في كلمته اللي ألغاها، هو غير نادم على ما حصل في أثيوبيا، ويعتبر إنه تم قطع الطريق عليه في تحقيق غاياته مما هو كان مرسوم له في تدخله في الشأن الإثيوبي. الكلمات دي وردت في حديث إسياس أفورقي بمناسبة أعياد الاستقلال. فالأزمة دي، الوضع ده هو الوضع السلطة السياسية أو النخب السياسية، وضع الشعب التجراي نفسه منقسم انقسام جوهري حول موقفه من مشروع صمدو يعني. ثاني، خلينا نشوفه بشكل ثاني. يعني التحدي الأكبر هو إنه الآن بتتعامل مع إقليم زي ما قلنا ذات سيادة، فالتعامل ده له محاذير كبيرة، له محاذير كبيرة بحكم احترام سيادات الدول واحترام القانون الدولي وغيره. فالعلاقة دي، الطرح ده، ولو كان إنه الهدف منها واضح، لكن بشكل أو بآخر هي حتستفز المركز، تستفز الحكومة الفيدرالية في إثيوبيا، وقد تستفز الشعوب الإثيوبية الأخرى نفسها يعني. لأنه سلام هو سلام انتقائي أو جزئي ما بين شعب من دولة تانية وجزء من شعب في دولة أخرى. ليه ما يكون صمدو مع الشعب الإثيوبي؟ ليه بقى معاه تجراي؟ فحتى إذا كان مبرر من الجانب الإريتري أو مبرر من الجانب التجراي، لكن لا أعتقد أنه ممكن يحظى بالقبول، وأيضا يجد المبرر من الشعوب الإثيوبية الأخرى. يعني أيضا ده ممكن يمنح الجانب الحكومي أو الحكومة الفيدرالية أبي أحمد اتخاذ خطوات بتاعت ردع، أو ممكن ذاته إطلاق حرب أخرى ضد التجراي نفسهم، ضد TDF نفسه. فأمس في الأمس القريب سمعنا برهان جولا، ده وزير الدفاع برهان جولا، فهو بيهدد بطريقة مباشرة، والتهديد أو الرسالة كانت واضحة ضد فصيل TDF، اللي هو بيذكر إنه مهمة القوات المسلحة الإثيوبية هي لا تقف على الحرب مع عدو خارجي فقط، لكن أيضا تتحمل مهامها في مواجهة كيان يرتبط مع اتجاه خارجي. ده كان في كلمته أمس للمتابعين. فالوضع ده والاستفزاز ده قد يمنح أبي أحمد والحكومة الفيدرالية مبررات، إن لم تكن مبررات خوض حرب كاملة مع إريتريا، لكن على الأقل من هم تحت سيادتهم ممكن الآن تقوم عملية بتاعت برضو بسط القانون والهيبة بتاعت الدولة أو المبررات الأخرى، والمرة دي حتكون في ظل انقسام الإقليم نفسه، يعني في ظل انقسام الإقليم نفسه، فحتكون برضو واحدة من النتائج الكارثية إذا الاستفزاز وصل لمرحلة إعلان حرب من جانب الإثيوبي. ثانيا، زي ما قلنا الأزمة نفسها، يعني طالما قلنا نحن إنه العلاقة دي أو السلام دي، صمدو دي هو يهدف السلام مع التجراي، مع شعب تجراي فقط، بعيد عن الحكومة المركزية، في ظل أيضا إنه التجراي أو الفصيل أو التجراي نفسهم في حالة انقسام، والحكومة الإقليمية نفسها هي تتبع إداريا وماليا وغيره للمركز. إذن الآن أيضا يعني ما في فرصة بتاعت حل المشكلة الجذرية اللي هي بين إريتريا وبين التجراي، وهي مشكلة الحدود. حيتعذر موضوع تنفيذ قرارات الجزائر في ترسيم الحدود، والسلطة الإقليمية دستوريا لا تملك حق تنفيذ هذا القرار. إذن يعني ما في مردود يعود على إريتريا أيضا في إنها تسترجع أراضيها وسيادتها، وأيضا معناه إنه المشروع ده ما حيحقق السلام الدائم ما بين تجراي وما بين إريتريا، لأنه جذور الأزمة المشكلة كما هي واضحة أو معلنة غير اللي نحن ما بنعرفه، هي كانت قائمة على مسألة الحدود يعني. طيب، ثاني وهي من التحديات، قلنا إنه يعني المعطيات، معطيات الواقع ما بين واقع الأطراف دي، واقع الأطراف دي هو يعني السلام ده، اسمع له أمين؟ هو ቁሩብ ይቆራረጽ ኣሎ። እስኪ ናይ ኔት هو ሶሪ ተቋሪጻ ነይራ። لا لا هو فواقع أو الدوافع ما بين الاثنين، الارتباط ده هو دوافعه واضحة، يعني هي في مواجهة مهدد أو مواجهة عدو مشترك يعني. فإذا أعتقد إنه الارتباط ده أو السلام ده هو سلام تكتيكي أو الارتباط، أو حتى إذا أخذ شكله الرسمي إنه بقى تحالف سياسي، حيكون تحالف تكتيكي يعني. ففي السياسة بتاعت المنطقة وخاصة براغماتية أبي أحمد، حتى براغماتية الويانة، إذا تم تلبية مطالبهم وتحقيق بعض شروطهم في تطبيق اتفاقية بريتوريا، ممكن أن يتغير الواقع، يتغير الواقع تماما. إذن طالما أنت ماشي مع إقليم له أزماته وله إشكالاته وهو تحت سيادة بتاع دولة أخرى، تختلف قضاياه عن قضاياك وطريقة حل إشكالياته ومطالبه مع المركز هي تختلف عن قضاياك وارتباطك معه تختلف، لأنه الأزمة الآن، أزمة إريتريا الآن مع أبي أحمد، هي رغبة أبي أحمد في الوصول إلى البحر الأحمر. ده الهدف الرئيسي أو سبب العداء الرئيسي. فأنت بتخلق أو تضيف أزمة للأزمة دي يعني. فأبي أحمد كسيناريو أنا بتخيله ممكن يستجيب لبعض المطالب، لأنه رجل براغماتي، رجل براغماتي. وأيضا ما حننسى إنه في أطراف أخرى حتتدخل، أطراف أخرى، أطراف صاحبة مصلحة، وحيكون في أطراف لها السطوة أو وسائل الضغط على الأطراف دي. في أي حال من الأحوال، ممكن يتغير موقف الويانة تجراي من موقف ارتباط وحلف إلى عدو كما أسلفنا يعني. ثاني الملاحظ إنه المشكلة إنه الصندوق ده أو الارتباط ده يعني هو ما حيحل الأزمة مع إثيوبيا. الأزمة مع إثيوبيا هتكون مستمرة. وأعتقد إنه واحدة من الإشكالات الكبيرة إنه نحن يعني علاقتنا مع إثيوبيا ككل دائما مرتبطة، ما ممكن نختزلها في ارتباطنا أو علاقاتنا مع التجراي. الواقع ده يختلف من 2018 أو قبله، اختلف. فأعتقد إنه من المعيب ومن الخطأ إنه يعني نقيس علاقاتنا مع إثيوبيا دائما بعلاقاتنا بالتجراي فقط يعني. طيب፣ እንታይ ዝብል ዘለኹ ብዚ ሕጂ እቲ ዕድላትን እቲ ብድሆታትን ብዝምልከት ማለት እዩ። እቲ ጉዳይ ብሓፈሻ ክንሪኦ እንከለና እዚ ፅምዶ እዚ ኣብ መንጎ መንን መንን እዩ ዝኸይድ ዘሎ? ኣብ መንጎ ሃገር ማለት እዩ፣ መንግስቲ ኣብ ሙሉእ ልኡላውነት ዘሎን ኣብ መንጎ ክልል፣ ብሓፈሻ ክልል ኣብ ትሕቲ ሓደ ግዝኣት ወይ ከዓ ናይ ካልእ ሃገር ልኡላውነት ዘሎ ክልል እዩ ዝኸይድ ዘሎ ማለት እዩ። እዚ ቀዳማይ ማለት እዩ። እዚ ኣብ መንጎ ሓደ ሃገርን ኣብ መንጎ ሓደ ክልል በይኑ ክግበር ዝኽእል ስምምዓትን ድዩ ዋላ ናይ ሰላም መስርሕ ድዩ ገለ እንታይ ዓይነት ውፅኢት ብኸመይ ኣገባብ ክኽየድ ዝኽእል፣ እዚ ነብሱ ዝኸኣለ ሕቶ ኮይኑ ስምዓኒ ማለት እዩ። ምስኡ ወሲኽካ ክትሪኦ ትኽእል ከዓ እቲ ኩነታት ናይቲ ክልል ንባዕሉ ትግራይ ከም ክልል፣ ከምቲ ኣንተወይ ክገልፆ ዝፀናሕኩ፣ ኣብ ከቢድ ፀገማት እዩ ዘሎ፣ ኣብ ምትፍናን እዩ ዘሎ። እቲ መሪሕ ሓይሊ ወይ ገዛኢ ሓይሊ ትግራይ ዝነበረ ኣብዚ እዋን እዚ ተጋማሚዑ እዩ ዘሎ። ተጋማሚዑ እቲ ሓይሊ ኣብ መንጎ ክልተ እዩ ከይዱ ዘሎ ብዝወሓደ። ሓደ፣ ከምዚ ዝበልናዮ ምስ ፌደራላዊ መንግስቲ እዩ፣ ረብሕኡ፣ መጻኢ ጉዳዩ፣ ገለመለን ብምሉኡ ምስ ማእከላይ መንግስቲ ክኸውን እንከሎ፣ እቲ ሓደ ከዓ፣ ከምቲ ዝበልናዮ ዋላ ሕጋውነት እውን ተመንዝዖ እዩ ማለት እዩ። ፖለቲካ ንክሰርሕ ኣብ ኢትዮጵያ ወይ ናብ ክልል ማለት እዩ። ሕጂ ኣብ ከምዚ ዝኣመሰለ ከቢድ ፍልልያት ዘሎ፣ ኣብቲ ፖለቲካዊ መሪሕነቱ እቲ ክልል ተወሳኺ ምስቲ ብዓቢኡ ዝበልናዮ ክልል ኣብ ሓደ ትሕቲ ሓደ ልኡላውነት ዘሎ ምዃኑ፣ እንታይ ዓይነት መስርሕ ናይ ሰላም ወይ ናይ ዕርቂ ኢኻ ክትካየድ ምስዚ? ኣብ መንጎ ሃገርን ኣብ መንጎ ሓደ ክልል ኣብ ካልእ ግዝኣት ዘሎን እንታይ ዓይነት ክኸውን እዩ? ብኸመይ ኢኻ ክትከዶ ዝብል ከቢድ እዩ። ውፅኢት ክህልዎ ክእል እዩ ኢልካ እውን ብዙሕ ተስፋ ዝህበካ ጉዳይ ኣይኮነን ማለት እዩ። ከምኡ እውን ዋላ እቲ ናይ ህዝቢ ተቐባልነት እዚ ፅምዶ ዝብል፣ ንገለ ንከታተሎ ኣብዚ ናይ ሶሻል ሚድያ ዘሎ ዓቢ ፍልልይ ፈጢሩ ዘሎ ኣብቶም ተጋሩ ንባዕሉ ፈጺሙ ኣይከውንን እዩ ዝብል ከቢድ መጎተ ኣሎ። በቲ ሓደ ሸነኽ ከዓ ንሕጂ ኢልካ ክኽየድ ዘለዎ እዩ ዝብል ኣሎ ማለት እዩ። እዚ ሕጂ እንታይ እዩ ዘርእየና? ናይ ህዝቢ ብምሉኡ ኣብ ሓደ የለን። ኣብዚ ናይ ጽምዶ ብፍላይ እቲ ሓይሊ ናይ ፖለቲካዊ ስልጣን ተጋማሚዑ እዩ ዘሎ። እዚ ምስ ምንታይ እዩ ዘብለና ሕጂ? ምስቲ ክኸይድ ዝነበሮ ዓይነት፣ ምስቲ እቶም ወድዓውያን ረቋሒታት ናይ ሰላም መንገዲ ንብሎም ዝጸናሕና ማለት እዩ። ምስኡ ተኸቲሉ እውን ክመጽእ ኣይከኣለን። እቲ በሰላ ወይ ነቲ ዘሎ ጸገማት እውን ክበስል። ንምንታይ ኣብ መጎተ ዝኸይድ ዘሎ ሕጂ እቲ ስርዓት ሲ ገበናት ከም ዝተገበረ ወይ ጌጋ ከም ዝነበረ እቲ ጌጋ ኣሚኑሉ ድዩ? ገበናት ከም ዝተገበረ ኸ ኣሚኑሉ ድዩ? ኣብኡ እንከሎ ብድምድሙ ዓቢጥካ ናብ ሰላም ጥራይ ዲኻ ትጎይ? እንታይ ዓይነት ሰላም እዩ ክምጽእ እዚ ኸ? እንታይ እቶም ቀንዲ ረቋሒታት ዝተማልኡ ሰላም ኣይኮነን። ብኣንጻሩ ሰሚዕናዮ ኢና፣ እቲ ኣንተወይ ኣብዚ ቃል ናይ ኢሳያስ ኣፈወርቂ ዝበልናዮ ዘጣዕስ ኣይኮነን ኢልዎ እቲ ዝተኻየደ፣ እቲ ሪፎርም ኢሉ ዝኣተወ። ከምኡ እውን ተኾሊፍና ኢና እዩ ዝብል። እንታይ እዩ ተኾሊፉ? ሕጂ እዚ ብሓፈሽኡ ክንሪኦ ከለና እቲ ዝኣተዎ ኲናት ሙሉእ ብሙሉእ ኣይተዓወትናሉን ዝብል ገምጋም እዩ ክሕዝ ዝኽእል ብወገነይ ማለት እዩ። ምስዚ ክንብሎ ንኽእል፣ እዚ ሰላም እዚ ሕጂ ምስ ሓደ ክፋል ናይ ሓደ፣ ምስ ሓደ ህዝቢ ክፋል ናይ ሓደ ሃገር ክኸውን እንከሎ፣ ነቲ ካልእ ህዝብታትን ነቲ ማእከላይ መንግስቲ እንታይ ዓይነት ስምዒት ክህቦም ይኽእል? ኮምፈርት ክስምዖም፣ ሕማቕ ስምዒት ክፈጥር ዝኽእል ዝብል እምነት ኣለኒ። እዚ ኣብ መንጎ ክልቲኡ ዝኸይድ ዘሎ ከም ሓደ ኣካል ናይ ሓደ ግዝኣትን ኣብ መንጎ ነቲ ካልእ ህዝብታት ናይ ኢትዮጵያ ነቲ ፌደራላዊ መንግስቲ እውን ስምዒት ከየሕደረሉ ኣይተርፍን እዩ ዝብል ገምጋም ኣለኒ ማለት እዩ። ብዓክሲ እዚ ጉዳይ እዚ በቲ መልክዕ ብሕጋውነት ይኹን ገለ ይኹን ክንሪኦ ከለና ምኽንያት እውን ክፈጥረሉ ክእል እዩ ነቲ ኣብይ ኣሕመድ። ምንታይ ወላ ትማሊ ንሰምዖ ነርና፣ እዚ ብርሃነ ጎላ፣ ብርሃነ ጆላ እዚ ናይ ምክልኻል ሚኒስተር ናይ ኢትዮጵያ ዝነበረ ብቀጥታዊ ዝኾነ ታህዲድ እዩ ዝሰድድ ነይሩ ማለት እዩ። ሕጂ እንታይ ኢና ክንርኢ ዘለና ኣብዚ? እዚ ጽምዶ እዚ፣ እዚ ዝኸይድ ዘሎ ናይ መስርሕ ነቲ ኣሉታዊ ስምዒታት መዝሚዙ ኣብ ጥርዙ ክብጽሖ ይኽእል ጥራይ ዘይኮነ፣ ምስ ወጻኢ ሓይሊ እውን ጸላኢ ሓይሊ ትጸምዱ ኣለኹም ተባሂሉ እውን ምኽንያት ክህቦ ይኽእል እዩ ኣብ ኣሕመድ ማለት እዩ። ዋላ ናብ ኤርትራ ዘምርሐ ኲናት እንተደይ ኣወጀ፣ ግን ከምቲ ቅድሚ ሕጂ ኣብ ትግራይ ዝኣወጆ ኲናት፣ ከምኡ ዓይነት ኲናት ክካየድ ይኽእል እዩ። እዚ ኲናት እዚ ኣብዚ እዋን እዚ ኣብ ርእሲ እዚ ሓይሊ እዚ እንተ ተኻይዱ ብክልል ትግራይ፣ ከምቲ ናይ ቅድም ኣይኮኑን ዘለዉ፣ ብሓደ ኣብ ጥሙር ኣብ ሓድነት የለውን ማለት እዩ። እዚ ሓይሊ እዚ እንታይ ክኸውን፣ ከመይ ገይሩ እዩ ክገጥሞ ዝብል ማለት እዩ። እንታይ እዚ ሓይሊ እዚ ኣካል ናይቲ ሃገሩ ካብ ኮነ፣ ኣብ ትሕቲ ግዝኣቱን ልኡላውነቱን ካብ ኮነ ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ። እዚ ኣንእሳ ብክስታይ እንተርኢናዮ፣ ናብ ኤርትራ እንተደይለሓመ ኢልና ኣብ ኢትዮጵያ ጥራይ እንተርኢናዮ ማለት እዩ። ግን ተኽእሎ ኣሎ። እዚ ኲናት እዚ እንተተበጊሱ፣ እንተተባሪዑ ኣብ ኩሉ ክልሕም ዝኽእል እዩ ማለት እዩ። ብኻልኣይ ደረጃ ክንርእዮ፣ እዚ ምስ ክልል ዝካየድ ዘሎ ካብ በልናዮ፣ ነቲ ሱር ነቀል መፍትሒ ክግበረሉ ዝኽእል ጸገም ኣብ መንጎ ትግራይን ኣብ መንጎ ኤርትራን ናይ ዶብ ጸገም ዝነበረ መፍትሒ እውን ክረኽበሉ ይክእልን እዩ ማለት እዩ። ንምንታይ? ምስዚ ሕጂ ዝጸምድ ዘሎ ሸነኽ ወላ ከም ክልል እውን ብምሉኡ ነይሩ እንተትኸውን፣ ስልጣን ይብሉን ነቲ ናይ ኣልጀርስ ውዕል ኣብ ተግባር ንክውዕሎ። እቲ ፌደራላዊ መንግስቲ እዩ ብዓቢኡ ነዚ ውዕል እዚ ክትግብሮን ክገብሮን ዘሎ ማለት እዩ። ሕጂ እታ ብዝወሓዳ ክትብፃሕ ትኽእል ውዕል እውን በዚ መልክዕ እዚ ምስ ሓደ ክልል ዝኽየድ ዘሎ እውን ክትብፃሕ ኣይትኽእልን እያ ማለት እዩ። ማለት ኣብ መጠረሽታ ኣብ እዘን እንታይ እዩ ብሓፈሽኡ እቲ ኩነታት ናቶም ኣብዚ ዝደረኾም ጉዳያት ክንርኢ እንከለና ነናቱ ፀገማት ኣለዎ ማለት እዩ። ናይ ኤርትራ ፀገም ኣለዎም፣ ናይ ኢትዮጵያ ፀገም ኣለዎም። እታ ሓንቲ ትገብሮም ሓደ ፀላኢ ምህላዎም እያ። እዚ ስለ ዝኾነ መድረኻዊ ስምምዕ እዩ ዝገብሮ፣ ወይ መድረኻዊ ሰላም እዚ መፀዋዕታ እዚ እምበር ንዘላቒ ሰላም ዝፅውዕ ኣይኮን፣ ፍትሓዊ ሰላም እውን ክኸውን ኣይክእልን እዩ ዝብል ግምት እዩ ዘለኒ ማለት እዩ። እዚ ፅምዶ እዚ ሎሚ በዚ መልክዕ እዚ ዝኸዶ ዘሎ ዝኾነ ይኹን መልክዕ ናይ ዕብየት ዋላ እንተሓዘ ፅባሕ ተኽእሎ ኣሎ ኣብ ፅልኢ ክቕየር። ንምንታይ? ፕራግማቲክ እዮም። ዋላ ብሸነኽ ወያነ ዘለዉ፣ ዋላ ኣብይ ኣሕመድ የለዉ፣ ዋላ ገለ እቲ ኣብ መንጎኦም ዘሎ ኣብ ክልል ሓደ ሃገር ዘለዎም ፍልልያት ቀጥታ ኣብ መንጎኦም እንተደይኮነ ወይ ብፀቕጢ ናይ ሳልሳይ ኣካል እውን ክሰማምዑ ክበፅሑ ክእሉ እዮም። እታ ሽግሮም እታ ስምምዕ ናይ ፕሪቶርያ ብክስታይ ዘይተሰማምዑላ ስለ ዝኾነት እያ። እታ ናይ ፕሪቶርያ ኣብ ተግባር ኣይወዓለትን። ናይ ግዝኣት ናይ ትግራይ መሬት ኣብ ገና ኣብ ኢድ ኣምሓራ ኣሎ፣ ገለ ገለ ዝብል ይባይስዎም ዘሎ። ሕጂ ከምቲ ዝተኻየደ ቅድሚ ሕጂ ገለ ክሰማምዖም ዝኽእል ነገራት እንተተፈጢሩ፣ ሓድሽ ረቋሒታት እንተመፂኡ፣ እዚ ናይ ሕጂ ዘሎ ፅምዶ ፅባሕ ናይ ፅልኢ ፅምዶ ምስ ካልኦት ሓይልታት ፀረ ኤርትራ እውን ክኸውን ይኽእል እዩ ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ። ብባህርያቱ ከምኡ እንዳኾነ ይመፅእ ማለት እዩ። ብዓብዩ ከዓ ክንሪኦ እንከለና እንታይ እዩ እቲ ቀንዲ ፀገም ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዘሎ ኣይፈትሖን እዩ። ብጀካ እቲ ናይ ዶብ ገለ እንተጌርና ግን ብዓብዩ እቲ ሕቶ ኣብ መንጎ ኤርትራን ኣብ መንጎ ኢትዮጵያን ዘሎ ሕጂ ከዓ ናብ ኲናት ክብፅሕ ዝኽእል ጉዳይ ናይ ባሕሪ ጉዳይ እዩ። ባሕሪ ኣገልግሎት ምርካብ ወይ ከዓ ኣብ ባሕሪ ምብፃሕ ናይ ኢትዮጵያ ዘሎ ድልየት ዘለዓዕሎ ዘሎ እዩ ማለት እዩ። እዚ ነዚ ጉዳይ እዚ በዚ መልክዕ እዚ ሕጂ ዝኸይድ ዘሎ ነዚ ዓብዪ ሕቶ ክምልሶ ኣይክእልን ጥራይ ዘይኮነ ፀገማት ክፈጥረሉ ዝኽእል ጉዳያት እዩ ዝብለ ማለት እዩ። ኣብ መጠረሽታ እዚ ናይ ፅምዶ ጉዳይ ብምንታይ ክንሕዞ ዝብል መስለኒ። ንምንታይ ናይ ሰላም ሕቶ ስለ ዝኾነ ሰላም ከዓ ዝፀልእ ሰብ የለን ፈፂሙ። ሰላም ናይ ኩሉ ህዝብታት ድልየት እዩ። ሰላም ከዓ ብዕግበትን ብመትከልን ክኽየድ ዝግብኦ እዩ። ብወገንና ከም ኤርትራውያን፣ ከም ደለይቲ ፍትሒ፣ ከም ተቃወምቲ እውን ኣብዚ ሰላም ዘለና እምነት ተሪር እምነት እዩ ዘሎ ማለት እዩ። ግን እዚ ሰላም እዚ ክኸውን እንተኾይኑ በቲ ወድዓዊ ኣገባቡን በቲ ክብፅሖ ዝኽእልን ነቶም መሰረታውያን ዝኾኑ ጠንቅታት ፈቲሑ ፍትሓውን ዘላቕን ሰላም ምስ ዝምፅእ እዩ ማለት እዩ። ሕጂ እዚ መስርሕ እዚ በዚ ኣንፃር ኢና ክንሪኦ ዘለና። ናብ ዘላቕን ፍትሓውን ሰላም ክምፅእ እንተደይክኢሉ እንታይ ኢና ክንገብሮ ዝብል ማለት እዩ። በዚ ክንሪኦ ኣለና። እንታይ እዩ እቲ ብካልእ ነቲ ሓፈሻዊ ንቕሓትና ክምዝምዞ ዝፀንሐ ነገራት ማለት እዩ። ንምንታይ ሓደ ካብዚ ፀገማት ናትና እዚ ከምዚ ዓይነት ጉዳያት ክመፁ እንከለዉ ነቲ ካምባስ ናትና ፀገም እዩ ዝእትወሉ። እቲ ናይ ተቃውሞ ናትና ብዙሕ ጉዳያት እዮም ዝለዓሉ ምዚ። ዕቱብ ዝኾነ ገምጋም ክድልዮ እዩ እዚ ጉዳይ እዚ ዝብል እምነት እዩ ዘለኒ። ካልእ እቲ ብሓፈሻዊ ዕግበትን እምነትን ኣሕዲርናሉ ዝመፃእና እምነታት ይኹን ክስታይ ይኹን እውን ክንሪኦ ኣለና። እንታይ እዩ ሓደ እዚ ስርዓት እዚ እምነት ኣለዎ ድዩ ናብ ሰላም ዝብል ሕቶ እዩ። እምነት እንተለዎ መን እዩ ቀዳምነት ሰላም ክረክብ ዝግብኦ? ቀዳምነት ሰላም ክረክብ ዝግብኦ ህዝቢ ኤርትራ እዩ። ምስ ህዝቡ ክፀምድ እዩ ዝግብኦ። እዚ ንቕሓት ዘይድልዮ ነገር እዩ። ምስ ህዝቡ ዘይገበሮ፣ ንህዝቡ ዝሓረሞ ንጎረቤት ሃገር ክህቦ ይኽእል እዩ። እዚ ቀዳማይ ክምዘን ዘለዎ እዩ ማለት እዩ። ሕጂ እዚ ስርዓት እዚ ብባህርያቱን ብጠባያቱን ናይ ሰላም እምነት፣ ናይ ሰላምን ቅሳነትን ዕብየት ንክፈጥር ነዚ ህዝብታት ይኽእል እዩ። በዚ ዘለዎ መልክዕ እሱ ንባዕሉ ናይ ቅዋም የለ፣ ዲሞክራሲ የለ፣ መንግስታዊ ትካላት የለ። እንታይ ዓይነት ሰላም እዩ ክፍጠር? እንታይ ዓይነት ስምምዓት እዩ ክካየድ? ኩሎም እዞም ሕጂ ክሃስዩናን ክጎድኡናን ዝፀንሑ ብውሽጢ ውሽጢ ዝኸዱ ዝነበሩ ስምምዓት፣ ምስጢሮም ዘይንፈልጦ ስምምዓት፣ ንግዚኡ ኣብ ተሰማምዕሉ ፅቡቕ ከይድ ምስ ዝበኣሱ ከዓ ኣብ መንጎኦም ዝነበረ ስምምዓት ምስ ዝፈርስ ኣብ ከቢድ ፀገማትን ኣብ ከቢድ ጉዳይን ኢና ንኣቱ ማለት እዩ። ናይ መጠረሽታ እዚ ስርዓት እዚ ኳሊፋይድ ድዩ ነዚ ሰላም ክመርሕ ዝብል ሕቶ እውን ክንቕርብ ኣለና ማለት እዩ። በዚ እቶም ወድዓውያን ንብሎም ቅድሚ ኩነት ናይ ሰላም መስርሕ እውን ክገብሮም ይኽእል ድዩ? ምስ ኢትዮጵያ ብዓቢኡ ይኹን ዋላ ምስ ክልል ትግራይ፣ ምስ ህዝቢ ይኹን ምስ ፖለቲካዊ መሪሕነት ናይ ትግራይ ንሰላም ክእትወና ይኽእል እዩ ዝብል እውን ከዓ ብቕዓት ኣለዎ ድዩ? ድልየት ኣለዎ ድዩ? ባህርያት ኣለዎ ድዩ? ከምኡ ዝኣመሰሉ ሕቶታት ኣቐሚጥና ክንርእዮም ዘለና ጉዳይ እዩ ምስለኒ ማለት እዩ። طيب، بشكل مختصر أنا يعني هذا لحظة أمينو. أيوة، خذ راحتك. إذا عندك مادة شغلها يا أبو أشرف. إذا عندك مادة شغلها. يمكن يرجع هو لأنه ختم بالتقرينيا، بس يخلص يحتاج يرتاح شوية لأنه صحيح. يمكن ساعة و45 دقيقة تحدث. صحيح، قريب ساعتين شغال. ወፂኡ ኣሎ መስለኒ። هو ሓንሳብ ኢሉ እኮ ኣፍቂዱ። يا أبو أستاذ أمينو. أيوة عزيز. آسف، آسف، النت قطع. لا ولا يهمك، خلاص أنت already ብትግርኛ ختمت وتختم دي. عربي أنا خشيت فيهم ديل ترجمتهم ولا لسه؟ لا، بدأت فيها الكلمات الأخيرة. أوكي، خلينا نشوف. طيب. هل يحق له إنه مثلا النظام هذا قبل ما يسوي السلام مع إثيوبيا مفروض يسوي السلام والأشياء اللي قلتها في الآخر في التقرير هذه بقى. تمام، تمام. شكرا لك أستاذ أمين. طيب، أنا يعني في الختام أعتقد إنه يعني عندنا سؤال جوهري، أو في بعض القضايا كده هي بتستفز وعينا السياسي، يعني وعينا السياسي وبعض قناعاتنا، مفروض ننظر لها من الناحية دي أيضا، يعني ما نغيبها في حكمنا على مثل هذه القضايا، لأنه الأطروحات دي والقضايا والمشاريع اللي بتجي من النظام، سواء دخوله في الحرب، خروجه من الحرب، والآن دعوته للسلام وغيرها، بتزعزع وضعنا نحن كمعارضة أو كمعسكر تغيير أو كإريتريين يعني، وبتؤدي إلى اختلافات وإشكالات كبيرة بيننا يعني، وخاصة إنه يعني الآن ما نتحدث عنه هو موضوع سلام. فبالعموم موقفنا من السلام هو موقف مبدئي، موقف مبدئي لا تشوبه شائبة يعني، سواء الشعب الإريتري ككل، سواء قوى التغيير ككل، هو من قناعة ثابتة يعني. السلام هو المطلب لشعوبنا وشعوب المنطقة عموما، لكن السلام بهذه الكيفية والطريقة دي، وأيضا الجهة المعنية يعني اللي هو النظام الإريتري يعني، هل هو كفؤ بأنه يحقق السلام؟ فالسؤال الجوهري الآن هو إذا هو قاعد يعمل صندوق أو ارتباط سلام مع الجار الإريتري، من الأولى؟ من الأولى بهذا السلام؟ الأولى هو إنه يكون في مشروع سلام ومصالحة مع شعبه، مشروع سلام وارتباط وثيق مع الشعب الإريتري. فزي ما بيقولوا فاقد الشيء لا يعطيه. قناعاتنا يعني غير مؤهل، غير مؤهل وغير كفء بأنه يتحدث عن السلام، ولا يمكن أن يحقق السلام للشعب الإريتري ولا شعوب المنطقة. فدي واحدة من الأشياء مفترض تكون واضحة. أيضا يعني الواقع في إريتريا هو واقع دولة لا دستور، لا مؤسسات، ولا غيره. الشعب الإريتري مغيب بالكامل. فأي اتفاق، أي سلام يمكن أن يكون مضمون ويكون مستمر مع هذا النظام. ده اللي أعتقد إنه بعض النقاط اللي المفروض أن إحنا ننظر للقضية دي أو حكمنا على القضية دي، أيضا ما نغيبها في تقييمنا أو التعاطي مع القضية جملة. السلام حتى كقيمة وغاية، وإذا كانت مبدئية، مفروض الإجراء يكون سليم، الأهداف تكون سليمة. القوة اللي هي يجب أن تكون السلام ما بين قوة متناظرة أو متساوية، يعني بين دولتين. يجب أن يكون السلام للشعب الإريتري أولا، ثم لباقي الدول أو شعوب باقي الدول. وأجدد شكري وأعتذر للإطالة. وشكرا جزيلا لحسن استماعكم وصبركم علي. إن شاء الله احنا حنناقش مع بعض بعد ما تدينا 5 دقائق راحة بس يعني. إن شاء الله. شكرا جزيلا أستاذ أبو طه. ናይ ብሓቂ ጽቡቅ ጌርካ ነቲ ጽምዶ ዝበሃል ዘሎ ብኩሉ ሸነኻቱ ንባዕሉ እታ ጽምዶ ትብል ናታ ትርጉም ይኹን፣ ከምኡውን እዛ ጽምዶ እዚኣ ንመጀመርያ ግዜ ዘይኮነ ብተደጋጋሚ ቅድሚ ሕጂ ክትግበር ዝጸንሐት ምዃና፣ እቲ ጽምዶ እዚ ኣብ መንጎ መንን መንን እዩ ዝኸይድ ዘሎ፣ ኩሉ ብጣዕሚ ብሰፊሕን ዓሚቕን ብጽቡቅ ጌርካ ተንቲንካ ገሊጽካዮ። ልክዕ ን2 ሰዓት ዳርጋ ቀሪቡ ሕጂ ብደይ ዕርፍቲ ነዊሕ ክትዛረብ ስለ ዝጸናሕካ ናይ 5 ደቂቕ ዕርፍቲ ክንወስድ ኢና። ምስኡ ምስዚ ንዛረበሉ ዘለና ዝኸይድ ዘሎ ኣብ ከባቢ ዛላምበሳ እቲ ህዝቢ ናይ ሰላም ርክብ ገይሩ ሓቢሩ ብሓደ ነቲ ናይ መበል 34 ዓመት ናይ ነጻነት በዓልሲ ብሓደ ኣብዒልዎ ዝብል ኣብ ዩቲዩብን ገለን ተዘርግሐ ኣሎ። ክሳብ ክንደይ እቲ ህዝቢ ነቲ ሰላም ሃሪፉ ይጽበዮ ምህላው ምናልባት ኣብቲ ህዝቢ ክንሪኦ ንኽእል ኢና። ግን ብልክዕ እዚ ጽምዶ እዚ ዝግበር ዘሎ ንሰላም ኣብ መንጎ እዚ ክልተ ሕብረተሰብ፣ ንሰላም ኣብ መንጎ ኤርትራን ትግራይን ኢልካ ዝተበገሰ ድዩ ወይስ ከምዚ ኡስታዝ ኣቡ ጣሃ ክትንትኖ ዝጸንሐ ካልእ ዕላማታት ዝሓዘ ውዒሉ ሓዲሩ ከዓኒ ዕድሚኡ ሓፂር ኮይኑ ከዓ ኣብ ዝገደደ ካልእ ውግእን ፅልእን እውን ክምለስ ዝኽእል ምኳኑ ዝሓበሮ። ግን እስኪ ንእሽተይ ቪድዮ ከርእየኩም እየ ኣነ። እቲ ናይ ዛላምበሳ ከመይ ነይሩ፣ እቲ ርክብ ናይ ክልቲኡ ኣብቲ ከባቢ ዝርከብ ህዝቢ። Just a minute. تفضل أبو طه، خذ راحتك شوية. እዚ እቲ ካብቲ ኣብ ዩትዩብ ይኹን ኣብ ኩሉ ዝዝርጋሕ ዘሎ ኣብቲ ናይ ዛላምበሳ ከባቢ ንናይ መበል 34 ዓመት በዓል ንምብዓል ካብ ትግራይ ዝተፀንበርዎ ብዙሕ እውን ኣሎ። ኣብቲ ቪድዮ ክሳብ ቃል ዝህቡ ብዙሓት ኣለዉ። ታሕጓሶም ዝገልፁ ብዛዕባ እዚ ሰላም፣ ብዛዕባ እዚ ተረኺቡ ዘሎ ፅቡቕ ምርድዳእን ሰላምን ዝብል። ግን ከምቲ ኡስታዝ ዓብዱራሕማን ኣቡ ጣሃ ክገልፆ ዝፀንሐሲ ብሓቂ ድዩ ንሰላም እዚ ርኽክባት ዝግበር ዘሎ ኣብ ዝብል ኣብቲ ተንቲኑ ዝገለፀልና ኣብኡ ሕቶታት እንተ ደኣ ኣለኩም ሕቶ ዘለዎ ዕድል ክህብ እየ። ነዊሕ ግዜ ወሲድና ስለ ዘለና ኣብቲ ሕቶታት ከዓኒ ምናልባት መእተዊ ክትገብሩ እንተደሊኹም ነቲ ትሓትዎ ሕቶ ናይ 1 ደቂቕ ዕድል ይህልወኩም። ክትሓትወን ትኽእሉ ሕቶ ከዓኒ ክልተ ይኾና፣ ካብ ክልተ ንላዕሊ ክኸውን የብሉን። ብዝተኻእለ መታን ፅቡቕ ዕድል እውን ንኩላህና ክንረክብ። أستاذ أبو طه، إذا رجعت أعطيني إشارة. موجود. أهلا وسهلا. ኣሚኑ ሓወይ፣ እቲ ኣብ መጀመርያ ደርፊ እታ ሰበይቲ፣ እተን ኣንስቲ እንታይ ይብላ ነብራ ኣይተረድኣንን። እንታይ ተረዳእካ ድዩ? ኣነ እውን ኣይሓዝክዋን ፅቡቅ ገይረ እየ። ኣልሙሂም፣ ኣብ ሕቶታት ክንከይድና ኡስታዝ ሰላሕ ዓሊ ኣሕመድ ኢዱ ሓፍ ኣቢሉ ኣሎ። ኣቡ ኣሕመድ። أوكي. تفضل. أوكي، شكرا. شكري وتقديري لإدارة حوار لوعي مشترك، وبالأخص لإدارة ندوة اليوم. على رأسهم طبعا الأخ أمين جابر والإخوة الزملاء اللي معاه. وأيضا أخص الأخ عبد الرحمن بشكري الحار وتقديري له على ما يتقدم به من موضوع. أنا حأبدأ من نقطة أخيرة يمكن بداها أو ختم بها الأخ عبد الرحمن طه، عبارة كانت فعلا هي العبارة الأصح، اللي هي استفزاز الوعي. فكمدخل بعدين ممكن أسأله يعني. يعني هنا في كثير من حاجات بتستفز الوعي الإريتري. أولا ورد أثناء الحديث تساؤل: هل هناك عداء بين الشعب الإريتري وشعب تجراي؟ للأسف هذا السؤال مخل، وأنا بشفافية ووضوح بدون دبلوماسية هقول إنه الإريتريين لو رددوا الأسئلة اللي، يعني، هكذا أسئلة حتكون مستفزة لنا. أول حاجة، بكل صراحة، نحن يجب أن نقرر كشعب إريتري هوية إريترية وطنية ذات سيادة ودولة. ويجب أن لا نقارن دولة بحالة في تساؤل زي دي. أنا بالنسبة لي، من هو في تجراي كمواطنين هم أثوبيين. أبو أحمد، إيه. إن شاء الله حيكون في مجال على أساس أيوة، ما أنا عشان حأسأل من المقدمة دي يعني. أنا مهم، لازم يعني، ليه؟ لأنه السؤال أساسا حيبدأ من هنا، أمين جابر، معليش يعني. كويس؟ لأنه هذا خلل، هو لما كل مرة يعني شوية ما نعمل موازنة. في شعب أثيوبي ينتمي له مواطنين في إقليم تجراي، وفي شعب إريتري. فبالتالي خليني طيب أدخل مباشرة، بعدين لما تجي الفرصة ممكن أفصح أكثر يعني. إيه نعم، هذا قصدي. أيوة. صح. طيب، الأخ عبد الرحمن أخوي، لما نعنون لمسألة بتاعت موضوع هكذا، يعني، ألا تعتبر إنه نحن قاعدين نشرعن ذاته كإريتريين عندنا قضايا أساسية؟ ما بتشوف إحنا قاعدين نشرعن حاجتين؟ الشرعنة الأولى قاعدين نشرعن ذاته المخادعة والانتهازية المتكررة من النظام في غيابنا كشعب إريتري. لما نتناول موضوع زي ده، ما تشوف إنه ذاته قاعدين نشرعن مشاريع ذاتية للنظام؟ الشيء الثاني، حتى لما نناقش في المسألة بتاع تجراي، ما قاعد تشوف إنه قاعدين نشرعن أيضا لتجراي دي وكأنها دولة، بدل ما نتعامل معاهم كشعب ضمن الشعب الأثيوبي، وهم ذاته يشوفوا قضاياهم كشعب أثيوبي؟ وذاته لماذا ديما تجراي يعني؟ لماذا تجراي يعني؟ شكرا. شكرا أستاذ أبو أحمد. ብሓፂሩ እቲ ሕቶ ዝሓቶ ዘሎ ኣቡ ኣሕመድ እንታይ ድብል ዘሎ፣ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ኣዕሚቕና ምዝራብሲ ንባዕሉ እዚሲ ሕጋውነት ዓይነት ንህቦ ዶ የለናን? شرعا أنا فهمتها كده. Yes, yes. ሕጋውነት ዓይነት ንህቦ ዶ የለናን? ንባዕሉሲ ብዛዕባ ናይ ትግራይ ወይ ትግራይ ኢልና ኣብ ንዛረበሉ እሞ ከዓ ትግራይ ሓንቲ ክልል እንከላ ንባዕሉ እዚ እውን ንትግራይሲ ከም ሕጋውነት ነልብሳ ዘለና እውን የምስል። ከምኡ ዶ ኣይትሪኦን እያ እታ ሕቶ ዘላ? وممكن عبد الرحمن برضو يوضحها بالتقريني أثناء ما يعني، أوكي، شكرا. تفضل أبو طه. طيب، شكرا أستاذي صلاح الأحمد. طبعا أنا قصدت باستفزاز الوعي باعتبار إنه في حاجات مسلمات وفي وعي انبنى أو تراكم لدينا خلال فترة طويلة من النضال إلى الآن في مقاطعتنا للنظام، يعني. وفي قناعات أيضا تم الوصول إليها، ناتجة برضو من خلال تجاربنا المريرة مع النظام من عهد الثورة إلى الدولة. فالبناء في تقييمنا على مثل هذه القضايا على وعينا وقناعاتنا مهم، أو الحكم على الأطروحات دي. تاني، أنا يعني وقت أسأل سؤال، هل هو هناك عداء بين الشعبين؟ أنا برد على الطرح الموجود. الطرح الموجود هو إنه الهدف منه تحقيق السلام بين الشعب الإريتري أو جزء من الشعب الإريتري والتجراي. هو ده الماشي، يعني. ده الطرح بتاع أصحاب المشروع. فيبقى لازم يكون في سؤال جوهري عشان نوضح، لأنه هل في يعني أزمة نشبت ما بين الشعبين، أو احتكاكات كانت ما بين الشعبين نتيجة أي ظرف أودت إلى احتراب ما بين الشعبين؟ فهنا يبقى السؤال موضوعي عشان نقدر نجيب على، يعني هل المبادرة أو المشروع ده هو من ناحية موضوعية هل يعني الشعبين؟ فكان لابد السؤال ده باعتبار إنه يعني في مشروع مطروح الآن، في مشروع مطروح. المشروع المطروح ده نحن الآن وقت نتناوله، أنت الآن عندك مشكلة مع تناولنا للموضوع أصلا، يعني وكأنه اللقاء ده مفروض ما يتم، أو العنوان ده مفروض ما يكون موجود، مش كده؟ لكن خلينا نتعامل بواقعية، ده الواقع الموجود وله تأثيراته وله انعكاساته. وأنا خفت في الأخير وحذرت إنه المشاريع دي قاعد تضعف المعارضة وقاعد تخلق انقسامات، قاعد تخلق انقسامات. عشان كده أنا قلت يعني حاجات تستفز وعينا، لأنه عندنا مسلمات وعندنا مبادئ وكده المفروض نبني عليها في حكمنا على مثل هذه القضايا، يعني ما حتزحزحنا. ده فهمي أنا، يعني إذا تمسكنا بجوهر الوعي بتاعنا وخطيناه قدامنا وقسنا عليه المشاريع اللي هي مطروحة، بنقدر نتصدى لها. فالموضوع ما فيه شرعنة. فالنظام، يعني، أنا أحسب الخلاصة، أنت ما عارف الخلاصة فهمتها كيف، لكن الخلاصة إنه أنا قلت حتى المسمى مفروض يسموه بحقيقته. يعني، ما مشروع سلام، هو تحالف أو تخندق، يعني، للتصدي لعدو مشترك، مفروض يسموه كده. أنا قلت الكلام ده لو سمعته، هو قلته بالتقرينية بشكل أوضح، يعني، المفروض يسموه باسمه. فده بيدي إنه في مخادعة، في مخادعة أولاً، يعني، من مفروض يكون بشكل رسمي ما بين المتخاصمين اللي هم في السلطة السياسية ما بين الجهتين، سواء كان إقليم ولا دولة، وما يكون موضوع شعب. مفروض يبقى، يعني، أنا قلت ካብ ወግዓዊ ብደይ ወግዓዊ ተመሪጹ፣ يعني، ما أعرف عربي ترجمتها ولا لا، لكن بدل ما يكون بشكل رسمي اختاروا إنه يمشي بطريقة غير رسمية حتى، يعني، وماشيين، وكأنه ما هم أصحاب المبادرة بتاعت المشروع ده، رغم إنه هم تحالفوا بعد بريتوريا ويلتقوا، وأثمر اللقاءات بينهم إنه حتى إسياس أفرج عن أسرى من التجراي. وكان في لقاءات تم الإعلان عنها من جانب واحد، هو جانب التجراي. الجانب الإريتري ما أعلن عنها، لكن نحن كمتابعين، لكن ما تم الإعلان عنه بيخلينا أمام صورة واضحة إنه ما يمشي ده هو كله خداع وكله تزييف في تزييف. فالخلاصة، أنا قاعد أقول إنه السلام ده هو المشروع ده من ناحية موضوعية يتنافى مع الموضوعية، يتنافى مع الإجراءات الطبيعية لتحقيق السلام. الأهداف المعلنة هي أهداف غير السلام. فكله بيدي للخلاصة اللي أنت برضو لخصتها، إنه ده مخادعة وتزييف. لكن كونه نطرحها هنا، ما أعتقد إنه بأي شكل من الأشكال قاعد نديها شرعنة، بالعكس، قاعد نتصدى للزيف ده، قاعد نبني وعي يواجه التزييف والمخادعة دي، وإلا السكوت عنه حيدي للآخرين فرصة إنه يشرعنوا الموضوع ده ويبنوه كمشروع سياسي ويمشوا وراه، يعني. فالسكوت ما أعتقد إنه هو الحل، أو تجاوزه أو تجاهله ما حيمنع إنه حيخلق واقع في المعارضة الإريترية وفي الإريتريين عموما. ثاني، التعامل مع التجراي. التعامل مع التجراي، أنا قلت، يعني، كررت وأظن نزلت كذا نقاط. هي تبدأ من إنه المشروع ده ما مفترض يكون بين دولة وإقليم. وعلى هذا الأساس بنيت إنه، يعني، كذا نقطة، لأنه قايم المشروع ده على علاقة ما بين إقليم ودولة. قلت حيستفز الشعوب الأخرى، قلت ما حيحقق السلام، قلت ما حيحقق استقرار أو حل جذور الأزمة ما بين الدولتين، موضوع الحدود. يعني، ما عندنا منه مصلحة. لكن غير كده، هو السؤال الجوهري كان هو: هل يمكن أن يفضي إلى سلام في العلاقة ما بين إقليم ودولة؟ زي ما قلت أنت، الإقليم ده داخل سيادة، وأنا أكدت إنه الإقليم ده داخل سيادة بتاع دولة أخرى، والتدخل ده وقلت ممكن ده يدي مبرر ويمنح المشروعية لأبي أحمد بأنه برضه يضرب الإقليم وممكن يضرب إريتريا، لأنه أنت قاعد تتدخل في سيادته، يعني. وذكرت كلام وزير الدفاع أمس. فأعتقد إنه أنا ما قاعد أتعامل مع إنه الشرعنة بتاعت إنه دولة وكده، لكن أنا كنت ممكن أتوقع منك أنت تقول لي الموضوع ده في النهاية واحدة من مخاطره وواحدة من إشكالياته أو المهددات بتاعته لنا كإريتريين ممكن يؤدي إلى انفصال التجراي. ساعتها حيكون في مهدد بالنسبة لي أنا بتقديري، لأنه الجزئية دي أنت ممكن تكون سمعتها من أول سعيد، أول سعيد ولا أول خير ده، أول سعيد في كلام في واحدة من الأجزاء بتاعه هو أشار بأنه نحن طالما أبي أحمد أو إثيوبيا اعترفت بسومالي لاند كدولة، لا نحن ما نعترف بتجراي كدولة، وذكر الجزئية دي في كلامه. فهنا يبقى في مهددات حقيقية، لكن نحن قاعدين نواجه الزيف ده ونواجه المخادعة دي بتبيين حقائقها والتصدي لها، باعتبار إنه هم عندهم مشكلة مع دولتهم، مفروض يبنوا يحلوا مشكلتهم مع الدولة بتاعهم. عشان كده أنا قلت في أي لحظة، في أي لحظة إذا استجاب أبي أحمد لمطالبهم، وضعهم حيختلف، وضع الوياني حيختلف تماما. يعني حيكون من صمدو مع النظام في إريتريا، حيكون صمدو مع أبي أحمد، وحيتبادلوا الأدوار بنفس الكيفية. وشكرا، وإن شاء الله نكون وصلت لك فهمي أنا في الحتة دي. ብሓፈሽኡ እንታይ እዩ እቲ ንቕሓትና ዝምዝምዙ ነገራት ኢልካ ተዛሪብካ ነይርካ ኢልኒ። እቲ ንቕሓትና ዝምዝምዙ ክትብል እንከለኻ ምስኡ ኸዓ ኣብ መንጎ እቲ ከም ምልክት ሕቶ ጌርካ ኣብ መንጎ ክልተ ህዝቢ፣ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ጽልኢ ኣሎ ድዩ? እዚስ ብኸምዚ መልክዕ እዚ ሕቶስ ክቐርብ ኣይነበሮን። እዚ ካብቲ ነቲ ንቕሓትና ንባዕሉ ዝምዝምዙ ነገራት እዮም እዩ ዝብል ዘሎ። ንሕና ንባዕልና እቲ ኤርትራዊ ሃገራዊ መንነት ዝበሃል ብጽቡቕ ጌርና ክንሃንጾን ክንልልዮን ወይ ከዓ ናቱ ዲፊኒሽን ክንገብረሉ ክንክእል ኣለና መጀመርያ እዩ ዝብል ዘሎ ማለት እዩ። እንታይ እዚ እንታይ እየ ዝብሎ ዘለኹ ሕጂ እቲ ጉዳይ ንሕና ስለ ዝተረኸበን ስለ ፖለቲካዊ ትልሚ ኮይኑ ዝዝረበሉ ዘሎን ብዙሓት ከዓ ዝኸድዎን ክስዕብዎን ስለ ዘለዉ ከም ኤርትራውያን ከዓ ምልከተና ስለ ዝኾነ ብፍላይ ከዓ ፖለቲካዊ መስርሕ ካብ ሃለና እዚ ነገር እዚ ብወድዓውነት ክንሪኦ ኣለና። ድሓራይ እቲ ንቕሓት ናትና ንምንታይ ክምዝመዝ ጸኒሑ? ንምንታይ ካብቲ ዝወነናዮ ንቕሓት ኣብ ናይ ነዊሕ ተመክሮ ናይ ቃልሲ ንዕኡ ኣብ ቅድሚት ጌርና ብናቱ ሜዛን ነዞም ዝመፁ ሓደሽቲ ነገራት ክንሪኦም ኣለና እየ ዝብል ነይረ ኣነ ማለት እዩ። እንታይ መሰረታዊ ሕቶ ቀሚጠ፣ እዚ ኳሊፋይድ እዚ ስርዓት እዚ ንሰላም ክምፅእ ድልየት ኣለዎ ድዩ? ናይ ሰላም ዝብል ሕልና ኣለዎ ድዩ? እዚ በቲ ዘለና ተመክሮ ምስ ስርዓትን እዚ ዘጥረናዮ ንቕሓትን እምነታትን ጌርና ክንሪኦ ኣለና እየ ዝብል ዘለኹ ማለት እዩ። ግን እቲ መሰረታዊ እዚ ሕቶ እዚ ክቐርብ እንከሎ እሶም እቶም ዝኸድዎ ወይ እቶም ወነንቲ ናይዚ ጽምዶ ዝብል ኣብ መንጎ ክልተ ህዝቢ ኢሎም እዮም ኣቕሪቦሞ ዘለዉ። ሕጂ ብወድዓዊ እዩ ነዚ ነገር ክትብድሆ እንተኾንካ ጽልኢ ኣሎ ድዩ ኣብ መንጎ ክልተ ህዝቢ ኢልካ ክትሓትት። ኣነ ብዝፈልጦ እዚ ክልቲኡ ህዝቢ ኣብ ዝኾነ እዋን ብዝኾነ ምኽንያት ተቓራሒኑ ኣብ ነንሕድሕዱ ተዳምዩ ኣብ ኲናት ኣትዩ ዝብል ዝፈልጦ ይብለይን ኣነ። የለን፣ ከምኡ ዝብል ይብለይን። እቲ ጠንቂ ዘሎ ግን ፖለቲካዊ ጸገማት ዝፈጠርዎ እቶም ኣብ ስልጣን ዝነበሩ ኣብ ምድማይ ኣብጺሕዎ ማለት እዩ። እሱ እየ ዝፈልጥ። ሕጂ ተገልቢጥካ ከም ኣብ መንጎ ህዝቢ ጸገም ከም ዝነበረ እቲ ህዝቢ ከዓ ባዕሉ ተበግሶ ወሲዱ እቲ ኣብ መንጎኡ ዘሎ ዕርቂ ወይ ሰላም ክንዲ ጽውዕ እቲ ዝተባኣሰ እቲ ብስልጣን ዝጸንሐ ወይ ከዓ እቲ ባወር ዘለዎ እሱ እዩ እቲ ጠንቂ ፈሊጡ መፍትሒ ገይሩሉ እዩ ዳሕራይ ናብ ሰላም ክኸይድ ዘለዎ የብል ነይረ ማለት እዩ። እዚ ግን ካብ ሓቅነት ዝወፀ ኢለ እየ። ንምንታይ ህዝቢ ተባኢሱ ተቓቲሉ ጽልኢ ይብሉን ማለት እዩ። እዚ ዓንተወይ ንሰምዖ ዝነበርና ደርፊ ንባዕሉ ሓደ ኣብነት እዩ። እቲ ዶብ ኣብ መስተኸፈተ በታ ንደመር ኢሉ ኢሳያስ ዝኸዳ ምስ ኣብይ ኣሕመድ እቲ ህዝቢ በዝን በዝን ማዕረ ክንደይ ሕጉስን ድሱትን ነይሩ ርኢናዮ ኢና ማለት እዩ። እዚ እቲ ፖለቲካዊ ስልጣን ዘምፅኦ እዩ። ካልእ እንታይ ይብል ነይሩ እዚ ሕጋውነት ዶ ንህቦ የለና ነቲ ስርዓት ዘካይዶ ዘሎ ናይ ቀሸሽ ናይ ሸፈጠ ፖለቲካ ዝብል ኣቕሪቡ ማለት እዩ። ኦረዲ ከዶ ስለ ዘሎ እዩ እኮ፣ ከዶ ስለ ዘሎ ንዑ ኢና ክንብድሆ ዘለና። እዚ ብመንፀር ረብሓ ሃገር እንታይ እዩ ኢልና ክንቕርቦ ከለና ሓቅነት ኣለዎ ድዩ? ብኸመይ ኢና ክንሪኦ ዘለና? ንምንታይ ኣብ ፖለቲካዊ መስርሕ ካብ ሃለና ሓላፍነትና ክንስከም ኣለና እምበር ነዚ ከምዘየለ ረስዓዮ፣ ኣይትዛረበሉ እሞ ብኡ ገይሩ ክበንን ኢልካ ትኸዶ ነገር ኮይኑ ይስምዓንን። ንምንታይ ቀሪቡ እዩ ከም ሓደ ጉዳይ ከድዎ ኣለዉ፣ መስርሕ ተፈጢሩሉ ስዕብዎ ኣሎ ህዝቢ ኤርትራ። ጸገማትና ከዓ እዚ ከምዚታት ነገር ክመጽእ እንከሎ ኩሉ ግዜ ንዓና ኣብቲ ደንበ ተቃውሞ ከቢድ ጽልዋ እዩ ዘሕድረልና። ከቢድ ጽልዋ እዩ ዘሕድረልና። ከቢድ ምፍልላያት እዩ ዝፈጥረልና። እሱ ስለ ዝኾነ ካብዚ ስምዒት ወፂእና ጉዳይ ናይ ሰላም ስለ ዝኾነ ብወድዓውነቱ ርኢና ገምጊምና ሓደ ርእይቶ እንተንፈጥረሉ ነቲ ህዝብና ሓደ ሓገዝ እዩ፣ ነቲ ደላይ ፍትሒ እውን ሓደ ሓገዝ እዩ። ክማላእ ዘለዎ ክንዛረበሉ ዘለና ካብ ዝተፈላለየ ኩርናዓት ርኢና ሜዛን ክንገብረሉ ዘለና ጉዳይ እምበር ረሲዕናዮ ክንከይድ ኣይግበእን እዩ ዝብል ኣለኹ። እታ ሳልሰይቲ ዝብላ ዘሎ እዚ ብዛዕባ ጉዳይ እውን ተዓሙል ምስ ጉዳይ ምስ ትግራይ ኣሲርካ ክትከይድ እንከለኻ ከምዚ እቲ ትግራይ ሲ ከም ሃገር ጌርካ መዚንካ ምን እዕትራፍ እንታይ ማለት እዩ? ከምዚ ሪኮግናይዝ ትህቦ ዘለኻ ነቲ ትግራይ ከም ሃገር ዓይነት ይስምዕ እዩ ክኸውን ዝኽእል። ኣነ ኣብቲ ዘረባይ ብዙሓት ነጥብታት እውን ኣሲረ ምልክት ሕቶ እውን ኣቕሪበ እየ። ትግራይ ኣብ ትሕቲ ግዝኣት ናይ ሓደ ልኡላውነት ሃገር ሓደ ኣብ መንጎ ሓደ ክልል ኣብ ሓደ ግዝኣት ልኡላውነቱ ዘለዎ ክልል ምስ ሓደ መንግስቲ ዝግበር ዝምድና ወይን ጽምዶ ወይን ሰላም ኣበይ ክብጽሓና ክእል፣ እንታይ እዩ ጸገማቱ ኢለ እውን ብዙሕ ተንቲነ ነይረ ማለት እዩ። እዚ ሪኮግናይዝ ወይ ሸርዕያ ነቲ ትግራይ ሃገር ክትከውን ገለ ግን እንታይ ብኣንጻር ጽበ ነይረ ንምሳሌ ሕቶ እዚ ዝካየድ ዘሎ ጽምዶ ከም ውፅኢት ንትግራይ ካብ ኢትዮጵያ ወፂኣ ከም መንግስቲ ክስታይ ክትከውን ትኽእል ዶ፣ ስቴት ክትከውን ትኽእል ዶ? ሽዑኡ ሃገራዊ ጸገማት ክጓንፈና ክእል ድዩ ኢልካ እንተተሓትት ሽዑ ካልእ ነይሩ እየ ኢለዮ ማለት እዩ። ንምንታይ? ሓደ ካብቲ ቃላት ናይ ኣወል ስዒድ እንተሰሚዕናዮ ካብ ሓደ ካብቶም ቅድሚ ሕጂ ዘቕረቦም ኢትዮጵያ ንሶማሊላንድ ከም መንግስቲ ከም ሃገር ካብ ኣመኑላ ንሕና እውን ንትግራይ ከም ሃገር ደይንኣምነሉ ምኽንያት እንታይ እዩ ኢሉ ቅሪቡ ነይሩ። እዚ ሕጂ ዓቢ ብድሆ እዩ ዝፈጥር ማለት እዩ። ዓቢ ርእስቲ እዩ፣ ዓቢ ሃገራዊ ብድሆ እዩ ዝፈጥር ማለት እዩ። እዚ ዘትኸውን መስራእናዮ ነርና። ንምንታይ ከም ውፅኢት ናይዚ ዝኸይድ ዘሎ ፖለቲካዊ ክኸውን እኽእል ዶ ዝብል ተኽእሎ ኣሎ ድዩ፣ ስግኣት ኣለና ድዩ ኢልካ ብምልክት ሕቶ እንተዝቕመጥ የለዮ። ማዕለሽ ኣብዚሐልኩም። ሽክራን። ሽክራን፣ ሽክራን ኣቡ ጣሃ። ኣነ እውን ሕፅር ብዝበለ ኡስታዝ ኣቡ ኣሕመድ፣ ንሕና እዚ ገዛ ከም ትፈልጦ ሕዋር ሊዋዒ ልሙሽተረክ ኣው ዘተ ንሓበራዊ ንቕሓት እዩ። እቲ ዝኸይድ ዘሎ ኣብዚ እዋን እዚ ቀንዲ መዛረቢ ኮይኑ ብዙሕ ንሰብ ዘታልል ዘይቅኑዕ ዝኾነ ኣገባብ ጌርካ እቲ ዕላማ ናይቲ ዝግበር ዘሎ ጽምዶ ካልእ እንከሎ ግን ከም ሰላም ናይ ክልቲኡ ህዝቢ ጌርካ ዝቐርብ ዘሎ ብዙሓት ዝተገርሁን በዚ ዝተዓሸውን ሰባት እውን ኣለዉ። ኣብዚ ኣልዒልና ነዚ ጉዳይ እዚ ይህን ምሂን ኢልና ብልክዕ ጌርና እቲ ልክዕ ስእሊ ናቱ እንታይ እዩ፣ ንምንታይ እዩ እዚ ርኽክብ ዝግበር ዘሎ፣ እንታይ እቲ ሓሳባቶምን እቲ ዕላምኦምን እንታይ እዩ፣ ብሓቂ ንህዝቢ ዝዓለመ ንሰላም ዝዓለመ ድዩ ኣይኮነን ዝብል ኣብዚ ብግቡእ ጌርና ተመያይጥና ከነብርሆ እንከለና ንብዙሓት ሰባት ክጠቅም ዝኽእል እዩ። እምበረይ ከምቲ ዝተንከፍካዮ ንስኻ ሕጋውነት ንትግራይ ምሃብ ይኹን ወይ ከዓ ነቲ ዝኸይድ ዘሎ ስምምዕ ሕጋውነት ምሃብ ኣየስምዕን እዩ ክብለካ ደስ ይብለኒ። ኡስታዝ መሐመድ ናስር፣ تفضل. أهلا وسهلا، أهلا وسهلا، مساء الخير أولا، وأشكر الحوار الرأي المشترك، وأشكر المناضل عبد الرحمن طه. سردت الكلام جميل، شكرا على صدرك. سردت الكلام، والكلام اللي جبته كلام واقعي ولازم نتكلم عنه. يعني أنا في نظري كلام مش عشان الوحدة ولا كده، ده برنامج ماشي من السبعينات، يعني برنامج قديم قديم وشعبية. شغالة به يعني، بالذات إسياس وجماعته، نحن نعلم، أننا كلنا نعرفه يعني. عشان كده نحن ما نكون غريبين على هذا الكلام، ولا وحدة ولا أي حاجة. زي ما قلت، تجراي إقليم، ما دولة ولا أي حاجة، ولكن الكلام اللي يمشي، نحن لازم نكون واقعيين للكلام هذا يعني. الكلام اللي قاعد يمشي، الواقع من 71 ولا 72 ناس السياسة فرغوا من الجبهة، البرنامج ده هو الماشي، وإذا قاعدين يمشي تجراي تجرينيا أغازيان، والبرنامج ده الماشي يعني. ولازم نكون نحن نناضل من هذا الواقع يعني، مش الوحدة، وحدة مع من يعني، ولا وحدة ولا كذا. تجرينيا، تجراي تجرينيا الماشي يعني، ونحن المناضلين. محمد ناصر، محمد. أيوة. يا ريت لو عندك سؤال، لأنه حيكون في مجال إن إحنا نبدي بآراء. أيوة، ما سؤالي على حضرتك. وأنا سؤالي هو للأخي المناضل عبد الرحمن. ما أنا في نظري ما أقول أنا سؤالي، هل يكون المفروض يعني السؤال أنا بتاعتي، ما تشوف الجبهة الشعبية أو ناس السياسة برنامجهم من السبعينات لما هو مو قاعدين يبرمجوا البرنامج ده ولا لا، ولا إيه رأيك؟ وده هو السؤال، وشكرا. إن شاء الله تردي. أنا بعليك ترجمة تدري. ባዕልኻ በላ ብትግርኛ እያ። ወኣነ ክብሎ መጀመርያ ይቐኒለይ እዚ ገዛ፣ እዚ ሕዋር ድማ፣ እዚ ገዛ እዚ ተጋዳላይ ዓብድርሕማን ምምፅኦም፣ ምክንያቱ እዚ ናይ ግድን ክንዛረበሉ ዘለና፣ ምክንያቱ መንግስቲ ስለ ዝኾነ ተዃኑ ወይ ኣሚናኑ ስለ ዘይኮነ ኣይኮነን፣ ግና ነቲ ህዝቢ መፍለጢ እዩ። ኣነ ዝብል ዘለኹ እዚ መጀመርያ እዚ ነገር ዝኸውን ዘሎ እቲ ካብ ሰብዓታት ጀሚሩ ዝኸይድ ዘሎ ነገራት እዩ። መጀመርያ እቲ ሕቶ ክኸውን ዘለዎ ኣነ ከም ርእይቶይ እዚ በዓል ኢሳያስ ዝገብሮ ዘሎ ምስ ወያነ ትግራይ ድዩ ዋላ ምስቶም ብራንች ናቱ፣ እዚ ጉዳይ እዚ ናይ ትግራይ ትግርኛ እንዶ ኣይኮነን ኮይኑ ይስምዓካ ዶ እየ ዝበልክዎ። ይቐነለይ እንተተረዲኡካ ዓብዱረሕማን ሓወይ፣ ይቐነለይ። شكرا، شكرا أستاذ محمد ناصر. أبو طه، بقدر الإمكان يعني ولا تخلي الجواب حقك برضو مختصر على أساس أيادي كثيرة قاعد ترفع. جميل، جميل، إن شاء الله. يعني هو السؤال للأستاذ أحمد ناصر، ممكن يكون وممكن لا، ما يكون، لأنه في ظروف موضوعية الآن هي بتفرض على الجانبين إنه يكونوا في خندق واحد الآن. فإذا في بعد آخر، باعتبار إنه المشروع اللي بدأ من 71 يمشي، ممكن يكون له إطار آخر أو ظروف أخرى ممكن ننظر لها بالاتجاه ده يعني. لكن ما يستبعد، لأنه في اتجاه، يعني أنا حسي كنت بسمع لفيديو صغير من جيتاتشو ردا. جيتاتشو ردا في واحدة من تسريبات كلامه هو بيقول إنه مع يمانة جبراب، يمانة مانكي، في كلامه هو بيقول له: يا أخي إنه يعني الآن، يعني إذا قامت جولة ثالثة من الحرب مش حتقضي على التجراي فقط، حتقضي على كل الناطقين بالتجرينيا، لأنه الآن إريتريا لا يتجاوز عدد سكانها 2 مليون. فطبعا النظرة دي موجودة. واحدة من الإشكالات الكبيرة هي التداخل ده يعني. فعليه أنا ممكن أضيف إنه المشروع ده إذا مشى بدون رؤية صحيحة أو الخطاب نفسه كان غير صحيح، هو حيضر بالوحدة الوطنية الإريترية نفسها يعني. وده رأيي. لكن عموما أنا ما أعتقد إنه إسياس أفورقي هو يعمل من أجل تجراي تجرينيا. أنا قناعاتي وقبل كده الأحداث والظروف والتابعناه إنه إسياس أفورقي إذا لم يكن مؤتمن ائتمان كامل على السيادة الإريترية وقناعاته متكاملة مع الشعب الإريتري في استغلاله، يمكن يكون مشروعه بتاع إثيوبيا الكبرى هو الأقرب إلى وجدانه. لكن ما أقدر إنه أتهم الاتهام ده، لأنه ما حيفيدنا حتى نحن. يعني نحن ما يفيدنا الآن هو واقعنا، إننا نرزخ تحت نظام ديكتاتوري شمولي سلبنا جميع حقوقنا ومهدد، هو بشكل المهدد الرئيسي لسيادتنا ولمستقبلنا كإريتريين، وبرضو يهدد الشعوب ودول المنطقة كلها. እንታይ እየ ዝብል ዘለኹ፣ እታ ሕቶ ናይ ኡስታዝ መሓመድ ናስር ብሕፅር ዝበለ፣ ሙምኪን ክኸውን ይኽእል ዝብል፣ ከምቲ ትብሎ ዘለኻ መቐፀልታ፣ ግን ብናተይ ተረድኦ ሓድሽ ረቋሒታት ኣሎ ማለት እዩ። እዚ ሓድሽ ኩነታት ዘምፅኦ ጉዳይ ሕጂ ፈትዩ ከይፈተወ ዝኸዶ ዘሎ፣ ዝኽየድ ዘሎ ፅምዶ እዩ። እንታይ ኣብ ምግጣም ናይ ሓደ ፀላኢ ዘለዉ እዮም ማለት እዩ። እሱ እቲ ሕጂ ዘምፅኦ በዚ መነፀር እየ ዝሪኦ ዘለኹ ኣነ። ሕጂ ንምንታይ ብወድዓውነቱ ክንሪኦ እንተተኸኣለ ብከምዚ እዩ መፂኡ ሕጂ ማለት እዩ። ግን እዚ ገለ ፀገማት ኣለዎ ወይ ከዓ ኣረኣእያ። ሕጂ ንምሳሌ ጌታቸው ረዳ ሰምዖ ነይረ፣ ብሓፂር ዝኾነ ቪድዮ እንታይ ይብል ነይሩ? ምስ የማነ ማንኪ ክዛረብ እንከለኹስ እዚ ሕጂ ሳልሳይ ወራር ወይ ሳልሳይ ዙር ናይ ኲናት እንተተኻይዱ ንዓና ከም ተጋሩ ጥራይ ዘይኮነ፣ ወላ እቲ ኣብ ኤርትራ ዘሎ 2 ሚልዮን፣ ንዕኡ ንኩላትና ሕጂ፣ ንኩላትና ተዛረብቲ ትግርኛ እዩ ከፅንተና ዝብል ማለት እዩ። ሕጂ መንቀሊ ኣለዎ ማለት እዩ ጌታቸው። እዚ መንቀሊ እዚ ምስ መን እዩ ዝዛረቦ ዘሎ? ምስ ገብረኣብ፣ ምስ የማነ ገብረኣብ፣ የማነ ማንኪ ማለት እዩ። እዚታት ኣሎ ማለት እዩ። እዚ እንተሃልዩ ወላ ኣብቲ ገለገለ ብምሉኡ ብዙሕነት ናይ ኤርትራን ኣከዋውና ናይ ኤርትራን ኣብ ግምት ዘየእተወ ፖለቲካዊ ተልእኾታት ወይ ከዓ መስርሕ ምስ ዝኸይድ፣ ሓደ ካብቶም ነዚ ስግኣታት እዚ ክውስኸሉ ዝኽእል፣ ዓብዪ ታህዲድ ንኤርትራዊ ሓድነት ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ። እዚ ኣብ ግምት ክኣቱ ዘለዎ እዩ ማለት እዩ። ግን ብሓፈሽኡ ኣነ ብናተይ ዕግበት ማለት እዩ፣ እቲ ታሪክ ዝረኣኽዎ፣ እቲ ክከታተሎ ዝፀናሕኩ ገለ ኢሳያስ ኣፈወርቂ ሕልሚ ናይ ዓባይ ትግራይ ዘለዎ ኣይመስለንን። ናተይ ዕግበት እዩ ማለት እዩ። ወላ እቲ ጥርጣረ ናትና ኣብ ጥርዙ እንተበፂሑ፣ ንልኡላውነት እሙን ኣይኮነን። እቲ ከም ኤርትራዊ፣ ብኤርትራውነት ኣይኮነን ዝኣምን ገለ እንተኢልና፣ እታ ብዝያዳ ሙምኪን ኣብ ውሽጡ ከም ስምዒት ሒዝዋ ኣሎ ኢለ ዝኣምኖ ኣነ ዓባይ ኢትዮጵያ ይቐርብ ካብ ትግራይ ትግርኛ ዝብል ናተይ ገምጋም እዩ ዘለኒ ማለት እዩ። ሽኩራን። شكرا أستاذ أبو طه. ኦኬ፣ ኡስታዝ ከማል። መርሓባ፣ ስማዕ ዶ ኣለኹ? እወ፣ ትስማዕ ኣለኻ። መጀመርያ የቐንየልና ሕዋር፣ የቐንየልና ኸዓ ዓብድራሕማን ጣሃ ኑር፣ ወዶሞ ኢኻ ትብፅሓኒ ግን ኣይትፈልጥን ኢኻ እምበር። ብጣዕሚ በቲ ዝገበርካዮ መግለፂ የመስግነካ። ኣነ እውን ብምሉኡ ምስኡ ይሰማማዕ እየ። ሓንቲ ሕቶ ነይራትኒ ኣብቲ ሕጂ ናይ መወዳእታ ትህቦ ዝነበርካ መልሲ ዳርጋ ኣብኡ መሊስካያ ኢኻ። እንተኾነ ብሕፅር ዝበለ ክንሪኦ ዘለና እንታይ እዩ፣ ኢሳያስ ስትራቴጂካዊ መሓዛ የብሉን፣ ኩሉ ግዜ ስልታዊ መሓዛ እዩ ዝገብር። ሕጂ ኤርትራን ኢትዮጵያን ትግራይን እዘን ሰለስተ እዚአን እተን ክልተ ውዱቓት ሃገራት ሓንቲ ከዓ ውድቕቲ ክልል እያ። ንህዝቢ ይውክላን እየን። ወላ ዝገብርኦ ፅምዶታት ብበዓል ሓደ ሓደ እውን ነቲ ሃገር ዝውክል ኣይኮነን። ውድቀታት እዩ ደስዕብ፣ ግን ንሕና ብጥንቃቐ ክንሪኦ ዝግብኣና እዩ። ሕጂ እታ ናተይ ሕቶ እንታይ እያ ክትከውን? እዚ ካብ ኮነ እቲ ጉዳይ ንሕና እቶም ተቃወምቲ ኣየናይ ኣገባብ ናይ ቃልሲ ኢና ክንክተል ዘለና? ወይ ቀንዲ ረቋሒ ነዚ ጉዳይ እዚ ከነፍሽለሉ ንኽእል መስርሕሲ ኣየናይ እዩ እያ ትብል እሞ የቐንየለይ፣ ወዲአ ኣለኹ። شكرا أستاذ كمال. أبو طه، ممكن وأنت ترد عليه تقدر تترجمها بالعربي. أوكي. شكرا دكتور كمال سعيد، يشرفني إنه أتعرف عليك. بارك الله فيك. فسؤال دكتور كمال هو بيقول إنه يعني كان في بعض الأشياء، لكن في وضحت من خلال إجاباتك الأخيرة يعني. فإسياس أفورقي ما عنده صديق دائم ولا عنده عدو دائم يعني. ده الشيء الثابت مع إسياس. ثاني، الدول، يعني إنك تتحدث عن إريتريا ولا إثيوبيا، هي دول أقرب للانهيار أو منهارة يعني، والإقليم نفسه إقليم منهار. فما أعتقد إنه يعني الدول دي مع وضعها دي ممكن تحقق أي شيء لشعوبها أو ممكن يأتي منها سلام يعني. ده الشيء اللي فهمته دكتور كمال. لو أنا مخطئ، سؤاله هو بيقول إنه السؤال الجوهري الآن، عرفنا المشكلة، كيف يمكن أن نتصدى للمشاريع دي يعني؟ ده سؤاله يعني. بعد شكري وتقديري للدكتور كمال، هي طبعا دي واحدة من ثوابت الوعي مفروض تكون، إنه إسياس أفورقي ما عنده صديق دائم ولا عنده عدو دائم يعني. ودي واحدة من الأشياء المفروض تكون ثابتة في تقديرنا وتقييمنا. طيب، تاني، بالنسبة للسؤال، هو سؤال طبعا أنا ما أقدر أجيب عليه لوحدي. حتى الأسئلة اللي تطرح، أنا قبل قلت ما جاي عشان أقدم خلاصات أو يعني زي ما تقول نهايات أو مواقف كاملة تجاه القضية دي. لكن الواضح إنه يعني تكررت القضايا دي وكلها بتلقي علينا ثقل كبير، فمواجهتها تتطلب توحيد قوى السياسية، يتطلب بناء وعي كامل، يتطلب تضافر جهودنا، ويتطلب تحديث آلياتنا في النضال، من ضمنها الإعلام نفسه. يعني الإعلام هو اللي الآن قاعد يلعب أكبر دور. فأعتقد أنا دي ممكن بعض، يعني أقدر أرد على الحتة دي بالجزئية دي، لكن الرد مطلوب مننا كلنا يعني. شكرا دكتور كمال، بارك الله فيك. እታ ሕቶ ብዝመስለኒ ንኹላትና ትምልከት እያ፣ ከባድ ሕቶ እያ። ግደፍ እዚ ሕቶ እዚ ወላ እቲ ካልእ ሕቶታት ብምሉእ ኣነ ክምልሶ እየ ኢለ እውን ኣይቀረብኩን። ንምንታይ? ኣነ ኣብ መደምደምታታት ክበጽሕ ወይ ከዓ ውሳኔታት ክበጽሕ ዘኽእለኒ ገምጋም ኣየቕረብኩን ማለት እዩ። ግን ብሓፈሽኡ ብሓንሳብ ገምጊምና፣ ብሓንሳብ እቲ ዘሎ ሕቶታት ሓቲትና ኣብ ሓደ ንጹር ዝኾነ መርገጽ ክንወስድ እንተኽኢልና ዝብል ሒዘ ዝመጻእኩ ርእስቲ እዩ ማለት እዩ። ብኸመይ ኢና ክንብድሆ ዘለና ዝብል ሕቶ ከቢድ እዩ። ኣነ ብዝመስለኒ እቲ ብሓንሳብ ክንምልሶ እኳ እንተኾይንና፣ ናተይ ብወገነይ ሓድነት ናይ ደንበ ተቃውሞ ወሳኒ ነገር ኮይኑ ይስምዓኒ። እቲ الوعي بتاعنا እንታይ እዩ? ንቕሓትና ክንዕብዮ ኣለና፣ ክንግስግስ ኣለና፣ ክንሰርሕ ኣለና። ሓይልታትናን ዓቕምታትናን ኣብ ሓደ ጸሚድና፣ ከምዚ ጽምዶ ዝብልዎ ዘለዉ፣ ኣብ ሓደ ጸሚድና ጸረ እዚ ምልካዊ ስርዓት ብቕስበት ክንውዕሎ ኣለና ዝብል እዩ። ከም ኣገዳሲ መሳርሒ ኣብዚ እዋን እዚ ኸዓ ዓቢ ብኩራት ወይ ዓቢ ጸገም ኣሕዲርልና ዘሎ ናይ ሚድያ ጉዳይ ማለት እዩ። እዚ ደንበ ፍትሒ ናይ ዓቢ ማዕከን ናይ ሚድያ ትካል ክውንን ክኽእል ኣለዎ። ኣብ ሚድያ ዓቢ ወፍሪ ክንገብር ኣለና እብል ማለት እዩ። በዘን ሕጽር ዝበላ እየ ክምልሰን ዝኽእል። የቐንየለይ። Thank you፣ የቐንየልና ኣቡ ጣሃ። ንእግሪ መንገደይ ምዛ ሕጂ ክትዛረበላ ዝጸናሕካ ጉዳይ ብጣዕሚ ኣገዳሲት እያ ዝብላ። ሶሪ። ሶሪ፣ ኣላርም። እወ፣ ኣነ ብፍላይ ነቲ ተቃውሞ ደንበ ኣብዚ እዋን እዚ ክመዝኖ እንከለኹ፣ ጽምዶ፣ እዛ ጽምዶ እዚኣ ቅድሚ ሕጂ ዓብዪ ማህሰይቲ ፈጢራትሉ እያ ንተቃውሞ ደንበ። ሕጂ እውን ካብቲ ዝሓለፈ ብዝገደደ እውን እንደገና ማህሰይቲ ትፈጥረሉ ኣላ። ማህሰይቲ ክብል እንከለኹ ኣነ ኣብ ነንሕድሕዱ ክገማማዕን ኣብ ነንሕድሕዱ መርገጻት እናወሰደ ዓብዪ ፍልልያት ኣብ ክንድቲ ክትብሎ ዝጸናሕካ ጥርናፈን ሓቢርካ ናይ ምስራሕን ብኣንጻሩ ግን ካልእ ጽልዋታት እያ ትገብር ዘላ። ጽምዶ ኣብቲ ግዜ ውግእ ናይ ትግራይ ቅድሚኡ ብፍላይ እቲ ኣብ መንጎ ኣቢን ኢሳያስን እቲ ንደመር ዝብል ጉዳይ ምስ ተላዕለ መብዛሕትኡ ኤርትራዊ ወላ እውን እቲ ክሳብ ደጋፊ ናይቲ ስርዓት ዝነበረ ነቲ ስርዓት ቶታሊ ኣብ ምቅዋሙን ይኣክል ኢሉ ከዓ ኣብ ምሉእ ዓለም ተበጊሱ ከም ዝነበረ ንዝክር ኢና። ነዚ ብዝዓበየ ሓይሊ ተበጊሱ ተጠርኒፉ ዝነበረ ኣካል መሬት ክዘብጥ ዝገበረቶ እታ ጽምዶ ትብል እያ። እሱ ከዓ ነቲ ግሎባል ይኣክል ዝወሰዶ ጽምዶ ዝብል መርገጺ ነይሩ ማለት እዩ። ሕጂ እውን ደጊማ መጽያ እዚኣ ጽምዶ እዚኣ። ጽምዶ ኣብ መንጎ ስርዓት ኣስመራን እቲ ክልል ትግራይ ብምሉእ ከማን ዘይኮነ እቲ በዓል ደብረፅዮን ዘለዎ ናይ ህወሓት ኣካል ዝገብርዎ ዘለዉ፣ እዚ እውን ንባዕሉ ሕጂ ካልእ ኣካል ካብቲ ተቃውሞ ደንበ ምስ ዶክተር ኣብይ እውን ክጸምድ ይረአ ኣሎ። ነዚ ዝግበር ዘሎ ጽምዶ ንባዕሉ ኣብ ውሽጢ እቲ ኤርትራዊ ነቲ ጽምዶ ብኣወንታዊ ሪኡ ምሳኻ ኣለና ዝብል፣ ካብቲ ዝገርም ትማሊ ጽምዶ ምስ ወያነ ኢሉ ኣንጻር ኢሳያስ ተዓጢቑ ዝነበረ ኣካል ሕጂ እውን ኣብዚ ጽምዶ እዚ ኣካል ክኸውን ይፍትን ኣሎ። እዚ መርገጻት እዚ ኣብዚ ተቃውሞ ደንበ ዝረአ ዘሎ ንዓና ፋሕ ብትን ዘብል ጉዳያት ነዚ ብኸመይ ትመዝኖ? እስኪ ብደረጃ ተቃውሞ ደንበን እዚ ጽምዶታት እዚ እንታይ ጽልዋታት ኣለዎ ትብል ብወገንካ? ኣቡ ጣሃ? ኣይዋ፣ ኣይዋ። እዋ። ጠብዓን እቲ ከቢድ ጽልዋ ዘሕድሮ ኩሉ ግዜ ከምዚ ዝበልኩ ኣንቶ እዩ። ኣብቲ ደንበ ተቃውሞ ዝተፈላለየ መርገጻት ዝፈጥር ጉዳያት እዩ ማለት እዩ። ሕጂ መትከላት እዩ ኣነ ብዝመስለኒ ዝውስኖ እዚ ነገራት እዚ መትከል እዩ። መትከል ከዓ ኩሉ ግዜ ምስቲ መድረኽ ዘምፅኦ ኣይቅይረካን እዩ። እዚ ከዓ ዓቢ ፀገም ገይርልና እዩ። ብዝሓለፈ ኲናት ሰሜን ኢትዮጵያ ኤርትራ ኣብኡ መስኣተወት ዋላ ከም ውድብ እውን ግዳያት ናይዚ ጉዳይ ኮይንና ፀኒሕና ኢና ማለት እዩ። እንታይ መድረኽ ዘምፅኦ መድረኽ እዩ ዝቕይሮ፣ ግን ሰባት ድልዮ ማለት እዩ። እቲ መትከላት ናትካ ሕጂ እንታይ እዮም እቶም መትከላት ሒዝካዮም ትቃለስ ዘለኻ እዩ ዝውስኖ ማለት እዩ። ፕራግማቲክ ኣብ መትከላት ኣይከውንን እዩ። ሕጂ ኣለዉ ከም ዝበልካዮ ኣብዚ ፅምዶ በቲ ሓደ ሸነኽ ኮይኖም ፀሚዶም ኣለዉ። ወይ ተሓሉፍ ንበሎ። ዕድል ኣሎ፣ ፀላኢ ፀላኢ ኢልካ ትኸዶ ማለት እዩ። ሕጂ እዚ ብመንፀር እቲ ዝቃለሰሉ መትከላት እዩ ክረአ ዘሎ፣ ግን ብመትከል ናይ ተቃውሞ ወይ ከም ኣካል ናይ ኤርትራዊ ሃገራዊ ባይቶ ክሪኦ እንተኮይነ ኣብዚ እዋን እዚ ፀረ ልኡላውነት ኤርትራ፣ ፀረ ግዝኣት ኤርትራ ዝወፍር ዘሎ መንግስቲ ብዝኾነ ይኹን ተኣምር ምኽንያት ምስኡ ኣብ ዝኾነ ይኹን ፖለቲካዊ ሽርክነት ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ። ግደፍ ፀሚድካ ወይ ወተሃደራዊ ዕጥቂ ጌርካ ወይ ካልእ ክትከዶ ማለት እዩ። እዚ ቀዳማይ እዩ ማለት እዩ። እንታይ ውፅኢቱ ፍሉጥ እዩ ዝኸውን ዘሎ ማለት እዩ። እቲ ዕላማ ናትካን ናቱን ዘቀራርቦ ነገራት እውን የለን ጥራይ ዘይኮነ፣ ነቲ እሱ ሒዝዎ ዘሎ ዓላማ ንዕኡ ክትብድሆ ዘኽእለካ ዓቕሚ እውን ኣይወነንካን ኣለኻ ኣስለን። ሙኻጠራ እዩ ዝብል ማለት እዩ። ሙኻጠራ እዩ። እዚ ሃገራዊ ጥልመት እውን ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ። ግን ኣብ ፖለቲካ ኩሉ ሙባሕ እዩ። በብናቱ ኤንግል ስለ ዝኸዶ ሎሚ ጌጋ ኣሎ፣ ፅባሕ ቅኑዕ ክኸውን እዩ፣ ሎሚ ቅኑዕ፣ ፅባሕ ጌጋ ክኸውን ይኽእል እዩ። ግን ጸረ ልኡላውነትን ጸረ ህዝብን ጸረ ሓድነት ህዝብን ዝኸይድ መስርሓት ኩሉ ግዜ ዋላ ምስ ግዜ ኣውንታዊ ውፅኢት ሒዙ ኣይመፅእን እዩ ዝብል እምነት እዩ ዘለኒ ማለት እዩ። እታ እንኮ ንዓና ተዋፃና ኣብቲ ኤርትራዊ ሃገራዊ መቆምያታት ደው ኢልና ሓድነትና ኣደልዲልና ዓቕምታትና ጠርኒፍና እዚ ስርዓት እዚ መሰረታዊ ለውጢ ክብቅዓና ዝኽእል ቃልሲ ክንካይድ እዩ ዘለና። እዚኣ እያ እታ ፀገምና። እንታይ ዓይነት ለውጢ ኢና ክንገብር ተፀጊምና? ፀላኢ ኣብ መንጎና እንዳኣተወ ተፀጊምና፣ ሕልናና ድኹም ሕልና ሒዝና ኢና ንቃለስ ዘለና፣ ኣፀጊምና። ልክዕ እቲ ንኻልእ ህይወትና ንህቦ ዘለና ንድሕነት ህዝብን ሃገርን ንህቦ ኣለና ድዩ? ፀጊምና። መስዋእቲ ዝጥለቦ ጉዳይ እዩ፣ እዚ ፀጊምና። ነንሕድሕዱ ህዝቢ ኣብ ካልእ እንዳተባልዐ ፀጊምና። እቲ ወፍሪ ዝተኻየደ ፀረ እቲ ፖለቲካዊ ሓይልታት ነቲ ፖለቲካዊ ሓይልታት ኣድኪምዎ ምስቲ ወድዓዊ ኩነታት ናቱ ናይ ባዕሉ ድኽመት ወሲኹሉ። እዚ ኩሉ ፀገማት እዚ ክንፈትሖ እንተኮይንና እታ እንኮ እታ ሓድነት እያ። ብክስታይ ብሃገራዊ ኒሕን ብሃገራዊ ተበግሶን ርኢናዮም እቶም ጉዳያት ምስ ንጓዓዝ ጥራይ ዝብል እምነት እዩ ዘለኒ። ብዝተረፈ ናይ ኩላትና ሕቶ እዩ፣ ከቢድ ሕቶ እዩ። ኣብዚ መድረክ ምሳና ከዓ ገዳይምን ዓበይትን ተቃለስትን ዘለዎ እዩ። ንዕኦም እውን ዕድል ክገድፍ እየ ማለት። ሽኩራን። ترجم السؤال والإجابة باختصار يا أستاذ عبد الرحمن، معلش. ترجم السؤال والإجابة، معلش، باختصار. طيب، أنا ممكن أخط باختصار سؤال الأستاذ أمين جابر، باعتبار إنه يعني الآن نحن بنشاهد مظاهر مختلفة من مواقف معسكر المعارضة نفسه، يعني المقاومة. فالآن في جهات أيضا هي ارتبطت مع أبي أحمد، مع النظام في أديس أبابا، وفي جهات أخرى ارتبطت مع جهات تانية. فبالاختصار، تقييمك للحاصل ده وطريقة نحن مواجهتنا للتحديات دي، ده الشيء اللي فهمته من سؤاله أمينة. أكيد؟ لا، يا، صح. فعليه أنا طبعا قلت دي واحدة من تحدياتنا الكبيرة، يعني وقت تجي مواضيع زي دي بتفرز أو انعكاسات على المعارضة، بتكون انعكاسات سلبية جدا جدا، وبيحصل يعني إشكالية في تباعد في المواقف، وممكن تؤدي بأنه نتباعد بشكل كبير. فنحن عانينا حتى الفترة اللي فاتت، حتى نحن كتنظيم كنا ضحايا القضايا دي. فالقضايا دي يعني المستجدات اللي بتجيبها الظروف أو المرحلة ما مفترض تؤثر على مبادئنا. فالحاكم فيها مفروض يكون المبدأ والثوابت هي الحاكمة، لأنه ما في قضايا أنت ممكن تمشيها ببراغماتية، وفي قضايا لا يمكن أن تمشيها ببراغماتية، يعني تتطلب ثبات في المواقف، ثبات على المبادئ، على الثوابت. فأنا ما أعرف يعني أي قوة، أي تنظيم هي وقت تمارس العمل النضالي بتضع في الأول أسس ومبادئ تكون هادية ومرشدة وملزمة بالنسبة لها. فالقوة اللي هي بتتحول من تحالف لتحالف، يعني في السابق كانت متحالفة، كانت واقفة زي ما قال الأستاذ أمينو مع TDF، مع الويانة. الآن غيرت موقفها في تحالف أو في ارتباط أو ጽمدو زي ما قال مع أبي أحمد. شنو هي القيم والمبادئ اللي قاعد تحكمها؟ هي دي الإشكالية الكبيرة. لكن عموما نحن كمعارضة وطلاب تغيير، وخاصة نحن منضوين تحت المجلس، والمجلس الوطني ثابت في مبادئه وفي قيمه وفي ثوابته. يعني فيما يرشدك في إنك أنت تتعامل كيف مع المستجدات دي. فالثبات مهم جدا جدا، ولازم تكون عارف حيز المناورة أو حيز اسمه شنو يعني، لكن الثبات على المبادئ وكده. فالآن في الوضع ده طالما في عدو هو يعني يهدد السيادة الإريترية ويحلم باقتطاع أرض من السيادة الإريترية ويهدد الشعب الإريتري تهديد وجودي، لا يمكن بأي شكل من الأشكال إنك أنت تتحالف معه. فحتى البراغماتية ترفض الانتهازية دي، لأنه نتائجها نتائج معروفة يعني. فأهدافه معروفة، وحتى أنت إذا تحالفت معه باعتبار إنه هو بهدفه وأنت بهدفك، أنت ما في وضع يسمح لك ولا تمتلك أي قوة إنك أنت حتواجه أهدافه بعد ما أنت تنجح أهدافه يعني. فالواقع يرفض ده، والواقع السياسي يرفض البراغماتية في القضايا الوجودية. فالثبات على المبادئ هو شرط كبير وشرط رئيسي في التصدي للمشاريع دي. وشكرا. شكرا أستاذ أبو طه. ኦኬ፣ ኣያ ብርሃነ ረዳ። ሰላም፣ ከመይ ኣምሲኹም? ከመይ ኣምሲኹም እዞም ሕጂ ዝመጻኹም? መርሓባ ኣቡ ጣሃ፣ ጽቡቕ ትምህርቲ ከተምህረና ኣምሲኻ። ሓንቲ ነገር ክብለኩም ዝደሊ፣ እቶም ቅድሚ ሕጂ ሶይደ ደብዳቤ ይጽሕፍ ነይረ። ሎሚ ግን ኣይገበርኩዋን። ዒድ ኣል ኣድሓ ክነሱሲ መብሩክ ዘይበልኩኹም ዘለኹም እንተ ደኣ ኣለኹም ኮንኩም፣ ሕጂ መብሩክ ክብለኩም ኣለኹ። እዚኣ ብቐዳምነት እያ። ኣብ ሕቶይ ክኣቱ። ኣቡ ጣሃ፣ ካብቲ ሕቶኻሲ፣ ካብቲ ዘረባኻ ብዙሕ ገለገለ እንደ ኣምፅኤ ዘለኹ፣ እቲ ካልእ ዝበልካዮ ንሕና ኢና ባዕልና ክንፈትሖ ዘለና፣ ምሳኻ እሰማማዕ እየ። ኣብኡ ምሳኻ እሰማማዕ እየ። ግን ኣብ ዘረባኻ እንታይ ኢልካ ነርካ? ጠንቂ ናይ ቅድሚ ሕጂ ዝነበረ ምድማይ ብመሰረቱ ንሳቶም ብቐዳምነት ክፈትሕዎ ዘለዎም እዩ ኢልካ። ሕጂ እዚኦም ብገበን ዝኽሰሱ ኣካላትሲ ክፈትሑልና ኢለ ኣነ ይጽበዮምን እዩ። ንሕና ከም ንፈልጦ ካብ 50 ዓመት ንላዕሊ ኣብ ልዕሊ ህዝብታት ኤርትራን እቶም ደቡብን ሽግር ከምጽኡ ርኢናዮም ኢና። ከመይ ገይሮም ሕጂ ምሳና ብሰላም ከምጽኡልና ዝኽእሉ? እዚኣ እታ ናተይ ርእይቶ እያ፣ ወይ ከዓ ከም ሕቶ ክትቅበላ እንተ ደኣ ኽኢልካ ከዓ ጽቡቕ እዩ። ካልእ ዝበልካዮ ነገር ተዳሃልዩ ኮይኑ፣ እዚኣቶም ቂምን ቅርሕንትን ዘለዎም ኣብ ነንሕዶም እዮም ዝብል ዘረባ ኣቕሪብካ። ኣነ ከም ዝረኣየኒ ኣብ ነንሕዶም ቂምን ቅርሕንትን ዘለዎም ኣይመስለንን። ስለምንታይ ሲ፣ እቲ ዝመውት ንሳቶም ኣይኮኑን፣ እቲ ህዝቢ እዩ። እቲ ሰራዊት ተባሂሉ ዝፅዋዕ ህዝቢ ኣካል ናይቲ ሕብረተሰብ ንሱ እዩ፣ ብወገን ደቡብ ይኹን ብወገንና ዝመውት። ስለዚ እንታይ ዓይነት ቅርሕንትን ቂምን ኣለዎም ኮይኑ እዩ ኣብ ነንሕዶም ሓንሳ ይተዓረቑ ሓንሳ ዝበኣሱ ንሪኦም ዘለና ሲ እንታይ ዓይነት ቂምን ቅርሕንትን ኣለዎም? ንሳቶም ቂምን ቅርሕንትን እንተ ደኣ ኣለዎም ኮይኑ እዚኦም ከምዚ ኮይኖም እዮም ኢልካ ክትገልፀለይ እውን ምፈተኹ፣ ግን ዘለካ ኣይመስለንን ነዚ መልሲ እዚ። ሳልሰይቲ ነይራትኒ። ክልተ ሕቶ ኢልና ኣያ ብርሃነ፣ ደሓን ተመሊስካ። ኦኬ፣ ኣራይ ገዲፈ ኣለኹ፣ ደሓን ከበላሹ ይደሊኒ። 3 ደቂቕ እንተ ደኣ ሃልዩናንሲ ኖ፣ ኣነ እቲ ዕድል ሂበካ ኦልሬዲ። ዋይ፣ ኣራይ በሉ ደሓን ገዲፈ ኣለኹ። ኦኬ። تفضل أبو طه. شكرا، شكرا، أستاذ برهان ردا. كل سنة وأنت طيب. أستاذ برهان ردا هو بيقول إنه في، يعني، من خلال كلامك، قلت إنه، يعني، في الأول مفروض تحل الأزمة الرئيسية اللي هي أدت للإشكال ده، يعني. يعني، بيقول إنه كيف لمن هو أصلا مدان وارتكب جرائم، نطلب منه إنه يحل الأزمة دي خلال 50 سنة. هم ارتكبوا الكثير من الجرائم وعليهم إدانات شعبية ومطالبين، يعني. ده الأول قال ممكن تاخده كسؤال أو ملاحظة. الثاني، يعني أنت ذكرت من خلال حديثك إنه يعني الطرفين خاضوا حروب فيها الحقد والكراهية. هو بيقول أنا لا أعتقد إنه في بينهم حقد ولا كراهية، لأنه ما قاعد يدفعوا الثمن. من يدفع الثمن هو الشعب، يعني الشعب وأبناء الشعب اللي هم ممثلين في الجيوش دي يعني. لكن هم كأصحاب سلطة، لا أعتقد إنه هم قاعدين يدفعوا الثمن دي، ولا هم ضحايا الإشكالات اللي هم كانوا بيخلقوها. فبيقول إنه أنا ما شايف فيها حقد وكراهية، وما أعتقد إنك أيضا برضو تقدر، إذا كان موجود حقد وكراهية، شنو هي منشأ الحقد والكراهية اللي بينهم يعني. فعموما، طبعا أنا أتناولت الجزئية الأولى في إطار الإجراءات الموضوعية المطلوبة في حل أو في الوصول للسلام. فذكرت إنه أطراف الأزمة اللي هم قيادات الطرفين، هم طالما كانوا هم السبب الحرب وإعلان الحرب، ففي الأول وقبل كل شيء كواحدة من الشروط الموضوعية إنك أنت تحل الأزمة اللي هي أدت للحرب. فيجب، ودي مسؤوليتهم. فأعتقد إنه حتى وإن كانوا غير، يعني زي ما قال، نحن ممكن هنا بنقدر نلخصها في شيء، يعني هم غير مؤهلين. أنا قبل قلت سؤال في ختام الكلام، هل النظام مؤهل إنه يحقق السلام؟ فكلام أستاذ برهان رده هو بيأكد إنه الطرفين غير مؤهلين في إنه يبنوا أسس حقيقية للسلام أو يوصلونا إلى السلام يعني. فأنا ممكن آخذها من الناحية دي يعني. لكن في النهاية الشرط الموضوعي هو لا زال مهم، مهم. فيبقى مسؤوليتنا نحن زي ما قلت تحقيق السلام للشعب الإريتري ولشعوب المنطقة لا يمكن أن يتم في وجود النظام. ما في سلام يمكن أن يتحقق في ظل وجود النظام الإريتري الذي لا يمتلك الإرادة وغير مؤهل أخلاقيا إنه يتصدى لمشروع السلام. ثاني، بالنسبة للحقد والكراهية، يعني واحدة من أزماتنا وقبل ممكن تطرقت لها، يعني في اتفاقيات، واحدة من إشكالياتنا بالذات مع النظام الإريتري، سواء كان في الثورة أو الآن في عهد الدولة، دائما ما يكون في اتفاقيات واتفاقيات غير معلنة. يعني شنو الاتفاقيات اللي كان بين الويانة تجراي والجبهة الشعبية، اللي هم أسسوا عليها أساسا تحالف كان شبه استراتيجي، أقصوا فيها جبهة التحرير الإريترية، وأيضا أسقطوا فيها حكومة الدكتاتور واستغلت إريتريا. بعده مباشرة دخلوا في حرب. فشنو اللي كان؟ ما بنعرفها، ما بنعرفها، ما في حد يقدر، هي تكهنات يعني. حتى موضوع بادمة بقى فيه أغاويل، لأنه في كلام إنه تم منحهم من الجبهة الشعبية للويانة تجراي في فترة من الفترات، على عكس جبهة التحرير الإريترية. ففي حاجة زي دي. الآن خلينا نجي تاني في نتدمر أبي أحمد نفسه. الآن كان في اتفاق تم وبرعاية بتاعة دول في جدة، اتفاق جدة برعاية من دول، ومنح على أساس السلام ده أبي أحمد جائزة نوبل، يعني موضوع كبير كان، لكن ما خفي أكبر مما هو أعلن. ما بنعرف التفاصيل الثانية كشعب إريتري، ما بنعرف، ولا الشعب الإثيوبي حتى تم توضيحه بالكامل، رغم إنه عنده برلمان وغيره بتاع، لكن ما نشر أو ما تم الإعلان عنه هو جزء من مجموعة بتاعت اتفاقيات. الآن حتى الصمدو الماشي ده قبل أنا قلت إنه يعني ما هي مبادرة من النشطاء الاثنين ديل، لا، لأنه سبقها قبله اتفاقيات وتفاهمات ولقاءات ما بين الجانبين، ما بين حوهات الويانة وما بين الهجدف. فشنو كانت نتائجهم؟ اتفقوا على شنو؟ ما في زول بيقدر يعرفها. فدائما الاختلاف بيجي في حالة نقد طرف معين للاتفاق. وإسياس أفورقي في حديثه تخولفنا، قال وكأنه كان في اتفاق ما بينه وبين أبي أحمد، وكأنه يعني كان في هدف معلن من تحالفهم أو من السلام اللي هم رعوه ومشوا فيه مع بعض، والحرب اللي خاضوها. فدي كلها أشياء مجهولة عننا يعني. فعليه يعني يبقى الصحيح هو ما ممكن، ما تفسير سياسي كامل، لأنه ما بنعرف أبعاد البتاع، لكن تحس بأنه الإشكال كان يمكن حله إذا كان في مسؤولية يشعر بها تجاه الشعوب، سواء في إثيوبيا أو سواء في إريتريا. في 98 كان يمكن أن يحل، وخاضوا حرب، وفي النهاية حلت عبر اتفاق بوساطة. والآن برضو دخلوا حرب وحلت عبر حوار وبوساطة. فالحرب لا يمكن أن تؤدي إلى نتائج كاملة. ده الشيء الواقع المعروف يعني. فعليه مفترض إذا ما في حقد وفي كراهية ما بينهم، وبالذات الحرب الأخيرة دي، ما كان في أي مبررات لخوضها. وده الإشكال يعني. እንታይ ዝብል ዘለኹ ብሕፅር ዝበለ፣ እቲ ቀዳማይ ትርጉም እዩ ነይሩ ኡስታዝ ብርሃን። ግን ኣብቲ ናይ እቲ ሱር ናይቲ ፀገማት ክፍታሕ ኣለዎ ዝበልክዎ፣ ቀዳማይ ረቋሒ እዩ። ኣብ መስርሕ ናይ ሰላም፣ ብወግዓዊ ሰላም፣ በቲ ንፈልጦ ኣገባብ ናይ ሰላም፣ ኣብ ዓለም እኮ እቲ ሰላም ቀሊል ነገር ኣይኮነን። ያኒ ዓበይቲ ትካላት ናይ ዓለም እየን ዘለዎ እዚ ናይ ሰላም፣ ካብ ዩናይትድ ኔሽን ገለ መለ ገለ ጀሚርካ ማለት እዩ። እቲ ቀዳማይ ረቋሒ ዝመፅእ እቶም ኣካል ናይቲ ፀገም ኮፍ ኢሎም እቲ ፀገሞም ክፈትሑ ኣለዎም ማለት እዩ። እቲ መጀመርያ እውን ክመሓድርዎ ኣለዎም። ብከምዚ ኣገባብ ኢልካ ኣብ ዕርቂ ስጋዕ ትበፅሕ ትርእዩ ኢኻ። እቲ ውፅኢት ናይዚ ዕርቂ እዩ ኣብ ሰላም ክብፅሓካ ማለት እዩ። ግን ኣብዚ ሕጂ ሰላም እቲ ጠንቂ ከይፈታሕካ ብዛዕባ ሰላም ክትዛረብ ኣይትኽእልን ኢኻ። ከይተዓረቕካ ሰላም ክትብል ኣይትኽእልን እያ። ዕርቂ ክቕድም ኣለዎ። ተዓሪቕካ ዳሕራይ ኢኻ ናብ ሰላም ትመፅእ ማለት እዩ። ብምንታይ ሕጂ ዝሕዛ እዚኣ እታ ኣንተወይ ኣብቲ ዘረባይ እውን፣ እዞም ኢሳያስ ኣፈወርቂ ዋላ እቲ ሓደ ሸነኽ ኳሊፋይድ ድዮም ንሰላም፣ ብቑዓት ድዮም ንሰላም ክምፅኡ ዝብል ሕቶ ኣቕሪበ እየ፣ ዓፅየ ነይረ ኣንተወይ መስለኒ። በዚ ሕጂ ትብሎ ዘለኻ እዞም ክልቲኦም ሸነኻት ብቑዓት ኣይኮኑን ንሰላም። ንምንታይ? እዚ መስርሕ እዚ በዚ ብወድዓውነቱ በቲ ልክዕ ዝጠልቦ እቲ መስርሕ ክኸድዎ ኣይክእሉን እዮም። ሓደ ካብኡ እዚ ፀገም ማለት እዩ፣ ክፈትሕዎ ስለ ዘይክእሉ፣ ከም ዝበልካዮ ተሓተቲ እዮም፣ ሰብ ደም እዮም፣ ክብልዎ ኣይክእሉን እዮም። እታ ካልኣይቲ እቲ ቂምን ቅርሕንትን ገለን ዝብል ማለት እዩ። ሓቂ እዩ፣ ሙምኪን ከም ፖለቲካዊ ክስታይ ምኽንያት ጌርካ ክትቅርቦ ፀገም እዩ። ግን ከዓ እቲ ፀገምና ከም ኤርትራውያን ኮይኑ ዝስምዓኒ፣ ነቲ ዝኸይድ ዘሎ ነገራት ምኽንያት ኢና ንስእነሉ ዘለና ማለት እዩ። ንምንታይ? ግሉፅነት ዘይብሉ ውዕላትን ስምምዓትን እዩ ዝካየድ ፀኒሑ። ካብቲ መጀመርያ ውዕል ኣብ መንጎ ወያነን ኣብ መንጎ ሻዕብያን ንጀብሃ ክወቕዑ እንከለዉ እንታይ ስምምዕ እዩ ተኻይዱ ኣብ መንጎኦም ዝፈልጦ የለን። ኩሉ ሕጂ እውጅ ነገር፣ ግሉፅ ነገር ስለ ዘየለ፣ ክኸውን ይኽእል ኢልካ ትኽየድ እዩ ማለት እዩ። እቲ ዝተዋቃዒ ሓበሬታ ትረኽበሉ እዩ። እንታይ እዮም ተሰማሚዖም? መን እዩ ኸ ነቲ ስምምዕ ኣፍሪሱ ኣብዚ ደረጃ ኣብዚ ብፂሕዎም ክትብል ኣይትኽእልን ኢኻ። ግን ኩሉ ግዜ ክሳሚዕካ ሓደ ሸነኽ ክብል እንከሎ እቲ ፅልእን ቅርሕንትን ብኡ እዩ ዝጥረ ማለት እዩ። ስጋዕ እዚ ናይ ትማሊ ውዕል ምስ ኣብይ ኣሕመድ ዝተገበረ ብናይ ስዑዳውያን ይኹኑ ኢማራታውያን ካልኦት ዝወዓልዎ ውዕል እቲ ንሕና ንፈልጦ ገለ ክፋል እዩ ዝተኣወጀ። ግን እንታይ እዮም ተሰማሚዖም ኣይንፈልጥን ኢና። ሕጂ ኢሳያስ ኣፈወርቂ ብዛ ዝሓለፈት ቃል ክህብ እንከሎ ተኾሊፍና ብል ነይሩ። እንታይ ተኾሊፉ? እንታይ እቲ ስምምዕ ነይርዎ ምስ ኣብይ ኣሕመድ? እንታይ እዩ ክበፅሕ ነይሩ? እንታይ እቲ ኣብ መንጎኦም ዝነበረ? ዝፈልጦ ሰብ የለን። ያኒ እቲ መንግስትና፣ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ ፈፂሙ ግሉፅነት ዘይፈልጥ ስርዓት እዩ። ዘይኣምነሉ ስርዓት እዩ። ኣብ ኢትዮጵያ እንተኮይኑ እውን ከምኡ ዓይነት ኣካይዳ፣ ብፍላይ ብወገን መሪሕነት ናይ ህወሓት ከምኡ ዓይነት ባህርያት ዘለዎም መራሕቲ ስለ ዝኾኑ፣ እንታይ እዩ ነይሩ መንጎኦም ስለ ዘይትፈልጥ፣ እቲ ኣብ መንጎኦም ተሰማምዕሉ ሓደ ኣካል ነቲ ስምምዕ ክፍርስ እንከሎ ቀጥታ ፅልእን ቅርሕንትን እዩ ዝብል ካብኡ ዝተበገሰ ዘረባ እየ ዝዛረብ ዘለኹ። ሽኩረን። شكرا، شكرا أبو طه. أستاذ عثمان علي، أعتقد كنت رافع يدك. إذا تسمعني. أوكي، أعتقد يمكن ما قاعد يسمعنا. أوكي. طيب، دحين احنا مشينا already الساعة كاملة أو أكتر في السؤال والجواب، ودحين حنفتح المجال برضو إنكم تقدموا رأيكم. إن شاء الله بعطي فرصة لكل واحد 3 دقائق. ካብዚ ቀፂልና ናብቲ ርእይቶ ምሃቡ ንዕድል ክንኣቱ ኢና። ንነፍሲ ወከፍኩም ናይ 3 ደቂቕ። ዶክተር ነቢል ኣሎ ወላ ወፂ? ኦኬ፣ ማ ሙሽኪላ። ናይ 3 ደቂቕ ዕድል ክህበኩም እየ ማለት እዩ። ሕቶ ተለኩም እውን ክትሓቱ ትኽእሉ ኢኹም። أستاذ أبو أحمد، تفضل. شكرا أمين جابر. أنا حاخد ال3 دقايق إن شاء الله، و31 ولا 32 حوقف. في الأول، أخوي أمين جابر، معلش، كنت أتمنى أيضا تترجم مداخلتك بالنسبة للتعليق اللي عملته في سؤالي، لكن مع اعتذاري لك أنا عاوز أوضح، يمكن فهمتني خطأ. أنا بالمناسبة ما انطلقت إنه تحجيم المناقشة أو ما انتقدت حوار لوعي مشترك لفتح أي نقاش حول أي مواضيع ساخنة. يعني أنت يمكن في توجيهك قلت نحن سياستنا أو نحن عادة بنجيب المواضيع الكده ولابد. أنا يعني ما ضدها، يعني أنا بس عملت استفهام. لما نناقش كده مواضيع زي دي قلتها، هل هذا استفهام عادي هو؟ فما عارف، يعني شعرت وكأني قاعد أعترض على إنكم تجيبوا مواضيع زي هذه. طيب، الجانب الثاني إن شاء الله في الدقيقتين الباقيات، أنا عاوز أقول من الحلول المفروض في هكذا أمور، نحن محتاجين أولا نناقش بكل صراحة، وللأسف يعني نحن علاقات، يعني الموضوع ده الآن هو موضوع السلام مختص بمبادئ بتاع علاقات خارجية. أي موضوع بتاع سلام، أي موضوع بتاع تفاوض مرتبط بمرتكز مبدأ بتاع علاقات خارجية. إذن مبدأ العلاقات الخارجية مفروض على الأقل يكون عنده مرجعية، لكن نحن كإريتريين يجب أن نعرف 34 سنة ما ناقشنا علاقاتنا الخارجية وفق المبادئ المفروض تكون. ديما هي علاقة فرد بمزاجه اللي هو أفورقي، هو اللي يقرر. نحن ذاته كإريتريين ما موجودين في قرارات بتاعت علاقات ولا في سلام، زي ما كان يقول الأخ أبو طه. الآن نحن ما قاعدين نعرف ذاته قاعد يتم شنو، وبالذات السلام الفات في 2018 كثير مننا سموه سلام بين أبي أحمد وأفورقي، وهكذا مفروض. فإذا الحلول بعد كده يجب نناقش مرتكزاتنا في العلاقات الخارجية. نحن ما موجودين كشعب، عشان كده مواضيع زي دي مواضيع استهلاكية يعملها النظام. يجب موضوعنا الأول كلنا نتوحد في إسقاط النظام أولا، ما نناقش مواضيع سلام. طول ما هذا الإنسان موجود ما عندنا حق ذاته نناقش في مواضيع سلام ولا مواضيع بتاعت حرب، ما عندنا قرار. فبالتالي من الحلول المفروض نعملها نتحد في إنه يعني أول أهدافنا تكون إسقاط هذا الإنسان. الجانب الثاني، أنا أوصي ما بين، في نخب مفروض توعى. نحن عندنا أزمة، يا ريت الاتجاه اللي يعني يكون في نخبة مننا بالذات اللي يتكلموا تجرينيا يعالجوا المشكلة فعلا في حقد وفي كراهية. دي قضايا بتاعت نخب. هي ليه ما في بين العفر والعفر؟ ليه ما في بين البني عامر والحباب في السودان؟ ليه ديما الأزمة دي موجودة بين الطرفين؟ فعلا في حقد وكراهية، ودي دور النخب، هي دور النخب، ويجب أن يكونوا واضحين في الجانب ده. وشكرا. شكرا، شكرا أبو أحمد، بالضبط خلصت في 3 دقائق. شكرا. أوكي، أبعطي فرصة برضو لأستاذ برهان ردا. ገለ ዳሕራይ ኮመንት እንተ ደኣ ኣለካ ኣብቲ ዘቕርብዎ ርእይቶ፣ ዕድል ክበካ እየ ኣቡ ጣሃ። ኣያ ብርሃነ፣ ትፈضل። ክፈታ ማይክ ኣያ ብርሃን፣ ሰምዓ እንተሎ። ተጋዳላይ ክብሎ እዩ ዘልዩ መስለኒ። ኣያ ብርሃነ። أوكي، أبو طه، لو عندك أي تعليق في الكلام اللي كان يتحدث عنه أستاذ أبو أحمد. أستاذ برهان ما قدر يدخل؟ ما قاعد يرد علينا. أنا يعني أؤمن على مداخلة أستاذنا صلاح علي أحمد. ده جانب أغفلناه لفترة طويلة جدا جدا، جانب بناء العلاقات، علاقاتنا محدودة جدا جدا. فهو جزء مهم جدا جدا من العمل. فجميع جهودنا وأنشطتنا بقت محدودة، يعني محدودة وداخلية، لكن ما برمجنا نفسنا برمجة حقيقية مع أهمية بناء العلاقات الخارجية، وسيبنا المجال ده مفتوح للنظام بالكامل يعني. فأنا أؤمن على الأهمية دي. وأيضا الطرح الثاني اللي هو يعني قضيتنا المركزية والأولى هي إسقاط هذا النظام، إسقاط هذا النظام. لكن الإشكال الكبير، نحن أثناء سيرنا في عملية إسقاط النظام، ورغم التحديات والضعف وحالة الانشقاقات وغيرها اللي هي أوهنت المعارضة، بتجي مشاريع تاني تخصم مننا يعني. فده المطلوب. والآن يعني بنحاول بنبني وعي على أساس إنه القضايا دي مفروض ما تصرفنا من قضايانا الرئيسية، وأنا أؤمن على مداخلته، ومهم جدا. والأهم إنه يعني مهما كان بأي مبرر لا يعفينا من توحيد جهودنا وتنسيقها والعمل بشكل موحد في اتجاه إنجاز موضوع التغيير الديمقراطي. وشكرا. معلش عذبناك اليوم إنك تترجم وكل شيء. لا، لا، ما قصرتوا، كلكم مساهرين معاي، وإن شاء الله أكون قدمت حاجة مفيدة. لا، ما شاء الله عليك. لا. እወ፣ ብትግርኛ ክትብላ እየ ደልየካ፣ እቲ መልሲ ዝሃብካዮ ከለኻ ነቲ ርእይቶ ናቱ። ما بتاعت أستاذ صلاح أترجمها يعني، ما ترجمها. إيه، نعم. أوكي. እንታይ ኣቕሪቡ ኡስታዝ ሰላሕ ዓሊ ኣሕመድ፣ ክልተ ነጥቢ ኣልዒሉ ማለት እዩ። እቲ ቀዳማይ እቲ ሚስ ኣንደርስታንድ ዝተገበረ ኣብቲ ሕቶ ናይ ዊን ርእይቶ ዝሃቦ ናይ ኣሚን ጃብሪ ነይሩ ማለት እዩ። ነቲ ቶፒክ ክለዓል ይብሉን ኣይኮነን ነይሩ፣ እቲ ናተይ ርእይቶ እዩ ዝብል ነይሩ ማለት እዩ። ብሕፅር ዝበለ ኣብቲ ጉዳይ ግን እንታይ ይብል፣ እቲ ቀንዲ ንሕና ዝበኾርናሉ መዳይ እንተሎ ናይ ዝምድናታት ናትና እዩ። ኣብ 34 ዓመት እቲ ናይ ወፃኢ ዝምድናታት ብምሉኡ ንመሽሙ ሂብናዮ እዩ ዝብል ማለት እዩ። ንስርዓት ጥራይ ሂብናዮ፣ ንዑ ጥራይ ገዲፍናሉ። እዚ ከዓ ዓብዪ ጌጋ እዩ። ዓቢ ሃጓፍ እዩ ከዓ ፈጢሩ ዝብል፣ ንዓ ፅቡቅ ገይሩ ገሊፅዋ ማለት እዩ። እታ ካልኣይቲ፣ እቲ ቀዳምነታት ናትና ክንሰርሖ ኣለና። እዚ ብካልእ ብወገን ዝመፃና ነገራት ካብቲ ቀንዲ ዕላማናስ ክስሕተና ይብሉ። ንሱ ከዓ እዚ ስርዓት እዚ ኣሊኻ ኣብ ቦትኡ ዲሞክራሲያዊ ስርዓት ምትካል እዩ። እሳ እያ እታ ቀንዲ ዕላማና ክትከውን ዘላ። እዚኣ ካብ ኮነት እታ ቀንዲ ዕላማና ከዓ እታ እንኮ እዚኣ ክንበፅሓ ንኽእል ሓድነትና ምስ ነውሕስ እዩ ዝብል ርእይቶ የቕሪቡ ማለት እዩ። ኣነ እተን ዝበለን እስምረለን እየ ዘለኹ። ባረከላሁ ፊክ ኡስታዝ ሰላሕ ዓሊ ኣሕመድ። ዓባይ ነጥቢ እዩ ልዒሉ። እታ ቀዳመይቲ ብዛዕባ ናይ ዝምድናታት ዓብዪ ብኩራት እዩ ዘለና ኣብኡ ከም ደንቢ ተቃውሞ ዋላ ከም ፖለቲካዊ ሓይልታት፣ ናይዚ ውፅኢት ከዓ ዓብዪ ኸሳራ እዩ ኣስዒብልና ማለት እዩ። እቲ ዝምድናታት ብምሉኡ ነቲ ስርዓት ጥራይ ገዲፍናሉ፣ ከም መዳይ እውን ዝኾነ ዓይነት ርኡይ ዝኾነ ንጥፈታት እውን ኣይገበርናን። ኣብዚ መዳይ እዚ ዓቢ ወፍሪ ክድልዮ እዩ፣ ስትራቴጂ ክድልዮ እዩ፣ ስራሕ ዝድልዮ እዩ። ኣነ እስምረሉ ኣለኹ ማለት እዩ። እታ ካልኣይቲ ቀዳምነታት ምስራዕ ዝብል ማለት እዩ። ኣብኡ እውን እስምረሉ ኣለኹ ማለት እዩ። ግን እንታይ እዩ ኣብቲ ጉዕዞ ናይ ቃልሲ እንዳኸድና ከምዞም ጎናዊ ጉዳያት ክመፁና እንከለዉ ነቲ ቃልስና መዝሚዞም ነቲ ሓድነትና ደነኣእሱ ወይ ሽግር ዝፈጥሩልና ጉዳያት ቀርቡ ስለ ዘለዉ፣ እዚ እውን ኣብ መንገድና ኣካል ቃልስና ካብ ኮነ ነቲ ንቕሓት እንዳሓነፅና ሓድነትና እንዳውሓስና ክንከዶ ዘለና እዩ። ግን እታ መሰረት ዕላማና እሳ እያ። እዚ ስርዓት እዚ ወጊድካ ቦትኡ ዲሞክራሲያዊ ህዝባዊ ስርዓት ምትካል ካብ ኮነ እቲ ሓድነትና ግድን እዩ ዝብል እምነት እዩ እውን ዘለኒ። ሽክረን። ሽክረን ኣቡ ጣሃ። ኦኬ፣ ብሪጋ፣ ኡስታዝ ብርሃነ ረዳ፣ ትሰምዓኒ ኣለኻ ሕጂ? ሰምዓካ ኣለኹ። ተመሊሰ። ፀዊዕና ከላስ ጎረሮና ክሳብ ዝዕፆ። ትፈደል። ዋይ፣ ዋይ፣ ዋይ። የቐንየልና ኣቡ ጣሃ። ኣክቹዋሊ ሓንቲ ነገር ኣብዚ ናይ ሎሚ ፅምዶ ገለ ክሪኦ ከለኹ፣ ርእይቶ እየ ድህብ ዘለኹ። ደሓን ክትምልሰለይ ኣገዳሲ ኣይኮነን። ትርጀማ ከዓ ባዕሉ ኣሚን ጃብር ኣሎ። ባዕሉ ከስተርጉሞ እዩ ናብ ትግርኛ፣ ናብ ዓረብ። እቲ ሓደ ነገር ድሪኦ እንታይ እዩ? ኢሳያስ ድዩ ንኤርትራ ሃገር ደይሓሰባ ዘሎ ሲ ወይስ ወያነ እዮም ነታ ሓንቲ ኢትዮጵያ ትበሃል ሃገር ደይሓሰብዋ ዘለዉ ክርዳእኒ ይከኣለን። እቲ ፅምዶ ክገብሩ ከለዉ መኖም ስለምንታይ እዮም ክልቲኦም ዝፃመዱ ዘለዉ ክርዳእኒ ይከኣለን። እቲ ፅምዶ ግን ኩሉ ግዜ ኣብ ነንሕድሕዶም ውረደይ ብዳ እምበሮ እምበር ብሓደ እዩ ነይሩ። ዝተፈላለየ ኣይኮነን ነይሩ። ክሰማምዑ ከለዉ፣ ኣብ ሓደ ናይ ፖለቲካ ዝርርብ ኣብ መንጎ ክልተ መስመርሲ ከተንብብ ክትክእል ኣለካ። ሕጂ ንሳቶም ከምኡ እዮም ዝፃወቱ። ኣብ መንጎ ክልተ መስመር ዘሎ እንታይ ስሙ ሓሳብ ሒዞም እዮም ዝመፁ። ስለዚ ምናልባት ኣብ ስዑድያ ክሰራረብ ክሰማምዑ ከለዉ ምስ ኣብይ ክልተ ነገር ኣሎ ማለት እዩ። እንተ ደኣ ከምዚ ዘይጌርካ ሓመድ ክገብረካ እየ ኣነ፣ እንተ ደኣ ከምዚ ጌርካ ከዓ ደሓን ክሰማምዓካ እየ። ከምኡ ዓይነት ኣዘራርባ ዘለዎ ስምምዕ እዮም ዘካይዱ። ንዓና እዚ ክጠፍኣና የብሉን። እዚ ክጠፍኣና ፈፂሙ የብሉን። እንታይ ይሰማምዑ ብኡ ክንፈልጦ ኣለና ድዩ? ኖ፣ ክንፈልጦ የብልናን። ምክንያቱ ናይ ክልተ ዲክታተርስ ስምምዕ እዩ። ነቲ ሕብረተሰብ ዘጥፍእ ዘሎ እዩ። ካልእ ኣይኮነን፣ ትርጉም ዘለዎ ኣይኮነን። ኣብ ርእሲኡ ካልእ ሓንቲ ቃል ዝተዛረብካ ኣላ፣ ተኾሊፍና ገለ ዝብል ዘረባ ኣምፂኡ ነይሩ ኢልካ። እወ፣ ተኾሊፉ፣ እወ። ብዙሓት ቆልዑ እንዲ ክውድእ ሓሲቡ ነይሩ። ብዙሓት ቆልዑ ክውድእ ካብ ኤርትራ ይኹኑ ካብቶም ተጋሩ፣ ዋላ ካብቶም ኣምሓሩ፣ ዋላ ካብቶም ኦሮሞ፣ ብዙሓት ክጠፍኡ እዩ ተፀቢዩ ነይሩ። ግን ኣይኮነሉን፣ ኣብ መንጎ ተቋሪፅዎ። ስለዚ ተኾሊፉ። ንሱ እኮ ኣይዋጋእን እዩ፣ ካልኦት እዮም ዝዋግእዎ። እንታይ እዩ ተኾሊፉ እንድሕር ኢልካ፣ እቲ ውግእ እዩ ተኾሊፉ፣ ካልእ ኣይኮነን። እዚ ሲምፕል ዝኾነ ኣረኣእያ ናይ በዓል ኢሳያስ እንድሕሪ ክርድኣና ዘይክእል ኮይኑ፣ ዛቱ ከማን ክንቃለስ ከማን የብልናን። ከምቲ መን ሽሙ ዝበሎ ግን፣ እቲ ኣብ ሰላሕ ዓሊ ኣሕመድ ዝተዛረቦ፣ ናትና ጉዳይና ባዕልና ክንፈትሕ ክንክእል ኣለና፣ ክንሰርሕ ኣለና። ሓደ ነገር ዝተዛረብካዮ ነይሩ፣ ፖለቲካዊ ሓይልታት ክሰምሩ ክኽእሉ ኣለዎም፣ ብሓደ ኮይና ክንሰርሕ ኣለና። እንተ ደኣ ብሓደ ኮይና ሰሪሕና ከዓ እቲ ክመፅእ ዝኽእል ናይ ሜድያ ይኹን ናይ ዲፕሎማሲ ዝምድናታት ብቐሊሉ ከነካይዶ ንኽእል ኢና። ኣብኡ እዩ እቲ ሓደ መፍትሒ ኢልና ክንሪኦ ዘለና። ብዝተረፈ ካብ ወያነ ይኹን ካብ ኣብይ ኣሕመድ ይኹን ካብ ኢሳያስ ክንረኽቦ ንኽእል ሰላም ዋላ ኳሊፋይድ እዮም ተበልካዮም ኣብ እቲ ናይ ሰላም ሲ ድሓር ንመሓንቕቶም ኢሎም ሰላም ክገብሩ ቁሩብ ባዕ ንሕሰብ ንሕና ከዓ እንድሕር ሰላም ገይሮም እታ ገመድ ትፅበዮም እያ። ስለዚ ሲ ሰላም ክገብሩ ይደልዩን እዮም። ኩሉ ግዜ ውግእ ከካይዱ እዮም ዝደልዩ። ሕጂ ከማን ንውግእ እዮም ዝቀራረቡ ዘለዉ። ኣይትረስዕዎ ኢኹም። ንዓብይ ክንደይ ከተጥፍእ ኢኻ፣ ኣነ ክንዲዚኦም ከጥፍእ እየ፣ ከምኡ እዮም ተባሂሎም ዘለዉ ክልቲኦም። ወያኔ ከዓ እስከ ንሕና ከማን ኣብቲ ፀወታ ክንኣቱ ኢሎም ኣለዉ። ስለዚ ከምዚኣ እያ እታ ነገር ብቐላል ኣዘራርባ፣ ብቐሊሉ ኣዘራርባ። We should be ኣፀቢቕና ክርዳኣና ክኽእል ኣለዎ እንታይ ይገብሩ ኣለዉ። ስለዚ ኣነ በዚ እየ ዝድምድሞ። የቐንየልና ናይዚ ሎሚ ምሸት ዝሃብካና ኣስተምህሮ፣ ኣቡ ጣሃ። ዘረባይ ኣብዚኣ ደምዲመ ኣለኹ። 3 ደቂቕ ኣኺለን ዶ ዋላስ ሓሊፈን? 4 ኮይነን የላ። ወይ። ዘይካ ነይረ። Thank you። ናይ ኩሉ መዓልቲ እዩ ዋ። ፀገም የለን። ኣያ ብርሃነ፣ ኣያና እንዲኻ ድማኒ ሽወያ ድልድል ዝበለ ዕድል ንበካ። ما أدري፣ ኣነ እኮ ክትርጉሞ ኣይክእልን እየ። ቁሩብ ንውሕ ኢሉ ብዙሕ እውን ኖት ገለ ክሕዝ ዕድል ኣይረኸብኩን። ብሕፅር ዝበለ ክትርጉሞ ዝኽእል እንተሎ። ኣና ኣሸጊርናያ ከማን ኡስታዝ ኣቡ ጣሃ። መብዛሕትና ትግርኛ ንሰምዕ እንዲና፣ ደሓን እዩ፣ ዋላ እንተዘይተርጉምካዮ ከማን። መብዛሕትና ትግርኛ ደይሰምዕ እንተ ደኣ ኣሎ ኮይኑ ኢዱ ሓፍ የብል። ኦኬ። ዋላ የለን ማለት እዩ። ብዛት ኣብቲ ፌስቡክን ገለን ዝከታተሉ ከዓ ንመብዛሕትኦም ክህልዉ ክእሉ ዝብል እዩ፣ ግን ተፀጊምና ከዓኒ ክንሰግሮ ናይ ግድን እዩ። ኦኬ፣ ኡስታዝ ሰላሕ ዜን፣ ባሻይ ኢዱ ሓፍ ከብል ከም ዘይከኣለ ሓቢሩኒ ነይሩ ኡስታዝ ሰላሕ። ኦኬ። تفضل ኡስታዝ ሰላሕ። مساء الخير، شكرا. ባሻይ ሓፍ ኣቢሉ ኣሎ ኢዱ እኮ። እወ፣ ግን ኣቐዲሙ ሓቢሩኒ ነይሩ ሰላሕ ዜን። ኢደ ከብል ስለ ዘይከኣልኩ ኢሉ ሓቢሩኒ ነይሩ እያ። ሕጂ ሓፍ ኣቢሉ ኣለኹ ኣሚኖ። እወ፣ ሪኤካ ኣለኹ። ባሻይ መንግስቲ ኣብ ድሕሪኡ ከማል ኣለኹ። ውይ፣ ኣነ ከማን ኣብዚኣ ሓፍ ምባል ኣብያትኒ፣ ግን ነዛ ምትርጓም እየ ክብል ደልየ ኣነ። ፕሊስ ብዓረብ ተርጉሙልና። Thank you. طيب، لو أي واحد يتعاون معانا يا جماعة اللي موجودين هنا. ከማል ወመሓመድ ወኣሚኖ ተሓባበሩላ። أستاذ عبد العزيز. ዋይ፣ ኣቡ ጣሃ ድኪምናዮ። شكرا. عبد العزيز صالح أو أستاذ صلاح زين، إذا تتعاون معانا. والله ኣነ እንተሓዝክዎ፣ يعني، خلاصة ما قاله المتحدث السابق، معلش. أي نعم. ኖ፣ ኖ፣ ካብ ሕጂ ብሕፅር ዝበለ ገለ ኣብ ምትርጓም ክትሕግዘኒ። ኦኬ፣ I will see. እንተፀናሕኩ። ኖ፣ ሕጂ ክቕፅል ኣብታ ናተይ ኮመንት። تفضل، تفضل. أوكي، تمام. في البداية شكري وتقديري للإدارة، إدارة حوار الوعي المشترك، ولمدير الندوة هذا المساء، أستاذ أمين، والشكر والتقدير كله للأستاذ المناضل عبد الرحمن طه. واضح في جهد ومبذول ومشهود في تحضيره للندوة ولمحتواها. فوجدت أنا المزج، يعني ما بين الأكاديمية في طرحه للموضوع، في إنه قال للأودينس هذه هي صمدو من مصادرها ومن أصحابها وكيف بدأت وخلفيتها، وفي نفس الوقت كمان عبد الرحمن السياسي كان حاضر في الندوة. فأنا أتفق مع كل ما ورد على لسان عبد الرحمن الأكاديمي، وعندي شوية اختلاف مع ما قاله عبد الرحمن السياسي، باعتباري ما سياسي، باعتباري متابع وصحفي وباحث. فعموما نقاط الاختلاف إنه، والكلام مش لعبد الرحمن فقط، لكل المعارضة، إنه التوجس من هذه المبادرة، يعني الناس المفترض لا تتوجس، لأنه الدعوة الآن، يعني أنا أتفهم الانقسام الحصل من التدخل الإريتري في الحرب. انقسمنا على اثنين، منا من رأى إنه هذا دفاع عن نفس ودفاع عن إريتريا، ومنا من رأى لا. أما الدعوة للسلام، لأنه السلام قيمة إنسانية مشتركة هي. فدعك عن نحن الإريتريين، حتى الجيران وحتى في العالم استبشروا في 2018 بالسلام الذي حدث بعد حرب دامية ما بين إريتريا وإثيوبيا ل3 سنوات. فلذلك دعمنا نحن اتفاقية، أنا واحد من الناس اللي دعموا اتفاقية 2018. فلأنه وشفنا الناس الآن العرض، الفيديو اللي اتعرض لزلمبسة، ومن قبلها كمان لما الحدود فتح في 2018 بعد توقيع اتفاقية السلام، الناس محتاجة، الناس عطشة للسلام، لأنه الحرب حياة هم الشعوب وليس السياسيين. أنا عايز أختصر لأن الوقت قليل. وفي حاجة أشار لها الأستاذ أمين مهمة جدا، مصطلح صمدو استخدمتها يأكل، وهناك الصمدو كان أخطر من الصمدو الحالي. الصمدو ده كان الوقوف مع وياني، زي ما كشفنا وثيقتهم في هذه الغرفة لما كان استضفته رئيسها سقد. هناك الصمدو كان من إريتريين قالوا حنقف مع تجراي على حساب إريتريا. هنا الصمدو يقول نحن يا أخي الشعوب دي يكفيها، زي ما شرح لنا وفصل لنا أبو طه، يكفي نريد السلام. صحيح لا يمكن أن تقول شيء في إريتريا إلا وإنه الحكومة معك، ما ممكن حد يقول هذه مبادرة من أكتيفيست يوتيوبر، ولكن حتى ولو الحكومة وراءها بغطاء إنه هي ما وراها، أو بغطاء إنه أكتيفيست قام بها، علينا أن ندعم مبادرة السلام. فمحتاجة المعارضة أن تكون مرنة، وعلى الأقل تتقاطع مع النظام، مش كل ما يأتي من النظام شر. فبالتالي أنا أقول، أنا يعني حتى إذا كان ما للسلام وللدفاع عن إريتريا، لا تنسوا نحن قدرنا إنه هذا الشعب، شعب تجراي، قدرنا هو إنه هو في حدودنا الجنوبية حدود تتجاوز أو تصل إلى 1000 كيلومتر، وهي نقطة احتكاك تاريخيا مع إثيوبيا. كل الحروب ما ممكن تأتينا من السماء، حتأتينا من هذه المنطقة. فإذا عشنا في سلام وتم السلام ما بين الشعب تجراي والشعب الإريتري، يكفي هذه المبادرة أن تكون رادع لأبي أحمد، لأنه ما من يوم إلا أبو أحمد يتكلم عن البحر إنه سيكون له ميناء. وبالتالي أنا أقول من هذا المنطلق، حتى ولو كانت هذه المبادرة هي لردع أبي أحمد زي ما قلت، ولأنه الناس تقف، التجراي وإريتريا تقف في وجه أبي أحمد، فيكفي هذه المبادرة إنه هي إيجابية. وزمني أظن خلص، فشكرا. طيب، ترجم كلامك أستاذ صلاح. والله المشكلة الواحد يتشتت بعدين. أوكي، ما في مشكلة. እንታይ ክብል ጸኒሐ? መጀመርያ ምስጋና ነዚ ገዛ ወንኡስታዝ ሙናድል ዓብዱራሕማን ጣሃ። እዚ ትሕዝቶ ናይ ሎሚ ብጣዕሚ ጻዕሪ ዝተኻየደሉ ትሕዝቶ ከም ዝነበረ ብሩህ እዩ ነይሩ። ኣስታት 2 ሰዓት ዝኸውን፣ መጀመርያ ዓብዱራሕማን ከም ኣካዲሚሽን ወይ ከም ባሕስ፣ እዚ እዩ ጽምዶ፣ 1 2 3 ከምዚ ይብሉ ኣለዉ። እዚ እቲ መበገሲ ወላ ባክግራውንድ ናቱ፣ ወላ ብኣክቲቪስትስ ኣይኮነን ዝብል ኣረኣእያ እንተነበሮ፣ ግን ጽምዶ እንታይ እዩ፣ እንታይ እዩ ዝበሃል ዘሎ ብዛዕባ ጽምዶ፣ እንታይ ጽምዶ ኢሉ ዓብዱራሕማን እቲ ኣካዲሚሽን፣ ከም ምሻለካ ከምዚ መርገጽ፣ ማእከላይ መርገጽ፣ እዚ እዩ ጽምዶ። ዳሕራይ ዓብዱራሕማን እቲ ፖለቲሽን፣ እዚ ኣብታ ናይ ዓረብ ዘይበልክዋ ድማ፣ ከም ተቃዋሚ፣ እንታይ እዩ ስግኣታት ዘለና ዝመጽእ ካብዚ ጽምዶ ዝብል ኣቕሪቡ ነይሩ። ሓንቲ ካብኣ ዝበለ፣ ብዓረብ ረሲዐያ ነይረ። እቲ ክራይምስ ዝተገበረ ብወገን ኤርትራስ ንዕኡ ብኡ ሪኮግናይዝ ከይገበርካስ እንታይ ንሰላም ትኸይድ? እዚ ክራይምስ ኢቨን ብኢንቨስቲጌሽን ማለት ዝተገበረ ኣይኮነን። ፖለቲካዊ መርገፅ ዘለዎም ብወገን ትግራይ ዝበልዎ እዮም። ክሳብ ሕጂ ዝተረጋገፀ ነገር ስለ ዘየለ፣ هذه بالعربي ممكن نقولها بعدين، مسألة الجرائم دي بتاعت إريتريا وكده، هذه واحدة من الملاحظات اللي أنا ما أتفق فيها، لأنه ما ثبتت. حتى ጌታቸው ረዳ ከም ዝበሎ ሕጂ ብሕዋተን ሬፕ ዝተገበራ ተጋሩ ይበዝሓ ኢሉ። እዚ ሕጂ ማለት ኤርትራውያን ሬፕ ኣይገብሩን ማለት እዩ። ወይ ከምኡ ይበለን፣ ግን እሳቶም ዝገበሮ ናብ ኤርትራውያን ከም ዘብልዎ፣ ናብ ኤርትራውያን ገይሮሞ ይበሃል ነይሩ። በዓል ሬፕስ፣ በዓል ምቕታል፣ በዓል ገለ ዝተገበረ። ሕጂ እንታይ ይብል ነይረ? እቲ ሰላም ባዕሉ፣ እቲ ሰላም ቫልዩ እዩ። ያኒ ኮመንስ፣ ወላ እቲ ኣብ 2018 ናይ ሰላም ስምምዕ ምስ ተገበረ፣ ጎረባብቲ ኩኑ ዓለም ኩሉ ዝተቐበሎ እዩ። ወይ ዓለም ኩሉ ጽቡቕ ሰላም መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝበለ እዩ። ፈንሕና ከም ኤርትራውያን ሰላም ክንቅበሎ ኣለና። ጎረባብትን ዓለምን ዝቕበሎ ሰላምሲ መንጎና መንጎ ኢትዮጵያን ንሕና ክንቅበሎ ይግባኣና። ሕጂ ካብኡ ኢና ተበጊስና ከማን ኣብቲ ኣብ 2018 ዝተገበረ ሰላምሲ ተቐቢልናዮንስ ደጊፍናዮ። ሕጂ እዚ እውን ዝተበግሶ ናይ ሰላም ተበግሶ እዩ። ኣብ 2018 ርኢናዮ እቲ ህዝቢ፣ ክልተ ህዝቢ ከመይ ገይሩ ተሓቋቒፉ እቲ ዶብ ምስ ተኸፈተ፣ ወላ ንግዜኡ ነይሩ እቲ ምኽፋት። ሕጂ እውን እዚ ናይ ዘላምባሳ እዚ ቪድዮ ኡስታዝ ኣሚን ዘርኣየና ኣብቲ መጀመርያ፣ እሱ እውን የርእየካ እዚ ህዝቢ ክንዲ ምንታይ ጽምኢ ናይ ሰላም ኣለዎ። ይኣኽለኒ ውግእ ይብል ኣሎ። ዳሕራይ መን እዩ እቲ ውግእ? መን እዩ እቲ ቪክቲምስ? ደሓያ ናይቶም ቪክቲምስ ናይቲ ውግእ ንሕና እዞም ህዝብታት ትሪኦም ዘለኹም ዝተሓቐፉ ደቆም እዮም ዝጠፍኡ። እቶም ፖለቲሽንስ ኣይኮኑን። ሕጂ ካብዚ ተበጊስናሲ፣ ዝኾነ ካብ ስርዓት ዝመጽእ ተበግሶ፣ ስርዓት እዩ ተሓቢኡ ብድሕሪኡ ኣሎ ኢልና፣ ካብ ስርዓት ኩሉ ዝመጽእ ሸር ኣይኮነን። ኩሉ ካብ ስርዓት ዝመጽእ ክፉእ ኣይኮነን። ገለ ሓንሳብ ሓንሳብ ስርዓት ትቃወሞ ስርዓት እውን ምስኡ ኮመን ክህልወካ ኣለዎ። እዚ ጽቡቕ እንተገበረ ጽቡቕ ገይሩ በል። ሕማቕ እንተገበረ ድሓር ትቃወሞ ኣለኻ ነቲ ሕማቕ ምግባሩ። ስለዚ እዚ ኣነ ንተቃውሞ እንታይ ይብሎም? እዚ ተበግሶ እዚ ካብኡ ስግኣታት ኣለና ኢልካ ማለት ግጉይ ገምጋም ጌርካ ኣንጻሩ ደው ዘይምባል። ሓንቲ ብኣ ክዓጹ ኣሚን ዝዘከረና ጽምዶ ብይኣክል ጀሚሩ። ጽምዶ ኢሎም ይኣክል ኣብቲ ውሽጣዊ መምርሒ ናቶምሲ እንታይ ነይሩ ጽምዶ? ምስ ወያነ ዓስከር ናይ ወያነ ምዃን እዩ። ሓደ ካብቲ ሪዘልት፣ ካብቲ ውፅኢት ናይ ፅምዶ፣ እዚ ሕጂ ትሪኦ ዘለኹም ኣብ ኣዲስ ኣበባ ተኣከቡ ሰባት እዮም። ቃልሲ ክገብሩ፣ ኣብ ትሕቲ፣ ማለት ኣብ ሆቴላት ኣብይ ኣሕመድ ዘበለሎም ተኣኪቦም ሲ ቃልሲ ክቃለሱ ኣንፃር ኤርትራ። ኣንፃር መን? ኣንፃር ኣሕዋትና፣ ኣንፃር EDF፣ Eritrean Defense Forces። ሕጂ ሲ እንታይ በሃላይ ኣነ፣ ፅምዶ ሲ ሕጂ ንሕና ፅምዶ ንሰላም ፅምዶ ዝብል እንተተቐበልና፣ ካብቶም ፅምዶ ንውግእ፣ ውግእ ድማ ምስ መን? ምስ ትግራይ ኮይንካ ኣንፃር ሃገርካ ምፅማድ። ካብኡ ዝኸፍእ የለን። እዚ ፅምዶ ግን ምስ ሰላም ዝብሉ ዘለዉ ሰባት እንተፀመድካ ሕጂ፣ ወላ ተቃዋማይ ኩን፣ እዚ ንዓኻ ነቲ መትከላት ናይ ምቅዋምካ እዚ ዝትንክፍ ወይ ዝጎድእ ኣይኮነን። የቐንየለይ። Thank you. شكرا أستاذ صلاح. بس تابع معانا برضو عشان تترجم باختصار إن شاء الله. إن شاء الله. لو موجود. يلا، شكرا. ኦኬ። ኡስታዝ ኣቡ ጣሃ፣ ዳሕራይ ዕድል ክበካ፣ ቀዲመ ንባሻይ፣ ምናልባት ኮመንት እንተለካ ኣብቲ ዘቕርብዎ፣ ዕድል ክበካ እየ ድሕሪ ባሻይ። ኡስታዝ ባሻይ? ኦኬ፣ ቴንክ ዩ። የቐንየልና ገዛ ሕዋር፣ ከምኡ ከዓ ጋሻና ኣቡ ጣሃ። ቁሩብ ተጸሊኣትኒ ስለ ዘላ ብሞባይል እየ ክሰምዓኩም ውዒለ ነይረ። ሕጂ ናብዚኣ ዴስክቶፕ መጽየ ብሓይሊ እምበር ኣይጠዓኹን። ዝኾነ ኮይኑ፣ ጽቡቕ ኢኻ ውዒልካና፣ ተኸታቲለካ። ፅቡቅ ስእሊ ናይቲ ዘሎ ኩነታት ከዓ ኣሎካ፣ ኢንፎርሜሽን ብጣዕሚ ትከታተል ነርካ ማለት እዩ። ጋሻ ሓደ ክቐርብ ከሎ ኢንፎርምድ ከም ምዃኑ ከተንብብ ተኽኢልካ ሓደ ጠቃሚ ነገር እዩ። ስለዚ ኣነ ብከምኡ እየ ድመዝነካ። ፅቡቅ ኢንፎርሜሽን ናይ ዘለናዮ ኩነታት ኣለካ ማለት እዩ። ካብቲ መፍትሕ ዝኾነ ነገር ተዛረብካዮ ነገር እንተልዩ ድማኒ እንታይ እዩ ድልየት ናይ ኣብቲ ትሕቲ ፅምዶ ሲ ዝኾነ ይኹን ሕልኽልኽ ይሃልዎ፣ እንታይ እቲ ድልየት ናይ ኢሳያስ? ናይ ብሓቂ ትግራይን ኤርትራን ሓደ ንምግባር ድዩ እቲ ተባሂልካ ክትሕተት ከለካ ኣነ ኣይመስለንን ኢልካ ምምላሽካ፣ እኳ ደኣ ብናተይ ርእይቶ ግምትን ምስ ኢትዮጵያ እዩ ክትብል ከለካ ዝመስል ኣዘራርባ ኮይኑ ረኺበዮ። ምክንያቱ ኣነ እውን ከምኡ ዓይነት ዝንባሌ እዩ ዘለኒ። ሂስቶሪካሊ ክነንብቦ ተኮይንና ከዓኒ ንሱ እዩ ዝሕብረና ታሪክ ማለት እዩ። ካብ ናይ በዓል ወዲ ጆርጆ ጀሚርና ክብገስ ከሎ ሒዙ ኢሳያስ ዝነበሮ ተልእኮን ዝመላለሶ ዝነበረ ምስ በዓል ወዲ ጆርጆን ድሌታት ናይ ኣሜሪካዊ ሃፀይነትን ፅዮንነትን ናይ እስራኤልን ብዝተኣሳሰረ መንገዲ እዩ ዝኸይድ ነይሩ። ሕጂ እውን ነታ ፅምዶ ትበሃል ነገር እንድያታ መፅያ ዘላ። እዛ ፅምዶ እዚኣ ሳስቴናብል ከም ዘይኮነት ምዝራብካ ፅቡቅ እዩ፣ ልክዕ እዩ ኮይኑ ይስምዓኒ። ነቲ ተሸጊርዎ ዘሎ ኩነታት ንምስጋር ዝኣክል እንተደይ ኮይኑ ናይ ብሓቂ ክስታይ ዘለዎ ሳስቴናብል ዝኾነ ዝምድና ንምፍጣር ወይ ምሕዝነት ንምፍጣር ኣይኮነን። ፅምዶ ብሓፂሩ እቲ ከምቲ ዝበልካዮ ንስኻ ኩላህና እውን ንብሎ ኢና፣ ቅድሚ ሕጂ ነዊሕ እዩ ገይሩ እዚ ብዛዕባኡ ካብ ንዘራረብ። ምሕዝነት ማለት እዩ፣ ሽርክነት ምፍጣር ማለት እዩ። ከይዱ ከይዱ እንድሕር ክትትርጉሞ ኣብ ፖለቲካ እንድሕር ከተምፅኦ ኮንካ፣ ምሕዝነት ከዓ ንሕና ኤርትራውያን እውን ጀሚርናዮ ኢና። ትዝክሩ ተኾንኩም ናይተን 10 ውድባትን መበል 11 ድዩ ነይሩ ዓሊ ብርሓቱ ዝበሃል፣ እዚ ንባዕሉ ፅምዶ እዩ ነይሩ። ግን ክዕወት ኣይከኣለን። እንተዘይኮይኑ እምበር ነቲ ሽሙስ እሱ እዩ ማለት እዩ። ሕጂ እቲ ሪላያብል ዝኾነ ፅምዶ፣ ኩነታትና ከምዚ ዘለናዮ ትፈልጦ ኢኻ ንስኻ፣ ኣብ ምንታይ ንርከብ ኣለና ንሕና ከነንብቦ እንተኮይንና፣ ፅምዶ ዝሰርሕ ነገር ንዓና እውን ኣድልየና እንድዩ፣ ዝሰርሕ ነገር ምእንቲ ክኸውን ክንገብር እንድሕር ኮይንና ንሕናሲ ከምቲ ዝጠቀስካዮ ሓደ ሜድያ ክህልወና፣ ብርቱዕ ሜድያ ክህልወና እሞ መልእኽትና ናብ ዓዲ ልኢኽና ህዝብን ሰራዊትን ከነባራብር እንተ ደኣ ኮይንናሲ ፅምዶ የድልየና እዩ ማለት እዩ። ግን እንታይ ዓይነት ፅምዶ? ከምቲ ዝፈረሰ ቅድሚ ሕጂ ዓይነታት ድዩስ ዋላ ከምዚ ሕጂ ዘለናዮ ምዃን ኣቢልና ዘሎ ፅላል ንብል ገሌና፣ ባይቶ ንብል ገሌና፣ ልፍንቲ ንብል ገሌና፣ ሰላጢት ብዜጋዊ ኮሚሽን ናይ ምዝገባ ፈጢርና ሓደ ኣመራርሓ ንኩሉ በፂሕና፣ ንኩሉ ኣካላት በፂሕና ብምፍጣር ናይ ሓባር ኣመራርሓ ጌርና ክንምክት ንብል ገሌና፣ ኮታሲ መትሓዝን መእሰርን የብሉን ዘለናዮ ኩነታት ማለት እዩ። ሕጂ እንታይ ዓይነት ኣላያንስ እዩ ዘድልየና? ሕጂ ክሊርሊ ናትካ ራእሲ እንታይ እዩ? እንታይ ዓይነት ኣላያንስ፣ እንታይ ዓይነት ፅምዶ እዩ ዘድልየና ንሕና ኣብ ከምዚ ዘለናዮ ኩነታት ክሰርሕ ዝኽእል ኢልካ ትግምቶ ሲ በዓል መን እንድሕር ተዛሚዶም እዮም ትብል እንዳበልኩ ሓንቲ ንዓኻ ንምትሓሓዝ ዝኣክል ንኣብነት ኢንዳይረክትሊ እንዲ ፅምዶ ዝሰርሖ ዘሎ ስርዓት ወያኔን ስርዓት ኣስመራን ኣብዚ ዝሓለፈ ኢትዮጵያውያን ተኣኪቦም ነይሮም፣ ኩሎም ተቃወምቲ ተኣኪቦም ነይሮም፣ ፀረ ውግእን ንሰላምን ገለመለ ዝብል ዓይነት ጭርሖ ኣልዒሎም። ኣብኡ ብተዘዋወሪ መንገዲ ደብረፅዮን ተዓዲሙ ከብቅዕ ኣይመፀን፣ ግን ከዓ ኣቦይ ስብሓት ድማ ካብ ኣሜሪካ ተሳቲፎም ነይሮም ማለት እዩ። Which means ምስ ወያኔ ዘለዉ ምስ ኢሳያስ ዘለዉ ነቲ ፅምዶ ደጊፎሞ፣ ነቲ ፀረ ውግእ ደጊፎሞ ማለት እዩ። ንኣብይ ንምህራም እቲ ጉዕዞ ክትሪኦ ከለካ ማለት እዩ። ስለዚ ኢንዳይሬክትሊ ይፃወቱ ኣለዉ እዞም ሰባት እዚኣቶም። ከማን ፅባሕ ንጎ ከማን ደይ ካልኦት እዮም ዝልፍልፉ ነይሮም ኢሎም ምክንያት ገይሮም ከምልጡ ይኽእሉ እዮም። ዝኾነ ኮይኑ ነዚ ኩሉ ኣብ ግምት ኣእቲኻሲ ንዓና ዘዋፅኣና ሕጂ ክሰርሕ ዝኽእል ፅምዶ ንውሓድ ንብዛሕ ብዘየገድስ ሲ እንታይ እዩ ትብል? እንታይ ይረኣየካ? የቐንየለይ። Thank you, thank you ባሻይ፣ የቐንየልና። لو باختصار أستاذ صلاح الدين. طيب، المتحدث كان الأستاذ باشاي، صحيح؟ نعم. أي نعم، نعم. نعم، طيب. الأستاذ بشاي بيقول، هو أول أمن على كل ما ورد في كلام أو في حديث الأستاذ أبو طه، وكان يتساءل يقول: "يا أخي، أنت الآن ذكرت أنه علينا أن نقوم بعمل إعلامي مشترك ونبذل جهد وكذا." فبيسأله ويقول له: "شنو الصمدو، يعني النوع الصمدو اللي نحتاج له نحن في قوى المعارضة؟ إيش شكل الصمدو وإيش شكل التحالف أو التضافر أو الائتلاف اللي أنت بتراه؟" وتقريبًا هي كانت تساؤلات بهذا الشكل. وحتى بعدين قال: "يا أخي، دبرزين كان، اللي هو زعيم الحوحات الآن، كان مدعو إلى حضور الاحتفال ولم يتمكن أو لم يحضر، ولكن حسب كلامه إنه أبي سبحات من أمريكا حضر الاحتفال." ده إذا مسكته كويس، هذا كان خلاصة ما قاله الأستاذ بشاي. كان في تجمع، I think، في أمريكا ولا شيء، المعارضة الإثيوبيين كانوا تجمعوا وهم يهدفوا للسلام، قال. فكان مدعو دبرتسين بس ما جاء، أبا سبحت نقا، لكن حضروا. طيب، أنا أعتذر، افتكرت قال الدعوة للاحتفالات. طيب، ممتاز. لا، مو احتفال، هي للمعارضة، الأمحارة وغيره وغيره، يعني اللي هم ضد دكتور أبي. تمام. تسلم. ኦኬ፣ ኡስታዝ ኣቡ ጣሃ፣ ኣብዚ ናይ ሰላሕ ዜን ወናይ ባሻይ ገለ ኮመንትስ ኣለካ እንተ ደኣ ኮይኑ? أولًا شكرًا، شكرًا جزيلًا، أخي وصديقي صلاح محمد زين، شهادة أعتز بها. مشاركة برضو مهمة جدًا يعني، واختلاف الرأي لا يفسد للود قضية زي ما يقولوا. طبعًا، يعني في البداية قلنا يعني إنه الموضوع المطروح هو موضوع سلام، وموضوع السلام بيمس المشاعر في الشعوب وبيمس أحلامهم وآمالهم وتطلعاتهم. فالموقف منه دائمًا حذر. عشان كده الأغلبية بتمشيه من جانب عاطفي، لأنه موضوع صعب إنك أنت تقيف أمامه يعني. فأعتقد دائمًا في اختلاف في المواقف ما بين السياسي وما بين الإعلامي أو الناشط وغيره، وهذا شيء مبرر يعني. فأعتقد إنه يعني هو إذا كان فيه جزئية ممكن يستفاد منها، وأنا كنت ذكرتها، إنه يؤجل الحرب، يعني ممكن يخلق واقع توازن ما بين القوى ويؤجل الحرب، ودي عندنا مصلحة فيها كإريتريين، ما في شك فيه، لكن ما يبقى سلام، لأنه زي ما أنت ذكرت أخي صلاح إنه السلام قيمة إنسانية، فاللعب بالعواطف واللعب بآمال وأحلام الشعوب، أنا أعتقد إنه جريمة، يعني ما بعدها جريمة. فخلي الأمور، أنا قلت ممكن نسميها بمسمياتها. هو تحالف، فخليه يبقى تحالف ما بين الجهتين ديل. لكن إذا في شيء إيجابي الآن يقدر يقدمه سياس لصالح الشعب في تجراي، إنه يفتح الممرات للمساعدات الإنسانية وانسياب المواد الغذائية، وبرضه يفتح مجال للتواصل ما بين الشعبين، ده شيء إيجابي، لكن ما أعتقد إنه يعني هو الأسباب اللي قفل بها الحدود انتفت من جنبه، لأنه الآن حتى اللقاءات بين الشعبين ماشية في شكل مبرمج من الجانبين يعني. فأعتقد إنه يعني العطش للسلام ما ممكن أنت ترويه بسراب. فده منافي للقيم حتى الإنسانية يعني. فالواقعية تفترض إنه نحن نوزن الكلام ده من خلال معطياته الموجودة يعني. لأول مرة أنا ممكن دي ملاحظة ممكن تصححوني فيها، لكن أرى إنه زي ما أسلفت قبل إنه هي جاية في ظل تأزم أوضاع الأطراف دي، وفي ظل مواجهة عدو هو بيقرع طبول الحرب. فهو يعني مرحلي، حتى لو سلام هو مرحلي، ما حيتجاوز ده، ده تقييمنا يعني. لكن الملاحظة بتاعتي أنا إنه حسيت إنه إسياس يعني لأول مرة، ما أعرف، ممكن أكون مخطئ في الحتة دي، هو حاول إنه يعني يستخدم أداة أخرى في مواجهة الحرب يعني. فالسلام هو أداة من أدوات الحرب الآن الماشية، يعني في مواجهة الحرب المحتملة، في مواجهة العدو المشترك. فده بالنسبة لي أنا على حسب متابعتي للسلوك بتاع الجبهة الشعبية أو سلوك إسياس، لأول مرة تحس به إنه في توجس حقيقي، وأصبح يتطرق إلى أدوات جديدة في مواجهة الإشكال ده يعني. فده بالنسبة لي أنا تقييمي يعني، ناتج من خوفه، توجسه، الحالة المعنوية للجيش وغيره. فالآن نحن بنتكلم في سلام في ظل إنه الشعب الإريتري، الأمهات الإريتريات حتى ما تم تبليغهم بطريقة رسمية عن ضحايا، عن أبنائهم. الشعب الإريتري ما بيعرف فقد كم من أبنائه في الحرب اللي دارت خلال السنتين. فلسه يعني ما تم، زي ما تقول، يعني تصبير الشعب الإريتري حتى الآن مطالب منه إنه يمشي. فدي خطوة إسياس بيعملها، وبيعملها لصالح تأجيل الحرب أو تعطيل الحرب أو كسب حليف تجاه التصدي للكلام ده. وهو مشروع منه إنه يعمل الكلام ده، والوسائل دي جات متأخرة منه يعني، لأنه قبل كده هو بيعتمد على قوته فقط وبيعمل بسرية تامة في اتجاه إعداده للكلام ده. وأيضا واحدة من المشاريع هي إنه يعني أوجد واقع بتاع خلاف داخل إثيوبيا واستفاد، رغم إنه طلع خسران من اتفاق بريتوريا. فمحدودة المصلحة من هذا التحالف، لكن بأي شكل من الأشكال، كل من يحاول أن يتتبع حقيقة الأمر ما أعتقد أنه يقدر يسميه سلام يعني. ثاني، بالنسبة للجرائم، أنا ذكرت الاعتراف أو كده يعني، فلا يمكن طالما كان في حرب في جرائم ارتكبت من كل الأطراف. أنا ما بتكلم هنا هسه عن الإبادة الجماعية اللي هو كان مسار خلاف بيننا وما بين قوة أخرى، أبدا. جرائم الإبادة دايرة بتاع، لكن في جرائم أخرى تم، وأكبر جريمة إنه يعني التجراي اتهدت بنيتها التحتية بالكامل، بالكامل اتهدت بنيتها التحتية، وكثير من الأرواح زهقت. فالاعتراف ما شرط بالجرائم واحد اثنين ثلاثة، لكن بجملة ما تسببت فيه الحرب من دمار. لكن الأكبر من كده هو إنه أنت تعترف بأنه الحرب دي يعني حرب غير صحيحة أو ما كان مفترض تبقى. فدي الخطوات الأولى في معالجة جذور المشكلة أو أسباب المشكلة اللي هي أدت للتصعيد. لكن الاعتراف ده بيوريك الاستعداد والإرادة اللي مفترض تملكها الأطراف في الوصول إلى السلام. فأنا ما تكلمت بالتفصيل عن أنواع الجرائم، وما قلت إنه يعترف، لأنه موقفنا من الاعتراف بجريمة الإبادة كلام واضح إنه لا يمكن أن نثبت جريمة على النظام مهما كان موقفنا منه دون يعني قرار أو خلاصة تصل لها المنظمات الأممية المعنية بالكلام ده. ما عدا ذلك، الاعتراف بأنه في جرائم لابد منه يعني. እንታይ ዝብል ዘለኹ ብሕፅር ዝበለ፣ ክቡር ሓው ሰላሕ መሓመድ ዜን ብጣዕሚ እየ ድምስግኖ ኣብዚ ምሳና ምስዩ እዚ ርእይቶ እውን ምቕራቡ ማለት እዩ። ኩሉ ግዜ እቲ ኣብ ራእያ ኣብ ገምጋም ፍልልይ ክህሉ ከዓ ንቡር እዩ ማለት እዩ። እቲ ፀገም ፈፂሙ ኣይኮነን ማለት እዩ። ሕጂ እቲ እቲ መርገፅና ብሓፈሽኡ ኣብዚ እዋን እዚ ኣብ ሰላም ክኸውን ኣለዎ። ሰላም ከዓ ናይ ኩሉ ሂውማን ድልየት እዩ። ዓብዪ ሰብኣዊ ቫልዮ እዩ ዝብል ብከምኡ ርኢና ንሰላም ሲ ሓንጎፋል ከዓ ክትቅበሎ ዘለካ ዝብል ማለት እዩ። ዝበሎ ኣነ እንታይ ይብል ኣለኹ፣ ሓቂ እዩ። እቲ ሰላም ናይ ኩሉ ህዝቢ ሕጂ እንታይ እዩ ኢለ ኣንተወይ እቲ ቀንዲ ፀገም ብዛዕባ እዚ ከም ዝኣመሰሉ ጉዳያት ክመፁ እንከለዉ ብፍላይ እዛ ናይ ፅምዶ ሰላም ትብል ዘላ ምስቲ ስምዒት ናይ ህዝብታት ተኣሳሰረ እዩ። ባህግታትን ሕልምታትን ትምኒትን ናይ ህዝቢ ተኣሳሰረ እዩ። ንምንታይ በቃ ኣብ ክስታይ በፂሑ እዩ፣ እፎይታ ዝደልየሉ ደረጃ እዩ በፂሑ ኩሉ ህዝብታትና። ሕጂ ሰላም ናይ ኩሉ ድልየት እዩ። እዚ ካብ ኮነ እዚ ስምዒት እዚ መዝሚዝካ ኣብ ፖለቲካዊ መሳርሒ ጌርካ ንሰላም ደይትምፅኣሉ ክትሰርሓሉ እንተኾንካ እዚ ዝዓበየ ነቲ ስምዒት ህዝብታት በደል ትሕድር ኣለኻ ማለት እዩ። ኣነ ብናተይ ተረድኦ እቲ ስምዒትን እቲ ሕልምን እቲ ባህግን ናይ ህዝቢ ኣብ መሳርሒ ናይ ፖለቲካ ጌርካ መዝሚዝካ ክትሰርሓሉ ኣይግበእን እዩ። ንምንታይ ልክዕ ከምቲ ሜዛን ናይ ሰብኣዊ ቫልዮ ዝኾነ ባህግታትን ድልያታትን ስለ ዝኾነ ዳሕራይ እቲ ህዝብና ፅምኣት ናይ ሰላም ኣለዎ። ኩሉ ኣህዛብ ናይቲ ከባቢና ማለት እዩ። ፅምኣት ናይ ሰላም ዘለዎ ኣብ መጠረሽታ እዚ ናይ ሰላም ክረዊ እዩ ዝግብኦ ብሰላም እምበር ኣብኡ እንከሎ ፀሚኡ ክቕፅል ኣይግብኦን እዩ። እዚ ስለ ዝኾነ እዚ ሰላም እዚ ኣብ ገምጋም ኣእቲና በቲ እስኻ ትግምግሞ ከም ዝበልካዮ ብመልክዕ ናይ ሓደ ኣክቲቪስት ወይ ከዓ ጋዜጠኛ ክትሪኦ፣ ኣነ ከዓ ብወገነይ ከም ፖለቲከኛ ክሪኦ እንከለኹ ክፈላለ ንቡር እዩ ማለት እዩ። ግን ኣብዚ ሕጂ ሜዛን ጌርና በቲ ወድዕውነቱ ሽሙ ንሃቦ እዩ ማለት እዩ። እንታይ ሓደ ኣውንታዊ ነገር ከም ዘለዎ ጠቒሰ ነይረ ማለት እዩ። እንታይ እዩ ከዓ እዚ ፅምዶ ዊን እቲ ኣላያንስ ዊን እቲ ዝኸይድ ዘሎ ኣብ መንጎ እዞም ክልተ ሓይልታት ነቲ ኩናት ናይ ፓወር ባላንስ ፈጢሩ ንግዜኡ ክድንግዮ ይኽእል እዩ ወይም ፍሬዝ ክገብሮ ክእል እዩ ማለት እዩ። ቦትኡ ክዝንግዖ ክእል እዩ፣ እውን ክዓግቶ ክእል እዩ ነቲ ኩናት ማለት እዩ። እዚ ከዓ ከም ኤርትራውያን ረብሓ ኣለና ማለት እዩ። ግን ብሽሙ ንኺዶ፣ ብሽሙ ንኺዶ እምበር ነቲ ስምዒት ናይ ህዝቢ ክትምዝምዝ እንከለኻ ዓብዪ ገበን ኮይኑ እዩ ዝስምዓኒ ብወገነይ እዩ ዝብል ዘለኹ። ካልእ እዚ ኣብቲ ትግርኛ ዘስዓባ ኣብቲ ዓረብ ዝረሲዕዋ ዝነበረ ብዛዕባ እቲ ክራይም ዝብል ማለት እዩ፣ ዎር ክራይም። ኣነ ዘርዚረ ኣይተዛረብኩን፣ ግን እንታይ ኢለ ብመጀመርያ እቲ ዝተገበረ ገበናት ንሓደ ሸነኽ ዘይኮነ ንኩሎም ማለት እዩ። ይቕር ክትብለሉ ኣለካ፣ እዕትራፍ ክትህቦ ኣለካ፣ ኣብ ዕርቂ ክትኣቱ ማለት እዩ። ጌጋ ከም ዝበለ እምበር በቲ ኢሳያስ ዝበሎ ተኾሊፍና ኢና ኣይተጣዓስናን ገለ ኢልካ ንሰላም ዝኣንፍት መንፈስ እውን ኣይነበሮን። ግን ብሓፈሽኡ ኣነ ክልዕሎ እንከለኹ እቲ ናይ ጆኖሳይድ ዝበሃል ጉዳይ ኣብኡ ከምዚ ትብሎ ዘለኻ ኣለና ተዓቅቦ ማለት እዩ። ጆኖሳይድ ተገይሩ እዩ ዝበሃል ንፁር መርገፂ እዩ ዘለና። እዚ ነገር እዚ በቶም ኣህጉራዊ ትካላት ተመርሚሩ ስጋዕ ኣብ ድውሰን እዚ ጆኖሳይድ ተኻይዱ ኢልና ኣይንኣምንን ኢና። ምስ ዝተፈላለዩ ፖለቲካዊ ሓይልታት እውን ዝተረሓሓቐ መርገፂ ነይርና ብዛዕባ እዚ ጉዳይ እዚ። ግን ብባህርያቱ ዝኾነ ኩናት ከቢድ ጉድኣት እዩ ዝሕድር። ገበናት ክንብሎም ከለና ከቢድ። ሕጂ ንምሳሌ ብዝወሓደ እቲ ትሕቲ ቅርፃ ናይ ትግራይ ብምሉኡ ተወቂዑ እዩ፣ ብምሉኡ። እዚ ምስቲ ኣገልግሎት ናይ ህዝቢ ዝተኣሰረ እዩ። እዚ ብዝወሓደ ገበን ክኸውን ይኽእል እዩ። ከምኡ ኢና ንብሎ። ግን ኣነ ሕጂ ክዛረብ እንከለኹ ብሓፈሽኡ እየ ተዛሪበ እምበር ነቲ ገበናት ኣብ ዝርዝር ኣትየ እዝን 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 ክብል ኣይክእልን። ግን እቲ መንፈስ እዩ እቲ ወሳኒ። መንፈስ ናይ ሰላም ክትውንን እንተኾንካ እቲ ዝተገበረ ጌጋታት ኣሚንካ ጌጋ ከም ዝነበረ ጌርካ ከም ቀዳማይ ረቋሒ ናብ ዕርቂ ድሕሪኡ ናብ ሰላም ክብፅሓካ ዝኽእል ገይረ እየ ዝፈልጥ ማለት እዩ። ብዝተወሳኺ ብኡስታዝ ባሻይ ዝመፀ ረቢ ምሕረት ውርደልካ ኡስታዝ ባሻይ። እንታይ እቲ ዝበልካዮ ትዕዝብቲ ብጣዕሚ እየ ደመስግኖ ብሓደ ምህላውና። እታ ሕቶ ግን ከባድ እያ። ከምቲ ኣንተ ወይ ዝበልክዎ ንኩላትና ትምልከት ሕቶ እያ ማለት እዩ። ንሕና ከም ኤርትራውያን እንታይ ዓይነት ፅምዶ እዩ ዘድልየና ዝብል ማለት እዩ። ኣነ ብወገነይ ንእሽተይ ርእይቶ ጥራይ ክህበላ እንተኮይነ፣ ኣብዚ ኣሰላልፋ ኣብዚ ዝሓለፈ እዋናት ዓቢ ፍልልያት ናይ ኣሰላልፋ ሓይልታት ኣርእይና እዩ ማለት እዩ። ሕጂ ሙጃመላ ዘይብሉ፣ ቀልዓለም ዘይብሉ እዩ ክኸውን ዘለዎ። ኣብ ንጹር ሃገራዊ መትከላት ዝተመስረተ፣ ከምኡ እውን እቲ እኒሕን ናይ ለውጢ ድልየት፣ ሙሉእ ድልየት ዘማልአ ሓይልታት እዩ ብሓንሳብ ክሰርሕ ዝኽእል ዝብል እዩ ማለት እዩ። ሕጂ ኣብ ሙሉኡ ብሓደ ክጥርነፍ ኣለዎ ገለ ዝብል እምነት ኣነ ኣብኡ የለኹን ማለት እዩ። ኣብ ሓደ ሃገራዊ ድልየትን ስምዒትን ተረድኦን ዘለዎም ብሓንሳብ ክሓብሩ ኣለዎም። እቲ ካልእ ከዓ ከምኡ ዝኣመሰለ ኮይኑ፣ እቲ ኣሰላልፋ ናትና ብንጹር ኣብ ሓደ ሃገራዊ ሓልዮትን ኒሕን ዝሓዘ፣ ንመስዋእቲ ክኸፍል ከዓ ድሉው ዝኾነ፣ ኣብ ንጹር መትከላት፣ ሃገራዊ መትከላት ዝሰማማዕ ሓይልታት ክኸውን ኣለዎ እየ ዝብል። وشكرا. شكرا. ردك لبشاي بس لو باختصار ترجمها أستاذ طه. نعم، ترجمة الأخيرة دي؟ إيه. شكرا أستاذ باشاي. هو ترجم السؤال بتاعه، فهو سؤال المفروض نجيب عليه جميعا، يعني شنو نوع التحالف أو الارتباط أو شروطه المفترض تكون عليها الآن في سبيل توحيد العمل المعارض، بيقول يعني. فأنا بالنسبة لي، أنا قاعد أقول له الآن الأحداث الأخيرة خلال السنوات اللي فاتت، يعني وضحت لنا الأمور، يعني الكيمان زي ما يقولوا فرزت، الاستقطابات، الأمور دي بقت واضحة يعني. فالآن مفترض أن إحنا يعني ما يكون عندنا الحلم بتاع إنه لا، كل المعارضة دي تجي مع بعض وكده. أنا بالنسبة قناعاتي الآن، التمايز في الاصطفافات مفروض يكون واضح على أسس وطنية واضحة، القائمة على المبادئ والأهداف الواضحة، القائمة على الثوابت الوطنية الواضحة، والقائمة على إرادة حقيقية للتغيير واستعداد كامل للتضحية. الكيانات دي أو القوة دي هي اللي تقدر الآن تقدر تعمل شيء. ما عدا ذلك، إنه يكون في مجموعتين ثلاثة، يعني شيء وارد ومفروض يمشي كده يعني. لكن فكرة إنه المجموعة دي أو الإريتريين أو المعارضة دي كلها تجي تحت جسم واحد، حنعيد نفس التكرار ونفس الأخطاء ونفس الإشكالات وحنقعد نجرجر بعض يعني. ده رأيي، والباقي المفروض نرد عليه مع بعض. شكرا. شكرا، شكرا أبو طه. ኦኬ፣ ዳርጋ 4 ሰዓት ከይድና ኣለና። ነዞም ሰለስተ ኣእዳዎም ሓፍ ኣቢሎም ዘለዉ ዕድል ክህብ እየ። ብዙሕ እውን ንዓኻ ነዊሕ ሒዝናካ ኡስታዝ ኣቡ ጣሃ። ድሕሪኡ ግን ኣብቲ ናይ ደርደሻ ክንቅጽሎ ንኽእል ኢና ማለት እዩ። ኡስታዝ መንግስተኣብ ወከማል ወሰይድ ሰሰለስተ ደቂቕ ዕድል ክበኩም እየ። تفضل ኡስታዝ መንግስተኣብ ኣስመሮ። ኦኬ፣ የቐንየለይ ኣሚኖ። ሰላም ከዓ ንኩልኹም ኣብዚ ሩም ዘለኹም። ባሻይ ከዓ ምሕረት የውርደልካ። ካብኡ ብምቕጻል፣ ኣነ እውን ሓፂር እየ ክዛረብ ብዛዕባ እቲ ፅምዶ ዝብል ኣተሓሳስባ። ከምቲ ባሻይ ዝበሎ፣ ሽርክነት፣ ምልፋን ወዘተ ወዘተ ማለት እዩ ማለት። ስለዚ ኣብቲ ፅምዶ ኣይኮነን እቲ ፀገም ዘሎ። እቲ ፀገም ኣብቲ ድሕሪ ፅምዶ ዘሎ ኣተሓሳስባ፣ እቲ ንፅምዶ ዘምፅእ ዘሎ ኣተሓሳስባስ እንታይ እዩ እቲ ጉዳይ ማለት እዩ። ኣብኡ እዩ እቲ ክንመራመረሉ ክንረዳድኣሉ ዘለና ጉዳይ ማለት እዩ። ስለዚ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዝኸይድ ዘሎ ፅምዶ፣ ብፍላይ ከ ኣብዚ ከባቢና እንድሕር ርኢና፣ ንሰላም፣ ንብልጽግና፣ ንገለ ነቲ ሰብኣዊ ክብርታት እዩ ዝበሎ መን እዩ? ሰላሕ መሓመድ ዜን ኣይኮነን። እንታይ ደኣ እቲ ኤሊት ንናቱ ስልጣን ክብል ዘካይዶ፣ ንናቱ ረብሓ፣ ንናቱ ኢንተረስት ከም ከረጋግጽ ኢሉ ዘካይዶ ጽምዶታት ስለ ዝኾነ እቲ ጸገም ዝፈጥር ማለት እዩ። ስለዚ ብቲ ታሪኽ ናህና እንድሕር ርኢናሲ፣ ወያኔ ምስ ሻዕብያ ጽምዶ ገይሩ ንጀብሃ ካብ መሬት ወይ ከዓ ካብ ኤርትራ ኣባሪርዋ ማለት እዩ። ነቲ ስልጣን ከዓ በይኖም ሒዞሞ። እቲ ብቲ ኢትዮጵያ ሒዙ፣ እቲ ከዓ ኣብ ኤርትራ ሒዙ ማለት እዩ። ኣብ ዘዝኸድዎ ከዓ ናይ ምልኪ መላኺ ስርዓታት ፈጺሞም ዝኾነ ይኹን ለውጢ ነቲ ህወሓት ወይ ከዓ እቲ ኢህወደግ ይሓይሽ ከማን እምበር ካብ ኤርትራ ዝኾነ ይኹን ለውጢ ከማን ኣይረኣናን ማለት እዩ። ክልቲኦም ከዓ ተጻሚዶም ደሓር ብሓንሳእ ይኸዱ ነይሮም። ስምምዕ ገይሮም፣ ውዕል ገይሮም። እቲ ህዝቢ ዝፈልጦ ስምምዕ ኣይነበረን። ኣብ መንጎ እቲ ስምምዕ ናይ ጸጥታዊ፣ ቁጠባዊ፣ ማሕበራዊ ወዘተ እዮም ኢሎም ነጊሮምና ማለት እዩ። ኣብ መንጎ ምስ ዝተፈላለዩ ከዓ ብ1998 ብዶብ ኣመሳሚሶም ናብ ውግእ እትዮምዎ ነቲ ህዝቢ ክንደይ ሰብ ሃሊቑ ማለት እዩ። ብድሕሪኡ ከዓ እዚ ናይ ኣብይ፣ ምስ ኣብይ ኣሕመድ ኮይኑ ከዓ ርኢና ማለት እዩ። ምስ ስርዓት ናይ ኣብይ ኣሕመድ ሻዕብያ ኮይኖም ከዓ ኣንጻር እቲ ትማሊ መሓዛ ዝነበረ ኢህወደግ ኮይኖም ከዓ ኣብ ውግእ ጸሚዶምና። እዚ ከዓ ክንደይ ዕንወት፣ ክንደይ ሞት፣ ክንደይ ምፍንቓል ኣምጺኡ ማለት እዩ። ስለዚ እዚ እዩ እቲ ኣሉታዊ ዝበልክዎ ኣተሓሳስባታት ማለት ምስ ሓደ ኮይንካ ነቲ ካልእ ብውግእ ክትስዕር፣ ከተድክም፣ ከተድኪ፣ ክትፈናቕል ምቅላስ እዚ ኣሉታዊ እዩ ማለት እዩ። እምበር ጽምዶ እንድሕር ርኢና ንኣብነት ኣብ ካልኣይ ውግእ ዓለም ነቲ ብጃፓን፣ ብጀርመን፣ ብጥልያን ዝተላዕለ ፋሽስታዊ ስርዓት፣ ዓሌታዊ ፋሽስታዊ ስርዓት ንምምካት ሶቪየት ሕብረት ኮሚኒስታዊ ዝነበረ ስርዓት ምስ ኢምፔሪያሊስት እዩ ዝብሎም ስርዓታት ናይ ኣሜሪካ፣ ፈረንሳ፣ እንግሊዝ ኮይኖም ተዋጊኦም ማለት እዩ። ምክንያቱ እቲ ንኩሉ ዓለም ሓደጋ ዝነበረ እቲ ፋሽስታዊ ስርዓት እዩ። እዚኦም ከዓ ጽምዶ ፈጢሮም ስዒሮምዎ። ዳርጋ እቲ ሙሉእ ናይ ዝሑል ኲናት እንብሎ እዋን ብሰላም፣ ዳርጋ ብሰላም ዝተሓለፈ እዋን እዩ ነይሩ ማለት እዩ። ካልኣይ ዋላ ኣብ ውሽጢ ሓደ ስርዓት ከማን፣ ኣብ ውሽጢ ሓደ ስርዓት ከማን ሓደ ፓርቲ እንድሕር ማጆሪቲ ዘየምፅኡ እንታይ እዩ ዝገብር? ምስቶም ካልኦት ፓርቲታት ይቐርቦም እዩ ዝብል፣ ምስኣቶም ፅምዶ ገይሩ ኣብቲ ስልጣን የሻርኾም ማለት እዩ። ናይ ማጆሪቲ ክስታይ ኣምፅኡ ንኸመሓድር ማለት እዩ። ኣብ ኩሉ ሃገራት ኤውሮጳ፣ ኣብ ጥልያን፣ ኣብ ጀርመን፣ ኣብ ገለ ንሪኦ ዓይነት ስርዓታት እዩ እዚ ከዓ ማለት እዩ። ስለዚ እቲ ፅምዶ ኣይኮነን እቲ ፀገም። እንታይ እዩ? እቲ በቲ ፅምዶ ጌርካስ እንታይ ኢኻ ከተረጋግፅ ትደሊ ዝብል ኣተሓሳስባ ስለ ዝኾነ፣ ልፍንቲ ጌርካ ሽግራትካ ምፍታሕሲ ቅቡል ክኸውን ኣለዎ ማለት እዩ። ንሕና እቲ ፀገምና ልፍንቲ ጌርና ነቲ ሽግራትና ክንፈትሕ ስለ ዘይከኣልና ክሳዕ ሕጂ እዩ እምበር እቲ ዕላማና ነቲ ብኤርትራ ዘሎ ዲክታቶርያዊ ስርዓት ኣውዲቕካ ንህዝቢ ኤርትራ ሰላም፣ ፍትሒ፣ ብልፅግና ዘረጋግፅ ዓይነት ልፍንቲ ክንገብር እንተንኽእል፣ እቲ ህዝቢ፣ እቲ ካባና ዝድለ ክስታይ እሱ እዩ ነይሩ ማለት እዩ። ነዚ ክንገብር ዘይምኽኣልና እቲ ፀገምና በሃላይ እየ። ስለዚ ኣብቲ ድሕሪ ፅምዶ ዘሎ ኣተሓሳስባ እንታይ እዩ? እቲ ዝግበር ስምምዓት እንታይ እዩ? ህዝቢ ክፈልጦ ዘለዎ ነገር ክኸውን ኣለዎ ወዘተ እናበልና ክንቃለሰሉ ዘለና ጉዳይ እምበር ፅምዶ ምግባር ሕማቕ ኣይኮነን በሃላይ እየ። ወዲአ ኣለኹ እዚኣ። የቐንየለይ። شكرا، شكرا أستاذ መንግስተኣብ። فعلى العموم أستاذ መንግስተኣብ باختصار يعني هو بيقول إنه المشكلة مش في الارتباط أو الጽምዶ، لكن ما وراء هذا الارتباط أو إيش الهدف، ليش الارتباط هذا أو الጽምዶ قاعد يتم. فهذا شيء طبيعي حتى في دول مثلا بعض الأحزاب تسوي الارتباط بينها وبين بعض حتى تنافس للسلطة، وكذا أشياء كمان حصلت قبل كده في العالم لهدف معين مثلا كانوا يرتبطوا بينهم وبين بعض، بس هدفهم معروف. فهنا ما في أي إشكال، مثلا احنا مع كلمة صمدو أو الارتباط هذا ما حيكون في أي مشاكل، ولا مو هذا المقصد. لكن إيش وراء هذا الارتباط هذا؟ إيش الهدف حقه؟ وين حيوصلنا؟ فهذه هي الإشكالية، وجاب أمثلة كثيرة للموضوع هذا، إنه المشكلة ليست في الصمدو نفسها، لكن الصمدو هذا قاعد يتعمل من أجل إيش؟ إيش الهدف حقه؟ إيش وراه؟ وهذه هي الإشكالية الكبرى. شكرا أستاذ منقستاب أسمرم. أمينو، في رسالة في مداخلة المناضل منقستاب. تفضل. في البداية أنا أحييه، وهو تمنى الشفاء للأستاذ باشاي، وأنا أيضا أتمنى الشفاء للأستاذ باشاي، ما كنت عارف. الرسالة اللي خلتني الآن أقاطعك، معلش، رسالة وجه لقوى المعارضة في المداخلة، ومهمة جدا، ولكن ترجمتك لكلامه كانت في محلها. قال كل الأشياء تذكروا ما هو التحالف، والمشكلة زي ما قلت ما في الصمدو ذاته، إنما فيما وراء الصمدو والأشياء الخافية وكده علينا وكده. قال، بس قال نحن في قوى المعارضة عجزنا، قال، عن إنه نعمل صمدو فيما بيننا لإزاحة ولمواجهة النظام وتشكيل وإقامة الدولة أو الحكومة التي نرجوها أو التي يرجوها الشعب. فهذه رسالة مهمة كانت لقوى المعارضة، إنه العجز الحاصل في إنه يكون في صمدو داخل المعارضة نفسها، وكل التجارب بتاعت صمدو فشلت في المعارضة. تحياتي. شكرا، شكرا أستاذ صلاح. أوكي أستاذ كمال. تابع أستاذ كمال برضو أستاذ صلاح. ደሓን ሰይድ። ንሰይድ ኣሕልፎ። ኣነ ታዕሊቅ እያ ናተይ እሞ ዳሕራይ ኣብቲ ደርደሻ ንገብራ። ሽክረን። ኦኬ أستاذ سيد. ሰላም ዓለይኩም፣ ሰላም ንኩልኹም። أهلا وسهلا. ሽክረን ኡስታዝ ኣቡ ጣሃ፣ ከምኡውን መጅሙዓት ኣልሕዋር። ባረከላሁ ፊኩም። ኣነ እዚኣ ጽምዶ ትብል ዘላስ ሮንግ ተርሚኖሎጂ ኮይና ትስምዓኒ። ምክንያቱ ብጽምዶ ተላዕጠጠት መርዚ ኮይና እያ ትረኣየኒ ዘላ። ምክንያቱ ደብረጽዮንሲ what has he got to offer ነታ ጽምዶ እንታይ ኣብሎ ኣብ ጣውላ ከቐምጦ ዝኽእል ንሱ? ምክንያቱ who needs who? Does ኢሳያስ need ደብረጽዮን ወላ ደብረጽዮን needs more ኢሳያስ? እዚ he's a bad loser። ሓቂ እንዳይሽን ድሕሪ ናይ ፕሪቶርያ ኣብ ትግራይ እንተ ሪኢኹሞ ኣብ ሰለስተ ኣርባዕተ ጋንታ ተመቒሎም ኣለዉ። ጌታቸው ንኣዲስ ኣበባ ከይዱ ኣሎ፣ ወዲ ወረደ ከዓ ንበዓልቲ ገይሩ ኣሎ፣ ፃድቃን ከምቲ ይብል፣ እዚ ከዓ ከምዚ ይብል። ስለዚ እዚ ነቲ ኣብይ ኣሕመድ ዝብሎ ንዓይ ኮይኑ ዝረኣየኒ ዘሎ ኮንስፒረሲ ቲዮሪ ሒዙ እዩ ዝመፀና ዘሎ ደብረፅዮን እየ ዝብል። ምክንያቱ ኣብቲ ኣብይ ኣሕመድ ዝብሎ ዘሎ መናፍሕ ናይ ኩናት ዝሰዶ ዘሎ እንተ ደኣ ኢሳያስ ምስ ደብረፅዮን ክፀምድ ጀሚሩ ወይ ከዓ ኮንስፓየር ገይሩ መብልዕ እንጀራ ክገብሮ እንድሕር ደልዩ መጠረሱ ኣብይ ኣሕመድ እንታይ ክብል ንውረር ኣለና፣ ፀላእ ከም ዝገብሩና ኣለዉ ኢሉ ጃስቲፊኬሽን ከምፃሉ ክእል እዩ። In name of self defense ኣምሲሉ ወይ ከዓ ፕሪኤምፕቲቭ ስትራይክ ገይሩ ናብ ዓሰብ ገፁ እውን ክመፅእ ይኽእል ይኸውን። እዚ very dangerous ኮይኑ ንዓይ ይስማዓኒ ክብለኩም ኢለ። Thank you very much. شكرا. شكرا أستاذ سيد. بارك الله فيك. تفضل أستاذ صلاح. أستاذنا سيد، طبعا محمد كان يستطيع أن يترجمها بالعربي، أنا أعرف فصاحته في العربية لكن حأختصرها. تحياتي لك أستاذ سيد. أستاذ سيد يقول المشكلة في الترمينولوجي، في المصطلح نفسه بتاع الصمدو، المصطلح نفسه فيه إشكال، ويعني ما خرج كثير من حديث الأستاذ أبو طه. فيقول ممكن خلاصة تعليق أستاذنا سيد إنه هذا الأمر أول شقة حصل انقسام في الوياني نفسها أو في قادة تجراي. جيتاتشو ردا مشى إلى أديس أبابا، وودي ردا الآن بيرأس، وطبعا متحالف مع دبرتسيون. لكن المشكلة إنه ممكن أبي أحمد يستقل. هذه المبادرة وهذا التوجه وهذا التقارب الموجود ما بين الناس في مقلة وما بين الحكومة الإريترية، وممكن يعملوا سبب في إنه يشن حرب بحجة إنه أنتوا يا إريتريين مسيتوا سيادتي وتدخلتوا في إقليم تابع لي أنا. والكلام ده ورد كمان في حديث الأستاذ أبو طه. تحياتي، شكرا. شكرا، شكرا أستاذ صلاح. طيب፣ ዳርጋ ክንዛዝም ኢና ማለት እዩ። ሕጂ ዕድል ናባኻ ኡስታዝ ኣቡ ጣሃ። ምናልባት ኣብዚ ኡስታዝ ሰይድ ይኹን ወይ ቅድሚኡ ዝተባህለ ገለ ርእይቶታት እንተ ደኣ ኣለካ፣ ተደይ ኮይኑ ከዓኒ መዛዘሚ ክትገብረሉ ነቲ ናይ ሎሚ መደብካ። تفضل ኣቡ ጣሃ። شكرا، شكرا جزيلا ንኩላትኩም ኣብዚ ምሳና ዘምስኹም፣ ነዚ ዘተ ዘዕመቕኩሞ። ኣብ መጠረሽታ እውን ዝተዛረቡ ኡስታዝ መንግስተኣብ ኣስመሮም፣ ሽክሪ ጀዚል፣ ጽቡቕ ገይሩ ኣብሪህዎ እዩ። ከምኡ እውን ኡስታዝ ሰይድ፣ بنتفق في الطرح يعني። ኣብ መጠረሽታ፣ في الختام يعني، أشكركم وأجدد شكري. الموضوع محتاج لزيادة بتاعت البحث والتمحيص، ممكن استضافة أطراف أخرى لها وجهة نظر أخرى، وممكن تفيدنا في النظر للموضوع من زوايا غير واضحة بالنسبة لنا يعني. أشكركم مجددا، وأشكر حسن استماعكم، وشكرا لكم مجموعة حوار لوعي مشترك وأصحاب المنبر والمديرين كلكم. ኣብ መጠረሽታ ኣነ ምስጋና እየ ዝቕርብ ንኩሉ ኣብዚ ምሳና ዘምሰየ፣ ነቲ ዘተ እውን ክዕምቆ ዝኸኣለ ማለት እዩ። ኣብ መጠረሽታ ተዛረቡ እውን ኡስታዝ መንግስተኣብ ኣስመሮም፣ እሰማማዕ እየ ምስቲ ዘቕረቦ፣ ከምኡ እውን ኡስታዝ ሰይድ ብዘቕረቦ ኣብ ሓደ ኣለና ማለት እዩ። ከም ሓደ ሲናርዮ ኣቕሪበዮ ነይረ። ንኩላትኩም እንዳመስገንኩ፣ እዚ ጉዳይ እዚ ገና እውን ብዝተፈላለየ ኣንግል ክንርእዮ ዘለና ጉዳያት ስለ ዝኾነ፣ ተስፋ ገብር ብካልኦት እውን ከምዚ ተዳልዮም መፂኦም እስቲ ብካልእ መልክዕ ክቕርብዎን ዘይተረኣየና ጉዳያት እውን ክንርእየሉ እንኽእል ኣብነት እንተሎ ምፍታሽ ከድልየና ይብል። እንደገና ንምምሕዳር እዚ ገዛ ክምስግኖ እፈቱ ማለት እዩ። ኡስታዝ ኣሚን ጃብር፣ ኣሕዋት ኣብዚ ዘለኹም ብምሉኣትኩም፣ ኩለኹም ድምፂ ደስማዕኩምን ድምፂ ደየስማዕኩምን ኣብ ካልእ መድረኽ የራኽበና ብል። ጽን ኢልኩም ዝሰማዕኩምንን ተጻወርኩምንን ከዓ ምስግነኩም። ሰላም ዓለይኩም። عليكم السلام ورحمة الله. أستاذنا أبو ناصر، تفضل. أولا أشكر الأستاذ والقيادي عبد الرحمن طه على الندوة المهمة والعميقة في موضوع الساعة، موضوع صمدو. وكما أشكر الأستاذ والزميل أمين جابر وبقية الزملاء في الإدارة، وأشكر أستاذنا والإعلامي صلاح الزين على تعاونه في الترجمة، وأشكر الجميع على تفاعلهم وإثرائهم لموضوع الندوة، وأشكر الأخوة المتابعوا الندوة وتفاعلوا معها إيجابا من خلال البث المباشر. شكرا للجميع. شكرا أبو ناصر. أستاذ معشو. ያ፣ ቴንክ ዩ ወዲ ጠሃኑር፣ ንዓቕልኻ ብዓረብን ብትግርኛን እንዳተርጎምካ ፓርት ኦፍ ናይቲ ተወፋይነት እዩ፣ ይርድኣኒ እዩ። ብጠቕላላ ግን ኣዝዩ ዌል ዲቴይልድ ኤንድ ዲፕ ትሕዝቶ ሒዝካ ስለ ዘቕረብካ ድማ ምስጋናይ ወሰን የብሉን። Keep the excellent job always. Thank you. Thank you መዓሾ። ኣነ እውን ብወገነይ ኡስታዝ ዓብዱራሕማን ኣቡ ጣሃ፣ ናይ ብሓቂ ጽቡቕ ምሸት ኣምሲና። ሒዝካዮ ዝቐረብካ ኣርእስቲ ይኹን ኣቀራርባኻ ድዩ ትሕዝትኡ ብጣዕሚ ዝነኣድ እዩ ነይሩ። ነቲ ህሉው መዛረቢ ቀንዲ ነጥቢ ኮይኑ ጽምዶ ጽምዶ ተባሂሉ ብዝተፈላለየ ዓይነት ኣገባብ ዝግለጽ ዘሎ፣ ንብዙሓት ዝኸድዕ፣ ንገሊኦም ዘታልል፣ ብዙሕ ንሪኤሉ ዘለና። በዚ ሒዝካዮ ዝመጸኻ ይኹን ከምኡ እውን ኩሎም እቶም ምትእትታው ዝገበርኩም ነቲ ኣርእስቲ ንምዕዋቑ ይኹን ብጽፉፍ ዝበለ ብጽቡቕ ተረድኦ ነዚ ዝኸይድ ዘሎ ናይ ጽምዶ ክንገልጾን ከነብርሆን ዘብቃዕኩምና ናይ ብሓቂ ንኩልኹም ልዑል ምስጋና። ኡስታዝ ኣቡ ጣሃ፣ ደጊመ እንዳመስገንኩኻ ናይ ሎሚ ምሸትና ፕሮግራም ኣብዚ ንዓጹ። እቲ ኣርእስቲ ግን ብጣዕሚ ኣገዳሲ እዩ። ቀጺልና ኣብቲ ናይ ደርደሻ እውን ከነዕምቆ ንኽእል ኢና። ጋሻና ግን ናይ ብሓቂ ሎም መዓልቲ ከም ኣተርጓምን ከም መደብ ሒዙ እውን ፕሮግራም ዘካየደን ከቢድ ዝኾነ ድኻም ከም ዝገበርናሉ ንፈልጥ ኢና። ልዑል ምስጋና ደጊመ ኡስታዝ ኣቡ ጣሃ። شكرا. تفضل أبو ناصر. شكرا. وقف يلف، وقف يلف بس. በሉ ቅድም ጋሻ ልዑል ምስጋና ከቕርብ ፈቱ። ኣነ እውን ከም ሓሳብኩም ዘቕረብኩሞ ኣብ ርእሲኡ ድዋም ለይቲ የቐንየልና ከዓ ነዚ ክቡር ጋሻ ዘቕረብኩምልና። ሓንቲ ነይራ በስ፣ ሱሌማን ኣሎ ዶ? ኣብዚ የለን። ሰላም። ላይቭ ሞኒ ብድሕሪኡ ክነብል ንኽእል ኢና። شكرا زعيم أبو زين. ልዋም ለይቲ። صلاح أبو زين كمان، شكرا لك عزيزي. شكرا، شكرا لك أستاذ.